الله و رزت من بوها و همیا خوشک و براین عزیز خوشک و براین رزدار ابروکه 23 حیوانه سال 2024 27 روژا ده خوگیرین دا کو بچینه سر صندوق دنگدانه و هل بجارتنا دست پی بکین و بنمالا بارزانی و طالبانی سزاد دین بدنگ خود دیوان سزاد دین بدنگ خود دیوان سزاد دین لایفی شرکن براین برس لایفی شرکن براین عزیز جواب هوا مرشد کم بین همی بخیراتن سرسری من و اجی لایفی شرکن بوان هوالا فرکم اوید کو ببیت دینت جورا من دا پوچر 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 ملی سوارو ملی زارو زار بجنبه قربان جاویدمه حسن سنجو حسن فنجو Vay pişerken babu bira, vay pişerken. Çoğu bir hava moçitken. Vay pişerken babu bira. Melli svaru melli. Şabbaş, şabbaş, şabbaş serserimin. Şabbaş, hayatın serserimin din hemi serçava hatın. Vay pişerken bu havala fırırken babu bira. اسمت سندی بخیراتی خال اسمت متهنده گلاب کرا دبو مفرقی لایفی ما خورد که اسمت بنکری ناکی دیوال گلت طورت رسم بو مفرقی از بحثی وانا کم سلام بورس که حسه شیخ دلال فلسری من سلام بورس زاخو و این همی بخیرات سر جاوه هاتم براین عزیز براین رزدار کوزی بوزانی سرسری من خال عزیز سر جاوت من شاید ما پلانت ماسونیزمت لایفی دا بوده بیشم بله اولا پلانت ماسونیزم اما اکش و پلانا افشار غزل سر اسرائیل اف داخل بونا دولتا ترکیهش بو باشور کردستان اف همی پلانن بابه من این همی بخیر بین صلاح و رس سرسری من سرچاوت من خیر و سلامت براین برز براین عزیز فکر وقت خوش شدن گلاف ریکن اکتیو جور قوت بخن داکو ام بین سرخط و ده این خدمت آخر کی خوکین صلاح و رس حالی کیوی تو باشی جاوید نماشید کم خالد سرسری مهاتی از گله کی باشم این همی باش من جاوه ها ماشید کم اجی کی باشم اما از پاوه بگیره دایما زیرک خیراتی خالق یان لیستا 157 دنگ خودینه لیستا خلقی ظلم لیگری باس فارسی دلار جاویتا ماشید کن
بیتز بیولاتم دل شکستی مایی بیتی آخو آوم حسرت آدفانینا آخش دل پریشانم. خالد خوشت تو گلب خیراتی خال. صابو پیجو حتى هنا. هزت غضباني أخذني تادم. دوسكي باصل دوسكي باصل لستا صفر ده هر بشو كت خالو ده هر بعمل كت خالي عزيز ده هر بابتا و ديكاتا و خشكاتا بمعاش بن بابي من بلاف سرسري من إيبو كوچم خيراتي نافدار خير بي سرچاوا وين همي بخيراتن سرسري من و سرچاوت من بلا ام بيك وقت لا خوشاشه بدين دست بيكي و بيك وجي ام خدمتا جورا خو بكين داكو بشين خدمتا ولاسي خوشي بكين بشين خدمتا وي ليست بكين او مشوي در دسري رزگار كتن بلا بوري سرسري من سرچاوا هاتن پیش بینی چه نکوال با هالبجات نا پیش بینی والله ایمانه دستشت بری هالبجات نا چه پیش بینی آفده نافدار نینه درست بشه های نافداری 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 نافدار درسترش نافداری رش رش دلی بنافش دلشم وکی نگوش کی من ببینه دلشی ویروه آخشده دل پریشانم به جا نافدار دنگ خوشه ها بابو نافداری دنگ خوشه ها استرانت خوش کن دیوانات حلینید ها اره والله به جا نزاده کنگی بو جوره که روشه که ام بجینه بو ما دست ببکه هم دستران ها بجید اره بخوده این همی بخیراتم براین عزیز براین رزدار پیک و طلا خوش شاشبدن بابو برا پیک و طلا خوش شاشبدن یه گولک هبید گولک فرکن هش دست پیکی اکتیو جور قوت بخن امروکه ده بو هوا جریمه که مالا بازان آشکرا کم بلا بهازا خویست بالی لعبا ریال مدرید راستی دلگل مانچستر سیتی کرد آن دلگل بایر منشن کرد نه دلگل فریقه که زبل کرد مالاته بدهی ده خیراتی جریمه که مالا بارزان یا سپای بارزان ده آشکرا کم جریمه که مسرور بارزانی و جگیره وی کاروان چه تشته کامیران مفتی ده بو هوا آشکرا کم و دوید پککت پول دیف چونه گل کرد ده بو هوا دیار کم کاچاوا چتت مالا بارزان چوی نشکفته که و هفت گریلا گرتینه و کشتینه و اخسیری جید برین دشوانانه دیارن حتا وگاوه ده آخفتنه بو هوا افروکه آشکرا کم و اوه پیزانینه و ده به هوا بلگه و ویدیو ده به هوا دان مسر بس بین آخفره کن حتی کو او دمتت حتی حوال زیده بینت جوره دا و آخفتنه بگهینه اوان جماعتت بیجن ام آپوجین و پگه کنه و ده به هوا روش و دم و سال جی بیجم که کیش روشه کیش دمه کیش ساله اف کارساته بسریوان بشمرگه آنکو گریلای پگه که هاتیه بابت انتخابات بن چتره انتخابات بن چتره بجی معلوماتی که اتوماتو ده اویدی نشام ده خاله عزیز کیوی جبر ریال مدرید از قبیل ناکم کس چه بجید پشت راز ده باشه او جمهورشی هبید باشه
جوابتا ماشید کم بجا انده پیک و داخوازه کن که تلاخور شاشه بدن دا اکتیو جور قوت کوید چونکه این زانن حتی اکتیو جور قوت نکوید انشم لایفی دست بکم بر اوان ابلاغات تین سر جورامه برایم برس لو ما دوید ام پیک و تلاخور شاشه بدن خدمت جورا خوب بکن جواب هوا ماشید کم پیک و تلاخور شاشه بدن بابو برا پیک و تلاخور شاشه بدن یه گلک هوید گلک یه فرکم برایم برست جور آمد قوت بخن چالاگوان دویژن تو چکری پارتی و کیش که و تو که چالاگوان کی نه سهیب تو بحثی کت که چالاگوان ما او به قیمت خبرات بیشن او به روشت خبرات بیشن تو حسب که چالاگوان جورت خبر بیشن تو حسب که چالاگوان بیچه که عقل مروف حضرت خوب کرد بیچه که عقل بجا اوه خود کاده بلا اس ویشه واضح کو اس رخنت گیرم و پشتا مالا بارزان من اشکاندی و اس چکریه پارتی مالا بارزان به والله بلا خلق خب بیتا کی ویدوس کی اتناف گولان و کار شارعت کردستان دا با کار و خباتاب کرد مامو پشتا مالا بارزانی و طالبانی میاشکاندی چنی که هنده ساده چند سر جوره که آنجی هنده تیلا و طاجی و قشمر و شلاتی تیک توکی کیوی حوصا کیوی پسا و قشمر ها نا اتشکانده کیوی مروفت بخیر یتنه اصلی نا اتشکاندن کیوی شیر سپیه سوسیال مدیا دا پشتا بابه وان مناشکاندی پشتا وان همیشی و اکی سا منش ناف جورا خود داری خستین و منش خود دیر کرین او چت کن بیشن نروشه که برسفک آوا من هیا نروشه که جی بحثی وانات کم آباد نه چنینن حتی از بحثی واب کم نجا کش هوا سر وان تیلا و طاجیا با من چتشتانه نویسید او چه پسیارا جی نکن خودی وکیله یه ناوی واشی بینی دوی میوت کم هر کسک کاچش ویکیمه او لسروی چندت آخ بید یا ما کار و کریار و خباتا ملت ما و ظلم و زورداریال سر ملت ما رابید اوش مکیمه یا هنده کاشی شرف و نامیسن او جی کیفا خونه کاروان برواری تو افرو کزی هاتی و ای تو سر چاوه خالقو هاتی باب من برای من عزیز من تلاخو شاشب ده زی بکنه 30,000 دا بین سرخط و بوهوه ابرو که پلانکا پاراستنا مالا بارزان و تایبت و یا شخص مسرور بارزانی و ویسی بارزانی الگل کامیران مفتی بوهوه آشکرا کم کاچوا اوان اشکفتا که و پنج پککه سید کشتین و دوشی اخسیریت گرتین و حتی فقاوه مصیر وانه دیاره بلگه و ویدیو ده بوهوه عویدی کم دوش کفته بوها و این بدر اوش کفتا ظلامت مسرور بارزانی آنکوچتت مسرور بارزانی چوینه و او گریلای او فقیر و جاره کشتین تویردا و او ولاد پارزه تویردا شهید کرین و دوش وانجید گرتین افه گاوه جی مصیر وانه دیاره دل شکستی مایی بده یرها خوابم وای خوابی حسرت بارینم آخ دردی دل پریشانم
سلام و رس خال عزیز امروکه از ده و پلان آشکارا کم اوا پاراستنا پارتی و مالا بازان چوینه سرویش کفته اوا پنج گریلات دا و او گریلایت هنه چوا هاتنه گرتن و هاتنه شهید کرن سیشوانا برات لایفی دادا تو بلید بپاشی و ببالگه حتی بومن وینه و شکفته جی که دیار کری و دوی دان مسر لایفی داکو وکی بلگه هر کسک باور بکد و اف دنگو باسه آن اف معلوماته جی بو مشناف سپاه بارزانی هاتی ها سپاه چتا دلی من دابوش دبیجن وکی دنگ بیش خاله کوچک دلوان تو پیراتی خاله گیان سرچاواتی دیده ایشان جاویدم ماجید کم نه و نبیشه دلوان جاویدم ماجید کم از تو هر دو خلامت خوده بین خال عزیز جاویدم ماجید کم در صابن انشالله چند شبان کوچر جوره دا بابو گلک شبان کوچر جوره دا کوچر و سندی و ریکانی اما اوتانه جورامن یا احتلال کری چونکه براسیش شمی و جا پتر خدره وان تا خوچی نبوی بوده داروان زانن او پلانا ابروکس یا آشکرا کم یا باراستنا پارتی و هیلا تایبت رکا تایبت چوینه سرویش کفته و او پنج گری لایه سه شهید کری و دو جی اخزیر کری ده پشت دامالا بارزان اتشکانده نفشه بر بابت هلبجارتنن بابت تشتگیرین از سندی من کیوی دوسکی تسمع من از بیجم خال از بیم سندی کوچه رو ریکانی اما من جورامن همی گاوا احتلال کری از خب جاوه و ما چکیم قربانی وابم اره والله باید بحث دوستیانا کم چون عیبم رو بحث خوب کرد گلی جی رجاء کا گلیه کامل جی اول دورو برید خاله خوب اره والله بیگ بطلا خوش شاشر دنش بیر نکم بابو برا پیامک منابو شیل آدزه و دورا ریکانیا جی هی ها ایمات از دوسکی ما از کیش دوسکی ما و چه معنای مامو مزیری والد منت عزیزم مزیری کرامه نوجه بیسف کی ماز بیسف کی ماز مام خدان دوشاوه تریه کردستان عراق خش بیسف کی دراج نیت باورش خودی کرد فهمی خیراتی فهمی سر چاوت مهاتی کام بینه کبچینه لای خجه هردم ایمات برزه یا خال سر بس مزیری چاوتا ماچیتیم تو زانی جور یا فکریه هر کسی که آزاده کی به سری من یه ایجی سر چاوت من جما مروفشت بده حتی ایواری بچید هیبیاش که تو هیبیاش هب کرد نه جا عمده گویا خدای نه خو عمده بابت خواه که خوب ره ببین یه هات سرا یه نه هات سر چاوا خال عزیز بخوک هیچ کسی نکخم هیچ کسی چونکی کیوی لایفی هیویا مرو و کیوانا کرد از هیویا هوا فبت اما ریکا جابره کی نه خالص لیوانه ای سری من سر چاوت من برداتی گلکا خوشه بس گلکا یا تعلجی ها یا چه بشیم یا دل ایشه یعنی والله اگر والله کردات یا خوشه بس بو ولات پاریزا بو کرد پرورا عرف خود ند ظلم و زورداری یا پارتی مالا بازان بر
Yazım bişkine felek, baskı kebuk azat ke felek, dili kebuk neşkine felek, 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 baskı kebuk azat ke felek, dili kebuk neşkine felek. Ferit de telefon kir Ferit. Mazit lایفی داخل مانده چه جواب دادم نافداری دلال تبری في قافي كربو من هاجينا بو بخدي أصام تفريد قصير عافي كر ودي وكيلة من دنجي وقف الكربو أري والله قالك يا كريم بخدي نشو خوين نزار پیجان ای تباب و خیراتی نزار پیجان پلانکا پاراستنا مالا بارزان نه آشکرا کم به بلگه و ویدیو کانه چوا چوی نسر تونل که گریلا ام پکی که 5 گریلا تی داون 3 گریلا شهید کرینه و 2 جیب اخسیری مالا بارزان برینه و ده بها و بیشم که کی سرپرشتیا و مفرزا چتت مالا بارزان جید کرد و مقطعی جی سکرین کن دفخو بلاوه کن دا پارتی و مالا بارزان ری رش و شرمزار بید که دست خوب بخوینا کردا لهر 4 پارچن کردستان درشت کرد چونکی او راستیه نابیجم خال عزیز آلان دلال یه راستیت بشید خالته یه راستیت بشید که دلته هید کف خالته برهنده تو نشی بچت جورت واندا او دروات کن ما درو ایک بوتا درو بکت ده چاوا باریات پی ده چاوا تو قانع بی لی اوید هنه تیلو تاجین ین تیک تو کانه نزانی بجا وقتی تو بیت جوره و من دا و تو گوی خوب ده من از ده بوتا حقیقتا بشم بابی من از ده بوتا راستیا بشم از ده بوتا وی بوتنه کم اواتا آزاد بکت اواتا هشیار بکت لی او ده چند تو ده چند جوروان دا او کویلنه اف چتواتی و اف خیانتا مالا بارزانا حتی في قاوه الفي ملتي تتكرنش نيكا تو دشيت جورا يا پارتیا دا آنیا یکیتیا دا اوه کویلاتیت کن و ملاقیت کن و پشتوانیا و خائنات کن برای ورز مانده چه تو شیل بره بی اره والله وجاره دنگی ما بو نوی نویه اره بخود وجاره دنگی ما بو نوی نویه و ام ده سر کفین جید و چنده دا و اوه آخفتنا من جیش بیر نکن بگ بده چین سر صندوق دنگدانه و ده دنگ خودی نکاندیدت نوی نوی لزاخو فاروق عمر دلال لدو که آوان خان و ملاشوان و سیپان آمدی لآکره و شیخان و بردرش ماموستا طها زیباری انکو طها آکره ای ناف داره و لشیلادزه و دور آمدیه جی دیسا ماموستا نوزاد حداد دنگ خودی نوان 6 کسا و پریزا ریکا وان 6 کسا ام هر 14 کرسی کن نوی نوی مسوگر کن نه ایکی و 2 و 4 و 5 هر 14 اره والله من وگاوه گود قرآن مشنی کادید خودی وکیله من نوید چجارا پیامتی گله بم و با من چجارا پیامتی نفرگه ورش نشکی دا یا تکوی یاری والکدری من مشروعت نوینوی چنه ادی بو هوا پاشی بجم وقتی از دست بابتی بکم دی بو هوا و مشروع آجی آشکرا کم و بجم بلاسترانا ما خلاص بید هندی هند خجی هردم یا نازداره و دنگی که نازداری هی بجا دل نادم دنگی بگیرم خوده هر کسی که بحث نامیسا خلکی بکن
از گلوی کار نکم و از گل اشریش بی عجزم هر کسی که بحث نامیسا خلکی بکد اوه فعلکا نظلامینیه فعلکا یا مروبت پیچه لو ماجی از گهداری مروبت پیچ نکم هم ده وکی ایمان گلک جارات بجید بلا خلک خبر را بشتم بیتم هم جیده گلا چی نبرسینگی ها یه خبر را بشتم من از هر دو چاویتوی ماچید کم و دست که گلاجی کنه ولا گلیت من برنم مزلازی اگه دا دست که گلاجی پیشکشی وی کم هر کسی که بشتم گردن آوی آزاد چاویوی ماچید کم ایو خبرات بشتم من و سا دیارک و کاریگری ها من یا سر سوسیال مدیای اگه پاوی خبرانا بشته خلات سندی پاوی خبرانا بشته کاروان برواری پاوی بو خبرانا بشته ایکی دی ولی دیارک هیوی یه کاره که باش کتلا ما دشمنت کیوی جیه زیده دار پلانکا به نمالا بارزانی سر کشتنا گرتن و کشتنا 5 گریلا ده بو هوا آشکرا کم و اف دنگو باسه به ویدیو ده بو هوا منطقه دیار کم که کش تونیل ده بو هوا دیار کمش کفتا یا که او گریلایت دهاتی نشهید کرن و دو گریلا شوانجی بدست چتت مالا بارزان یت هاتی نه اخسیر کرن ده بو هوا سروی چنده جی آغم بله نوی گاوه حتی بابت ما گرم بیت و حتی بابت ما خوش بیت پاشی بیرامه بینن و پیامک جی من بو برایت خو خوشکت خو عزیزت خو یت رکانیا های و براستی جی پیام من بوان جی گلکا گرنگه و او پیام من نش بوابتنه بلکی صلاح و ری سر من هر کسی که بیت سر هاوی چاوه من ها سروی سر من بیت از داخوازاله بوری نت کم که از نشم خیرات نه هر کسی که بکن بلکی از نبینم و سیریا من عفی کن برای خوب دنه براین برس براین عزیز وی گاوه یت گاودانه کی دا یت گاودانه کی گلکی نازک دا ساکه خیانتا به نمالا بارزانی لسر و هل بجارتنه برای خوب ده چه صفته برای خوب ده به نمالا خائینا بارزانی هوا هل بجارتنا یا پاش تخید هوا هل بجارتنا پاش تخید بوچی داکو نیچی داکو مسرور بارزانی پلانا یا حکمتا هریمه وکی سروک ما بسر و چوی حکمتیه هندک پروژا بکرد وان پروژا بکرد ده پرو پاکنده بو پارتی و مالا بارزان اف خو خیانته که گلک آمازنه و اف کاری هنیجی نا ایتا قبیل کرن بلی سحکه هندی اگر بگاوه اوه وان هوا هل بجارتنا وان کاراب کرد حکمت عراق قبیل نکرد زاگروس دلال چاویتا ماچید کم تو بخیراتی حکمت عراق قبیل نکرد بوچی چنکه هوا هل بجارتنا دم خوی هی و هوا هل بجارتنا چینا بیتن حکمت هریمه بو حزباخو پریکا حکمت هریمه پروپاکندا بکرد اوه خلطه بجا تو لچی ولاتی که ازیل آلمانیا که اسلام چاویتا ماچید کم ازیل آلمانیا ازیل برلینه بره خوب دنه افکار مالا بارزاند کرد دیساشی اوه یه خیانت وی کارید کردن و افکار هنه یه سر حسابا ملتی پروپاکندا بو پارتید کردن بله باش خودی بکن هیچ تشتک وارانا گهید بوچی چونکی اوانا 800,000 دنگیش دست دای اف 800,000 دنگیت هنه بوانا تعویس نابن وقتی تو بری خوب ده مالا بارزان چه جارا وکی و جاره مثلا دا هل بجارتن بری و گاوه دا بینی تنه مسعود بارزانی هات روژه که هات زاخو روژه که چو دوه که و جاره کادی هات زوریف و پشتی هنگه دا چند روژه که و چند دا مسرور بارزانیت دا چی تا زاخو خطابه که خوینید و بابه منا گوتی زاخو دل منه او بجا زاخو یا ما بود کرای گیری چوا وی قربانی گوتی زاخو دل منه ام قربانی وی سروک بارزانی ببین رای خولی بسر
ماد بجی تتا تو قربانی منی ید بجی تتا ابراهیم خلیل قربانی من بی از قربانی ابراهیم خلیل بم ید بجی تتا از قربانی طوکی بم ید بجی تتا از قربانی سرزیری بم ید بجی تتا از قربانی درگاه سیمال کا پیشابیره بم هی خولی بسر شنی که تو خود خوابینی پنده کو والله صلافت جناب سروک بارزانی با هونه و بجیتن زاخو دل منه دل تایمامو وکی کابرای بناویل سر تلویزیون گوتی دبلا طوکی بدنه منو ابراهیم خلیل اما ده بجم زاخو دل منه زاخو همه عردت منه ازانی شد بمته بجا ویجارید ویت ام نه اینه خوابانده بجا ویجارید ویتن ام طولا خلفان دروید وان بغیرتا وکین دویتن افرو که حتی روژا هل بجارتن بشب و روش ام خلکی خطب گهینیم که اوید های خیانت المد کن اوی بناوی بخال وجا سحکه اوید هنه یتهاتیم پریکا آغا چتش تک دسته به نمالا بارزانی دا نمایه یه پناهی بو آغاد بد باور بکه حتی هاوی گاوه وکی من معلومات هین حتی وی گاوه پترش 30 میلیون دلار یه بس پارزگه ها دهو که صرف کرد تازانی یعنی الپارزگه ها دهو که بجمته بشیخان و آکره و آمیدیه و دورا بامرنه و دهو که و سیمیله و زاخو وان منطقه همیا يتصرف كرين حتى الدفرت باطيفة وقولي وسنديا هر آقای که چوینه 20 دفتر داینه هر قره کیوی 19 دفتر داینه ابد کاندیدت و ورن مهوانداری کن و ورن بگرین و وقت مگل که میمایو و چی کری برای خوب ده دهینه پیر ساعت نهیس پیده مسرور بارزانی هر 5 لقت بادینان یه گازی کرینه لقائه کل دهو که و یا گوتیه اوه پارل بردست هوا هر اکش هوا هر 5 لقا ده کادرت خو ده مسئول چت بجنه کارگرت لقه اندامت لقه مسئولت لجنا پارکی بوانا صرف کن و ده ناف کولان گرین و ده بو خلکی آغون و ده پارا دنه خلکی آوان سر خاله خواهاتی عزیزا خاله خوی سر چاوت مهاتی ده چند لازمه او کاندیده من گوتی هوا درکوید اگر نه درکوید پاشی پشتی هل بجارتنا از ده شوازکی دیگل هوا آقبن بجاسته که چه جارا افکارو کریاره شلای بنمالا بارزانی و نهاتی نکرن یه تاتی نکرن گوی کمبینه توال گلقا فلانو بوانا بس نه بشواز تهدید نه بشواز گف و گر بشوازه که نرم مثلا ورن بوچی شوازه که یه نرم چنکی اوت پشتراز بون اوا منت کسی نبو اسماعیل بخیراتی سرسری من اوا منت کسی نبو اوانا کمیسیونا هل بجارتنا دست مالا بارزان دابو اوا چه منو تنبو ام دنگ خوب دینه آن ندینه اوان بخود دنگ درست کرن تازه کامل وکی واد بیاد بخود کرن صندوق دا و دنگ خود دیب دل خود اینا بله وی جاره او نشن سخته کاری بکن وی جاره تو نشه کامیرا خوب که جورا هل بجارتنا دا بچی رسمه کی بو وینه کی بو کاغذا خوب بگیری که تا دنگی خوی دای و دا تو بترسی بچی دنگی خوب دایه وی رسمی بچی نیشا مسئول لقب دای آن پاراستن آن آسایش دای آن مسئول خوب دای که ام دنگی خودا پارتی افکارو کریارت هشی نمانه دست پارتی دا و کمیسیون هل بجارتنا دست پارتی دانی نه و تا پارتی نشه دنگ آب دزید و تو دنگ خوب ده که کس نزانید خواه اول سر صندوق دنگ دانه او دنگ تا وکن نزانن تا دنگ خدای که چونکه نزانن افکار تا که و هیا که دزانیان نه بجا دویتن ام خونه خاپینیم براین عزیز براین رزدار دویتن ام ویجاره گلک و گلک هشیار بین و ویجاره ام گلک و گلک و راکا برز بشینه سر صندوق دنگ دانه و ام دنگ خو ندینه پارتی مالا بارزان ام دنگ خو ندینه واندزو گندل و خائنان ساکه من پیامه که هی بو خلق شیلادزه و دیر لوکه و تایوت عشیرت ریکانیان اوه پیاما من بو وی خلقیه اوه ظلم لیکری بو وی خلقیه اوه سرهلدان کری و اوه شورش کری و اوه
دجي جندرمه وچتين تركا السوريا راستيان اوين دبابه ومدرع وزري بوشن جندرمين تركا صوتين وجندرمين تركا بچك وسلاح خوفش برجنكت شيلا دزي كتشاش الشيرت شيلا دزي رفين والبيش شافت وانا كوجه وانا وهمي طرمبيلو و دامو دزگهت وان آگیر بردای و صوتن اف پیاما من بوانا بری خود دنه خلق شیلا دزه محمد کلحی کرخو یه کاندید کری خود ناوی جی بومگوت من همه نویا ناوی بزانم جی و نبیجم جی باش داره محمد کلحی کنگی بو ملت کرد خدمت کریه محمد کلحی کنگی کردایتی کریه نه چی عشیرتی و بیجی نه محمد کلحی اما آقای بسف کیجی کو مروه منه کو گندیه منه آقای دوستی آجی همی کنگی کردایتی کریش چطاتی یا صدامی زده تر و که گندت ما خراب کرینه مانوان آقا بجا گوی خونه دنه کلحی محمد کلحی دست خوش اوی هنه گره سروک جاشه کیه اوی هنه گرزت مبو ما محمد کلحی از بحثوی بشوازه کی ناکم کتو بیجی اوه باشه آن خرابه آنجی اوه خائنه آن دزه آن گندله نخیر من اوه مرم پینینه مرم آمن پی اوه بلا ام خونه خوابینین خال کدود که دا لغت داد گوری آوات بلا خلوی بده بجا بلکه یادا کرال عاضیه نبید شکیدی بید بجا ساکه وقت ام تینه سر بابت خو و ام بحث آغاد کن مرم پینه و بس اف پیاما مخاص بو خلق شلادزه و دیره لوکیه و ریکانی سربرز و سربلند ریکانی ظلم لیکری بری خوب دنه ساکه ورن بحث هندك شهيدة ريكان يابكين ورن بحث قرتيت يت شيلاد زي بكين حتى في قافيجي هند قرتيت شيلاد زي في قافي بظلم وزورداري وغدر يت زندانة مالا بارزان بر و افيد بري في قافيجي بغدر وظلم زنداني كرين او جنجو جحيلة 15 سالي و 16 سالي زنداني كرين و اشكنجه داين همي كاوره بو من بيجا محمد كالحي بوبان شكر کاور بوم بشه آقای تب وان شکر حتی افرو کتب چی دنگی خوب دیگه کره محمد کلحی آقا همی سروک جاش بون آقا همی چتت یه حکمتا یا صدامی و بحثیا بون برای برس افرو کتب ریکا آقایی بجا آقای تا دوسکی بیت مزیری بیت گلی بیت سندی بیت بوم نکشه یا کوچر بیت آنجی ریکانی بیت آن نیروی بیت اوید همی مروفت کردایتی نینن اوید همی مروفت فقیر و جارا نینن هر برای خوب ده قصر و قصیر یا محمد کلحی و هر برای خوب ده وان پارد حیوانه مالا بارزان تینید بو حق کوچ که محمد کلحی هر برای خوب ده درسوک و شید کو و برگیزت محمد کلحی و هر برای خوب ده ادباب خوب هر برای خوب ده و قصر و ویلا محمد کلحی ده و برای خوب ده یا خوب یا باب خوب هر برای خوب ده کوچ که محمد کلحی و قهوه و چای توی و سماوری و هر برای خوب ده مالا خوب یا باب خوب بلکه تو کردار جی بی برای عزیز ام دویتن وجاره گهداری آغا نکن ام دویتن وجاره یعنی واره تو برای خوب ده او من بوتا بحث کرتی بحث زندانیت شیلاد ذکر یعنی کاور محمد کلحی چکر هیچ تشتگ نکر برای خوب ده من برای خوب ده خلق شیلاد زه دویتش بیر نکرد دم ملا احمد جلال الدین و حجی عبدالله لگل سه آفرتا المسیبین هاتین کشتن دبانجت میتا ترکا کو دست پاراستنا مالا بارزان گل دابو دویتن تو ویچ هندش بیر نکی بجا دویتن تو وره ملا احمد جلال الدین و حجی عبدالله لگل سه آفرتا المسیبین دبانجه هاتن شهید کرن و حتی في قافجي فيديو اتوانا يوتيوب بيدا و شهيدا ترمبيلا خودا كاورا محمد كلحي تشكر بوبانا كاورا آغای تا اوه تود بيجي ازباني و دست خود سینگه خود دی کو او جاشکی زده ترنینه عیبتو بيجي ازباني عیبتو بچه کوچکاوی و شرم بوتجی تو بچی دنگی خوب دیا کروی باچاوا
خاله عزیز تو چوا دچی دنگ خوده ایکی کو برفانیش تنکد دویتن ام شرمش ملا احمد جلال الدین بکین و ام شرمش حجی عبدالله بکین ام شرمش و هر سه خوشکا آن و هر سه آفرت شهید بکین اوید بگونه دوان سیاره داب دبانجل سریوان دایو شهید کرین لازمه ام چنده فقط تاریخی داشت بیر نکین و اوه اگر دست یه آقای ریکانیاجید گلدانه بیتن با بو چی توی بدنگ بوی با تو آقای چی؟ مانه آقای که تو بروانیش عشیرت خوب کی پانه پنج کس عشیرت آتا ظلم و زورداری بخیانت هات نشهید کرن و غدر لیبو تو چاوات هلی تو آقا بی تو غدر ملت تبی معنا توشی چته مالا بارزانی معنا توشی اوی تو معاشش مالا بارزان ورد گیری افروکه کره خوب و مالا بارزان که کاندید معنا تو چته مالا بارزانی به جا تو محمد کلحبی آن تو محمد یه چتشتی بی بو منه کشه کشا من نه اوه و از وی گوت نتکم لدجی آقای کی آن دجی عشیرته کی دویتن ام دنگی خوب ریکا عشیرتا ندینه کاندیدت مالا بارزان وقتی تو مروواینی چی دنگی خوده کره محمد کلحی ریکانی تو دنگی خوده مالا بارزان توید بجی وره نسر کره جاری تنه بگیره وره شیلات زیجی بگیره و شرف و نامیس و اخلاقت مجی تسلیمی ترکاب کن وره اوی رکاوی محمد کلحی وره حتی سری کرجاری جندرمه ترکای هاتین و قرقول ترکا یتهین و تو بره خوب ده ایک ریکانی نشد مخوب چی تا باره که دارت هشک جی درون ترکا گرمه ده جله ایننو او ده شهید کن کارن بوم بیشن وان 3 سالت بوری دا چند کسین ین ریکانین بگونه ین جوتیار و فقیر و جار بخود چوینه گیزا آن چوینه دارا آن چوینه ناف ملکی خو شهید بوینه لما تویتن توی بیدنگ نبی افروکه محمد کلحی سرتخو عجز نکد عیبه بوتا تفچی دنگ خوب ده کره محمد کلحی شرمه بوتا تفچی دنگ خوب ده آقای کی که چند گنده توی دوره خره محمد کلحیت خراب کرین و صوتین و آگیر بردای قرآنت مزگفتا و صوتین مال بیره چو افروکه کره محمد کلحی خو کاندید کرد بوتا شرمک آمازنه تو وکی ریکانی بچی دنگ خوب ده کره محمد کلحی و کره محمد کلحی مالا بارزان سرته بکت آگیر و مالا بارزان پریکا کره محمد کلحی جندرم ترکا بین تسری کره جاری عیبک آمازنه شرمک آمازنه دوید ام عقل بین دفته بگهین دویتن ام بزانین او گنج و جحیلین هاتین اشکنجدان شیلادزه و دیرالوکه و دورا آمدی همیه اوید هنه همی سیچو سبب وانا محمد کلحی و بدنگیا وان سروک جاشایه بگاوشی محمد کلحی سروک جاشه که مالا بارزانه نما دوید تو گوی خونه ده محمد کلحی و کره محمد کلحی مدل و قیم و مبدأ سیستم آغاتیه دوید نافخو ام بمپیکین هر اکشمه آغای مالا خویه دویتن تو بزانی افروکه مسیرته یه دست لیستکا ظلم لیکری دا دنگ ظلم لیکری یا دنگ آزادی خوازا دنگ وان کسا اوید کیوی دوست کی رکی نشاته ده تو بجی تر دنگ خوب ده لیسته و ام دویتش کربت بنا مالا بارزانی و طلبانی دا وان دزی و گندلی و خیانتا وان دا بچینه سر صندوق دنگدانه و دنگ خوب دینه ایکی وکی سیپان آمدی یه شجی هنده یلده ورا آمدی و شلادزه تو بچی دنگ خوب ده نکره محمد کلحی باب من چونکی 100 سال دی سیپان آمدی جندرمن ترکانا اینتا گندو باجرته 100 سال دی سیپان آمدی تونگینا راکت و دجی سرهلدانا یا شلادزه راوسیت و سری گنج و جحیل شلادزه بشکنیتن بوچی ده چی دنگ خوده یا کره محمد کلحی که محمد کلحی جندرمن ترکا بینتا سرسریته و بقواتر بخیتن دوید ام عقل بین دوید ام زانا بین دوید ام جی برجوادیا خوب پارزین مسیر مالا بارزانو مسیر مالا کلحی و مسیر مالا جاشا مسیر مالا یا همی آقای دوستیا افروکه دست مدا ام دویدن بدنگ خو والعردی بدین بری خوب ده از معلومات که دم هوا از باورتیم که یعنی صده اکش هوا جی گله نبویه بری خوب ده پیجتا هنده که ده لشکر امریکاش عراق سحب بید ده تکیوه بس ده بوه هیوه
لشکر عراق ایتا کردستانه لشکر امریکا ده ایتا هرما کردستانه اره تو حضرت خود که بوچی لشکر امریکا دش عراق همیه صاحب بیت ده ایتا اربیله و دشیتا مطار سلیمانیه و دشیتا دشت حریره تو زانی بوچی چونکی بوان گمجه و نزانت بیجن اگر به تو پارتی دنگانا اینید اره ده سالات تسلیم کرد اول لشکر امریکی هات خالو اول او روزانه وقتی متگوته اول لشکر امریکی ده گویت وا کشید و بریاره و وان ده روزت بدا ده لشکر امریکیش عراق سحب بید ده ایتا هرما کردستانه و به چندش بیر نکن اف گوتنا بری 6 ایوان منا گوتی هوا اف گوتنا بری ساله که منا گوتی هوا اف گوتنا هرن ساکن لایفت منت بری همیت یوتیوب من دا هرن بری خوبدن دا این راستیا من بزانن کو من گوتی هوا امریکا یال وره باب من امریکا یال وره صلاف سرسری من امریکا هات امریکا دش عراق سحب بید ده ایتا مطار هوليره مطار سلیمانیه و دشت حریره ده ایتا چی؟ دویتن تو عقل خوب ده کار ده چنکی مالا بارزان سرحکمی نامینید مالا طالبان سرحکمی نامینید اول سره که از آشکراتی هم او خود چنا بیت از بجم بس دا معنویات تا بلند بن دا تو بزانی کو مالا بارزان نامینید و اول اشکری امریکا هات دا کو سرپرشتی هل بجارتنا بیتا کرن و اول اشکری امریکا هر گاوکا هل بجارتن چونو نمان وی دمی اگر سروان گوتنید گمجه و پاراستن و آسایش مالا بارزان دمت بجیتن پارتی مالا بارزان یکیتی مالا طالبان خدا ند وا دبابا خدا ند کرو دباب چه دبابت کاغذی نوجی هم ترکای داینه اونده که عراقی سر وقت سرهدانه یه تورگرتین چه هیا چه سلاح هیا اگر دبابا و سلاح که قوت هبا دا شنگاره بردن اگر دبابا و سلاح که قوی هبا دا کرکی که فروشن اوه هنه خول بر 4 جندیت امریکی نگیرن عزیز من و ها اوه امریکا ها تا کردستان و ده ایتا کردستان و امریکا ده چافدیریا هل بجارت ناکت و امریکا ده سالاتش دسته بنا مالا بارزانی این بله مرجکی دوید ام چین سر صندوق دنگدانه و دنگی خود ندین وان دزو گندل و خائنا لو ما دویدن خلق عشیرت جی دنگی خود ندتا کره آخا دا انش بن وی ظلم و زورداریه در کوین بابه من برای من عزیز من جاوه من دا امش بن و ظلم و زورداریه در کوین افکارو کریارا یا تیتا کرن جلای بنمالا بارزانی و طالبانی بو وحل بجارتنه تن بزاوا مرنه نه زیده تر تشتکی دینینه تن پارتی مالا بارزان یا بزاوا مرنه کتن و جوه مرنه جی نا ایتا قرطال کرن جوه مرنه جی نا ایتا خلاص کرن جوه مرنه جی دویتن تو باش بزانی که پارتی و مالا بارزان وجاره نامینن دست حالات انا بجم که نامینن هماده هم یا اعدام کن نه خو وصانی نه بله نامینن دست حالات و به آخفتنش من ورگیره برای من به آخفتنش من ورگیره عزیز من لو ماجی هم دویتن بزانیم که اگر به تو پارتی و مالا بارزان دنگا نه اینن دبیجن کید بیجید پاراستن و آسایش بلاوت کنت مشکیته دا که پارتی و مالا بارزان یکیتی و مالا طالبان سلاح دستی دا ده چوا دا سالات تسلیمی شاسواری کرد شاسواری تونگک جینینه ما ده چوا ده اوا 7 سالا مسعود بارزانی کری همه ده بسانهای ما کردستان ملکی دیکا مسعود بارزانیه به عقلو تو آخفتنا خال عزیز بس نویسه بابه من خال عزیز بادینی من هاشته های رحا من چاوه من بابه من بس نویسه خال عزیز من توید بینی از طاقبم یعنی تو دت ای تشتکیش واگوت نت می گرینگتر بیجی تا تشتکی گرینگتر هیا ندت این مسرمای که تو بیجی خال کیوی بابت چیه بالا خوش موکل مامو در راست دا 20 دقیقه بو هوا باخبم صحبت اب کم و ریا هوا برز و بلند بکم پاشی ورن حتی ساعت 3 مایک دیدم هوا باب من برای من دنیا که وقتی ما هی جا بهتا ما چیت کم ساکنه ام گوی خونا دینا کسکی ام دی گوی خود دینا به شورشا امت کین اوه شورشا هزری اوه شورشا هشیار کرنا یا گل و ولاتا ام گوی خونا دینا ایکی که $100 وردگیری $200 تو جنسانی نزبط چه نویسه جنسان چه تشتا بابو که ایک بو من و ترجمه کد که اوی چه نویسه تو چه نزانی؟ آها از چه نزانم بلا پا آماده مایی که دمته
تو دی ما که عالم و زانا و پروفیسور از چونو زانم از اول زانم که تو چه زانی ده هر الله فکی وکه که 25 کسات نجورت دا وره دسته ما ببره تا زانیان نه بجا مادم از چونو زانم تو هاتی جورام دا چه ها تو هاتی جورام دا چه از گلکی زانم خدا اوی بجید از زانم شوی پشت راست به او چونو زانی خدا وکیله شوی پشت راست به اما ایکی گفت از زانم خدا وکیله بزانه او چونو زانی هریم خوده بجا اوه گوتنت من بو هوا براین عزیز براین برس چاو هوا ما چید کم ام دوید ویجاره دست لناف دست و ام ویجاره پشتا بنمالا بارزانی و طالبانی بشکینین و ام دوید ویجاره پیگ و بچین اصف صندوق دنگدانا و پیگ و جی بر بینه کولانا حتی بیستی هیواده بیجینه خوشکیت خو بیجینه برایت خو بیجینه هر کسکی کو ام نابی دنگی خوب دینه پارتی و مالا بارزان دا امش با قیرانا خلاص بین دا امش به دردسریا بنا مالا طالبانی و بارزانی خلاص بین براین عزیز خالکی بی چنی رخنه بلا هبیت بلا رخنه هبیتن ما من تشتک نگوت که چاویتا ما چید کم بجا توزانی اف گوتن و آخفتن و کریارت ما از بیش مهوه براین عزیز براین برس ساکی باورش خودی که اوانا هندک خیانتت کرین یعنی خود ابرو که اشناف سپای بارزان تلفونا بو من هاتی والله و بالله و طلا اف کشتنا سه گریلا یعنی بومن یعنی وقتی بومن گوت روندش چاوت متهاتن تزانی وره گریلایک ج دیار بکره ج تطوانه ج بدلیسه ج موشه ج مردینه ج مسیبینه ج جزیره بیتن به بیت جایت کردستانه اوشنیکا کردک چیت وی گریلای کشید کردک چیت وی گریلای اخسیر کرد و اخسیری جی بجا اصلا زانم حتی بگاوی معلومات بوم نه هاتی نه کاچل و اخسیره هاتیه و از بارنا کم او معلومات بوم بینجی چونکی آن وانا او هر دو که یه تسلیمی ترکا کرین آن یت کشتین و چوا یه چوینه از دو کسا او گریلایه نه کس بون دو کسش وانا دستوال گل پاراستنا پارتی هبو و او دو کسایی چون خود تسلیم کری لایف قطعت بیت لایف قطعت بیت مانی طلا خوش شناده ساکی اوه تقریبا ساعته که من لایف کری هیچ دانه بوینه 100,000 مانی دی لایف قطعت بیت باده چله ده بری خوب ده خود نزار پیجان جی گوله که ناپره کرد ده بیجی اما اویدی بود ازانی نه اف معلومه پاشی ده بجمعه وقتی اثر تاقبم ده بجمعه سکرین کن داهیم بلاوه کن بیگ و برایم برست بیگ و طلا خوش را شبدن آوه که روش فرهاد گلاف ریکن اکتیو جور قوت بخن دا کو اجی بشم خدمت هوا بکم دا لایف من نقط عبیتن دا کو ام بشین بیگ و بین سرخط و بیگ و جی خدمت وی خلکی بکه اره والله چا به هوا ده ما چی کم عزیزت منن براستی جی از پوای سر بلندم و از ده بو هوا گلک گوتن و آخفتنا کم سر وی بابت من گوتی هوا بلا بمینیتن بو ویوتر حتی پیچه که جور تجی حوال و دوست و برادر بیتن ام ده کابچین او حوال داخوازان مایی که کرین از بزانم که داخواست کریه راندوم شبان کوچر والله از اوانا نشه مرگرم چونکه از وانا نانیاسم کان عزیز ناویتا چه با عزیز چتش بو تا داخوازان مایی که کر بو عزیز بادینی من داخل که کاراستی دیتا داخل کن دشه داخلی بی عزیز بادینی بس دقیقه ولی عزیز بادینی اما بس خبرانه بجه الو خال خب خیر هاتی سرچاوه هاتی خال صحیح ویگفت که من گله بوده کمیتو فرق انت ایهانا میکر بلا تا ایهانا میکر درست نه از ایهانات ناکم از ایهانات کسی جی ناکم تا ایهانا میکر خال ایگار کاین پروبلم نه بای می کاین پروبلم تا ایهانا میکر چه بود؟ تا گودی تا گله کمیتو تشت فرق کردن نظام داخل کردن چه از حرکه ما از داخل
آشتی و آزادی کم. اره خاله عزیز کوی خب دمن وجه از بوتاوی صحبتشی کم و بجم اس نه اتا بو اس سید اس یه مراقبه جورا خود کم و من آدمین جیت جوره دا هین اس همی کسا کید بینم امانتا اگر تو پیدا شونه که ویدیوت خود آب که تا پترش 30 جارا یا نویسی مایک مایک من ورگره من داخل که مایک من ورگره من داخل که امان خاله عزیز ما تو بچیکنینی ما تو بچیکی برای برس مانه اف گوتنا از بوتت کم اف نه ایهانه ازت آغم تو بینی ازت آغم تو بینی بابت مش دست پی نکریه توشنی که ایکاتا و مایکاتا پراستیجی تشتکی زوری سیره یعنی پراستیجی تشتکی نه طبیعی بو یعنی تو زانی از زانم کو تا مایکت بیت وای تو سر مبی سر چاوم بس راست دا از خلاص بم وقتی از خلاص بم از خود مایکت دمه حوالا و ما اصلا وقتی ما بدر که از 6 ساعت لایفی وقتیم ما از چه هر 6 ساعت از تنه باغ نه خیر بس با دست پی که از با سرهنده بابت آغم من ده خالا دست نشان کم دو وقتی تو تی مایکت گیری دبزانی ده چه بجی دبزانی بابت چه بابت من بارابتر سر هل بجارتن آیا و بابت من سرهنده کو اوه بومن سلو تزانی برای برس بجا ام دویتن عزیز بادینی بوم ویدیو افراد ویدیو اتمن یدبت الو بله عزیز بادینی خالو مهاشته های کاتو تو درک هتی تو چه خواره چه بیتا ماچید کن بله خدا کومنت اکادیجی نویسا چند بیجی کا تا ایکاتل کیره تو چوی تو نموی فكرة بكيكي حاطين ديالها هاتا ديالها فكرها بجاتيك جغارة وبهارة حاطين سيسيا مشاش اول كونكرن يك اما دست بکا پکیکی کاری که پیروز براستی کاری که پیروز باید یکیرن بله مخابن که دشمن زورن و افکارو که یار دجی پکیکی جی تینه کرن و پراسی جی هر چهار پارچن کردستانه نت قوتا پکیکی دانه پراسی جی نت قوتا پکیکی دانه تو بو جواب نادی چو تو بود تو کند والله نزانم ما تا چه نویسای خاله عزیز از نزانم که او کره نزانی داخازامایی که جیب کردن همه چو شاکر بارزان که وره شاکر دتا جیور گرم خاله زاگروز تو بخیراتی بری هر تشتکی رئیس و صلاف خیرندار بی خال تو باشی انشالله چو ویتا ما چید کم گلک بخیراتی سرسری من خاله عزیز تدگل او دیتا بابت در سر هل بجارتنه هر شف هم زانین و گله که جه خود هایا چنکی وقت هل بجارتنه و بانگشه بس بو پارتی بجین اوه بجه اوه سالا نوتو ای که اوه شنیش ایران زفرین وقت اف ملته و سای بی کاره بو بی آو و بی همیتشت وگاوه پارتیا ساعتیات چه تاسا کال عرده که یه چید کن آمودات تکلینه بو گنداد بجه اوه شنو شنیه اوه تا دینه سر حکمی یعنی جبیرا و تو اوه سر 33 ساله اوه حکمیت کن 33 ساله حکمیت کن بیرا و شنیل تاسا هاتو الکاره بی هاتو الاوه هاتو بیرا مسئول شنیل واتش ده هاتن اف هل بجارتنه ده بنا بالا بو مسئول بارزانی و بنا مالا طالبانی و ایشالا دش ناف چند بزنها خوده و هکر پارتی بیتا لایفته ده و ملاقیه که بکتن بیجه هر بومه رخنه که بچیکترین رخنه المسئول بارزانی بگیره هر ویدیوه که بلا سری چای ماسی که چه کتن بشت مسئول بارزانی اف پاره آرین کرتش کی و ایناینه بلا بچیکترین رخنه بگیریتن پارتی ام خرد بینه پارتی هکه درست ظلامن و بلا بچن سری چای ماسی که صور کن و بشته با مسرور بارزانی کرته اف پارش کی و ایناینه کرته اف پارش کی و ایناینه اف پاره ملک مال وی ملتیه اف پاره وش کی و ایناینه هم ولا سری چای ماسی که چد کن وگا ویجی حفاره بوشور کن وینی وکا شوه
اف پاره وشکی و ایناینه یه بیتت لایفه دا ملاقی یکی بکت بیجه خالو هر بوم ویدیو که چکل بری هر بوم ویدیو که چکل اجده بما پارتی بیجه که تو شهر رخنه لی بگیری خود در بخی تا نه که اما او داب چیتن ویدیو که جدید و چکت ناوت فیک بلا چیتن ویدیو که چکت خود در بخید بشته مسرور بارزانی آرینی اف پارش کی و اینه اف پارش کی و اینه 600,000 دفترات اول سر جای مافیا وکینه ام خرد بینه پارتی بانگشا پارتی وگاوه یا گوتی ام ده چه دادا خود و هر دو هیوادا بیاد ام ده مصرف هاوی کن باشه و 33 سال عالم دادا بدهند کرد کرد شهیدا چن قرات کن کرد پیشمرگا چن سلفات چید کن بو چید و دو هیوادا تو تشنید بشه از مصرف هاوی دادا دم راسته باورش پارتی ایکتی نکن دراوات کن با هر دو هیوادا حتی 20 پارتی ایکتی چد بشن دراوات کن تشتكي وراستينا ريزو صلاف بوتا خالي عزيز بلا سپاس و رز بوتا جی چاویتا ماچید کم خاله عزیز تو چوه خاره تا خیر بو عزیز بادینی دیاره نزانید مایکا خوبه کتن و نیتا گو از گله که زانم با تو نزانی مایکا خوبه که کانه مایکا خوبه که مایکا خوب مایکا کرم که نگیره راست اده وکم راست ده کاسا که ده وکه ده که تو پیله تو دست خونه که داز بوده وکم والله ده فنا بیت اما تو وکه خاله عزیز مایکا خوب وکه برای برس برا مفت از اخوه که بشم و از بمرم چم بمرم بله کرم دنگی بده تخره دنیا اخره بله آها برا من 18 سال خدمت کردی 18 سال 18 قرآن من اسمش مرگم بود بله آها برا الفيري برب العباد خدا مصرين يه شهيد بو جناوي حاشا البا بارتي بو قحبة اما شيء طبيعي يعني مو قرا خودی راسته خودی حقیقته السجل كا واسبي شهادة يعني نهايته بمجي من 18 سال خدمت هاي 18 سال خدمت هاي 18 ازرابي ايش كردستان دركتي بگاف که پیشمرگی همه شهید بتن جنویش تا لقا ایک لقا دو یاد بشته بلا امتا ظلمت دون شهید بلا دون شهید بس تو دی خدمت همه که بابا ظلمه بو شهید چه خدمت هم که ظلمه شهید بو نه اصلا شفاتش تا بیش بگیریابته تصویش ها اصلا دین ببدین بخال ببجابت خويتن والله وطالله بالله جنك يا شوي ظالمي بو شهيد شني لاقاي كان بشتي بالله في خدمتك كاين تجي خدمتها بكا ايش بيجي بأتك ما يجيني يعني شو ظلمي الشبي شهيد بو وتو خدمتها ببكى انت عارف شنو شهيدي بنت هو انا خد افتش الدنيا هنا راست ايه بواكر بلا بواكر تدمج هيك تدمج هيك بله انا والله بخدي وكيله من صد معلومات سلوى صعبتها هين بس اخلاقيات مدانينه از بحثت ناميسه بكم براستي از تجاره اصلا كم بس من يتين او معلومه من يتين هفالي من راح شهيد بو شهر 11 جنوي شو لاقى ايك نكسر بس بابيري ونكسر بس تروانش انا زاب كشكا انا زاب اسفرق ما كم انظم قلت همين خدمتك انت بس تجي خدمتك بك قلت شو خدمتك قلت دينا بيسخد بس ما فردي يعني سحكي عمي اخلاقي سحكي في ظلمه شهيد بو هوارا خودي ايش چوا تو دي دل دي نامي سوي بخويني هوارا خودي
خودی وکیل اما خرده اما خرده خودی تحریشی نامیسا خود تسلیم نکرد راستی جنگه که پاکش بو قلت ما عزيز بكم قلت تفكير نفشفت والله تفكير نفشفت لقائك والله والله بالله واس هاي دوسات يورو بفرد كم حق إيجار خانيوي باشا والله والله بالله وكي خشكم منه راسته ومن تشبهنا يعني بارتي حش إنسان بناميسيات حش منو في بأخلاق حش منو في سرسريات حش منو في بأخلاق تري بناميستين بارتي حالي جدا نبتة نمناش برا وين هذا برا اللي بخد يصدر ساتو صانع حش منو في الدراويت جد حش منو في الدزيكات جد حش منو في بناميسيات كفتن برا جنا ظلامي شهيد بو بتو وی خدا کی جاویتالی بتن نه جاویتالی بتن کی دیف نامی سایب چاویتن خودی وکیل برا از هیوی 200 یورو هم هیوی 200 یورو حقی اجرا edem والله چنگو ظلمه حوالیم بو والله والله بالله ادمی بیچاره پارتی گوتا چما لقای گوتا من ویتو نامی سا خود دست من برده الله بوشی نامی سا خود گوتی بوشی وگوت گوت عزیز وگوت اما گوت الظلامته راح قال منه از 200 یورو هی بود اجاره دم خودی وکیل خودی مصور کرد با اناش مصور کم برا قال لك زحمه برا غير شويه بارتي سرتیکی نیشه علامه ده سرتیکی نیسته شو سرتیکی بس در روزه که ده همین پشیمان بند بس هیویا خوده برا چوا ظلمه خو گوری آخوه کردستانی کرد خو گوری پارتی کرد و جنوی بتا قحبه ما به دنیا ده بابو كم مواصف كان هاي من هن كان لا في دونه اسبي مثلا صادوسي مش ولا بنا كان لا في دونه شهر صادوسي ايه 400 ها قالي 400 ها ظلامي خو قولي كل سنه كر وجناي بقحبه ابا تشواش بالدنيا اخري بس متبكين قرب خودش من سياستين وش من عقدين بس چوا خوگوری پارتی کرد ویا پارتی جنای دانا بس سر خو نکر با قحبه راسته مخابن والله مخابن خالي عزيز قلت نكوتا يادي هيا خالي عزيز تبو ما بيجي قريب خديو هاي خال دي بيجي كرم كه خالي عزيز ايه هاي واشمنا بيجي ريبري خديو وكيل كرم كه خدي كلس التلفونات ثروتن بابي قلت ورا ده تسوق كليسي ده تليسي ده تبقى الرئيت ده تسوق تليسي ده كانت نقيب أنا والله شواتشت بت يعني نجمة بين السرملته وتشخص بنا وتشرزاينه تبقى نقيب راسته مخابن والله مخابن خال بلا مدفيد بيجما جماعتي افشبه وافروكه بو من معلومات يهاتي ج سبهاي بارزان خدي وكيله خدي سرشاده معلومات يهاتي سر سبهاي بارزان كل دهي هيبا حفت يا افصاله يعني بريسه هيبا نه گریلایم پکه چنه تونله که و آن چنه شکفته که و پشتی اینگه تایبت دیته و چنه دورو برش کفته و وانا اخباری چیتن و گلک پاره الگلوان گریلا پاره که گلکی مازن الگلوانا پارتی یکسر تایبت فرد کتن و چنوان
کسا هندک دواجت گرن سیاجی جت کشن اوه دیجید سری چیات مینن یعنی اوه دبها بلگه و ویدیو جی دبها دان مبرس چابت هوا حوصا کانه او کش اف بو او گریلات دهاتی شهید کردن و پارتی او هر دو کسی دیجی اخسیر کردن و حتی في قابلجی مصیر وانه دیاره و کیوه مدویتن از به معلومه بدم سرکردات یا پگکی و پگکی دیفچون لیب کردن چونکه از بو تپ ناب و نشان و بلگه و تاریخ و همین تشتا بو هوا ویدیویجی کالکیش تونه لینه دا او بزانن کانه واکی فریکر بوی تونه لی دا پگکی بزانید کانه و پگکی کیش گریلایت خو او کیش نه گریلا بوین فریکری نوی تونه لی او بدست بنمالا بارزانی و دست شخص ویسی بارزانی و مسرور بارزانی یه تاتی نشهید کردن و دوشی اخسیرن دست واندا اوه گوتنا من جبیر نکن افشوه ده بو هوا آشکرا کم و ده بو هوا این ما وجودي پیش چاوت هوا و ده به وجدانیا بنمالا بارزان جبو پارا یه چوین او کسا یت کشتین و یت گرتین و پارت واش یت ایناینو و یت چوین اوه و اوه گوتنه که خود سر شاهده اشمرگه که سپای بارزان اف گوتنه ابو مکری و او ویدیوهاجی وی ابو من رسم کری و دنی شاهده دم وی ویدیوه کانه او کیش کف بو دوزانی او ویدیوه چه مروف و چه فلان و بیوان تیدا دیار نینن بس او ویدیوه من گوته هر بو من رسم که ویش کفته جدیر و طبعا جدیر و جیا رسم کری ناکو سرکردات یا پککی بزانید کانه وان کیش گریلا وی روش فریکر بو نوی تونله آن ویش کفته هم بس بدویتن از وی بو پگکی آشکارا کم وکی خدمتک بو پگکی اشکر بیتن ده خوی ریو سرسری آدا اشکر بیتن ده شلاتی و بی قیمت آدا اوجا بلا ام پاشی بابت ما اگر خال من عزیز سنده گوتن هبن بلا بکت خال عزیز بادینی اگر نجی ام ده این است بخاطه از داغ بله اگر ترخصه کرم که سر دوري صدامي رحمتي صدامي رجعوا بحث محلها بو محلها شهيدة محلها بو محلها شهيدة شهادة سر دوري صدامي بله ممنوع بو انضباط قلب باغن وبوليس قلب باغن خانية وهمي تشتيوه كامل منه بله راسته لا بخوب بسيار كان يعني سر دوري صدامي يشهيد بو خوي داي و مع ممنوع بو هر كسا قد باغفتن يعني بطاقة هبون همي تشتهبون و همي تشتو كامل چوبانسيكي هلا همي تشتهبون بلي يعني بيرفكت بو يشهيد بو سر دوري صدامي هم بيشتغلوا ده صلاة ده سيدو يعني شو انضباط ماشي قال بغضتن اللي فيري والكردستاني يشهد بو حاشا انا بجم ده بدنا كنا نقول حاجة حاشا يشهد بو حاشا الفيري جنوي بو كحبة سر دوري منصور بارزاني يشهد بو جنوي بو كحبة بلا أبدا نبته أبدا تسكب روسيا تقوم روسيا دنجي من السجل كم هر دنجي من الدنيا آخري راست بوچی سر دور صدامی شهاده ها بو شهاده تزانی شهاده چیه؟ بله چه نظامه اگر تو عقل بیو تو ملوه که روشن بیو تو ملوه که او دی بی شهاده ها بو ممنوع بو پولیس ما یخود محل شهیده کرده سر دور صدامی ویری نه الفيري حاشا يشهد بو همي كاس تعارش جنايد منو همي كاس ابنو هسه بيتم بلا خالي عزيز خالي من شوفتها ما خالي من نايد بتنزلق بيجم والله نايد انا ببن بلا شوفتها ما شفت كم فاخفنا بلا دوباره نبنه خلاص ريز الصلاة براكبي صلاة بوري سرسري من سرچاوت من براكبي ابي ناينا خور هذا بس جابايتم تشتكي بوشت بيجت رحمتي بوشت بيجت رحمتيش كي رحمتيا
صدام رحمتي يا برا. رحمتيه كده بابا تاج انفال كلمه تاج نقول رحمتيه شامنا كتب رحمتيه دكتاتورك بي حتى كاسي كرداي صحراء عرب وانا شامنا كتب رحمتيه خود خرد کشتی تزانی نه رحمتیه تزانی نه او تو زانی چه و خاله زاخو خوب دمن تو جی گرم نبه کابرای دل خوی صوتی بجید که زاخوی تو زانی ما نه عیبه بو مالا بارزان نه عیبه بو مسعود بارزانی کرو برا برازایتوی هندی بکنه دلمه و صدام حسینه که باب ما کش بید برای ما کش بید انفال کربن پس ما مشنیکا کابرای که تگیری مامو والله صد رحمت گورا صدامی بن پیش با خویری سرسریا خالی زاخو هزار رحمت گورا صدامی بن پیش مسعود بارزانی و کرو برا برازایتوی خائن و تالانچی بابی من ما امش خوش دویا صدام حسینی بگوت نت کن آن کابرا اجدلکی صوتی بگوت نت کن تو جیت وید صحبت آب گی کاش ببیو صحبت والله استايتوي كيفي بابي رمل داي كي حطانو قال بالله راست نبحر يا خالو نبحر يا بيلم ابدون استاندني بكن حطانو قال بابي رمل بالله نام بفري داش سالما مرتجال بيجي رحمتي خالو بس از خلام گونیتا ها ما انا بحث جونيت منك عيبه بحث جونيت منك خودی بابی به صدامی کشتی بلا خاله عزیز جاوید ماجد کم وصل دیارتو نه طبیعی بس خاله زاخوی توجي بزاني وقت كابرا اكتج دلك صوتي قوتنا كت معناوي نقوى برزيب بابا متيت كو صدامي انفال كري ام كرمامي من كري دو كرمامت من يت انفال كري ناكوش برهنده كو دا مدح صدامي كت بس وقت دل مروف يا صوتي بيت والله مروف ده استط رحمة صدامي كت بيش مسعود بارزاني وظلمه مسعود بارزاني اما هرچنا بيت صدام عربو نه افا كردن جيت خاينن بابا من افا كردن جيت دراوينن افا كردن يما رزيل كان افا كردن يما بغيرت كان افا كردن چك شرف و ناميس و اخلاق بو منهلا بجا خلقك وقت تش دلك صوتي قوت نكت كت بيت مروف خلت ور نگريتن اوشي خوش جامري نش چاف رشيا و باشيا صدامي ود بجيت باش ظلم و زورداريا واي ود بجيت والله راض بجيت ذكرم که اگر تا گوت نکبید کرم که توجی والله یا زانم سیدا که وی پارتی چه سمعت بو مرخه خواستن دوی که زاخونه هلا راسته يعني رخا كي مف بيجت باكاكا دي بيجت ماني ها براي وانا وشا شهر كردات كن هكذا بيجت تركيا دي تاجرن تاكن سجنيبه يعني رخا كي مف بيجت باكاكا دي بيجت ماني ها براي وانا وشا شهر كردات كن هكذا بيجت تركيا دي تاجرن تاكن سجنيبه يعني سمعت بو مرخه بادينا نهلا راستي سليمانيان بتر خود برای کی بیاسنا گفت چه حزبانم جک بطرخه سلیمانی چیترشن باخون هم رخت میجانشن باخونش بر به حکمتی وای راسته آره و کتبش برای عیسی بین مایی که واسم خوره و ریز و صلاف ده همیا این مایی که بس مدویتن اسوی معلومات خو اول سر پککی از دیار کم داکو مافیوان گریلا نه تخارن اوید کو دستین چتت مالا بارزان هاتی نشهید کرن و از ده پشتی هنگه ریک دمه هوا همیا این بین باغ بنو که کیش هوا چه هیا بو بکن و بیجن و دید خزمت هوا دابین راستی بله مدویتن از بو هوا بیجم و افکار و کریارت هاتی نکرن حتی وگاوش لای بنمالا بارزانی و همی او کارو کریاره خلطین خیانتن و پراستیجی اف کارو کریاره و اف خیانتت هنه همی اون اوید کو دست مالا بارزان و هاتی نداره بس دقیقه که خود او ویدیو اشکت اوید یدی دابویه ندویدر که دابویه والله از نزانم به تلفون دانه بو عرب خوده و بس دقیقه که دا از تحکمه ویدیوه خاله عزیز و ویدیو جنه با تا او ویدیو دف میشی جبر چا ویتا مانچه کم حتی از خزند کم و ویدیو بو مفرکه و ویدیو جنه با از پاشی از دف خو خزند کم پاشی ده از دی جبر که تو بشی بگا و بو مفرکه او ویدیو من خزند کربو خود وکیل جبر اوجي حقا ترسيتم كو او فيديو دافي ساريو مالا واسوي كي دمجي بروستي و وي كاري بكاتن
من قد بوي اگر تشتت من تخزن كرن باشي جبه بلش تا مخزن نكريه ويجبر معنا ديش دف مش يجيشت بس بلا بو مفركت داكو باشي اثر في بابتي باخم چونكي اب بابته گلكي گرنگه براستيجي خالي عزيز بو موي فيديو فريكه بو موي فيديو فريكه دا از بو هوالا دان مسر و پشتی انگيجي ده بو هوا بيجم كاني چوا اف گريلاي تنه هاتي نشهيد كرن دسته چتت مالا بارزان بجا والله اما كان بو مفركه بس احمد زيكا زي بشكل فلاس چونكي حوالي الهيبيا من دا اثر باغ جا بري خوب دنه يعني بارتي ومالا بارزان يعني همي اخلاقيات ادوان همي شرف و ناميس ادوان هما دي بيجيت دولاري را دي بيجيت پاري را وان تشتكنينش پاري زيادة تر يعني براستيجي تشتكي زوري سيرة قلك و قلكي سيرة براستيجي قلكي عجيبة خدي وكيلة افكار و كريارت هنه يعني شلاي بارتي مالا بارزان و بومبخو نجه الرزينة والله وبالله وطلنا نجه الرزينة نجه تقديرنا هاي دست خوش هكي بس دقيقة كده اس دفخوها كبشم خزن كمان هذا خزن بيت آنه او فيديو جهاد بس ادي روسي نمبري خوب داني از بو هوا معلومه و معلومه بجم سروان شهيدن پککی و از حس که هین همی و معلومه دفخو سكرين كان انا رقمي چه ما از خشيمم ما تو دي بجم چون رقمي يكي ديار که من صحبت يكي ديار که ما از نزانم هی چاوه تماشید کم عزیز من برای خوب دانه براین عزیز برای خوب دانه بگوتنه از چم بجمعه لدهی هیوا حفت لدهی هیوا حفت لگنده کی بجنه شنگل و لوی گنده هنه حرست سپای بارزان و برپرس سپای بارزان بجنه بهزاد برای بارزانیه کره لقمانی برازای مسعود بارزانیه اوه هنه فرمانده سپای بارزانه اف پیشبرگه ها الگند شنگل جهت خدا حرسک آشکرات کرد بجیتن و تنه نه کس چونش کفتا هوه تزانی جارکادی درکت نبه وقتی درکتی نبه گوی خوب دنه برای خوب دو کسش وان نه کسا ناف گریلا دا گل پاراستنا مالا بارزان شد کرد اوید هنه بو چی هاتنش که وش کفته و وکی اخباری بو من هاتین اوان کسا هات ندف پاراستنه گوته وانا هات ندف ببوره هات ندف بهزاد برازای مسعود بارزانی کد بیته فرمانده سپای بارزان بجیته اف دو کسید کو مدست الگل پاراستنه هین او ام هاتین مخوط هستی میهوه کر ام جارکادی نام و گرینه چیای و قندیلی بله هفت گریلاین پکه پاره اکی گل اکی زیده یه زبلاح یه گل اینای و ادبرینت فلان تونه لیوه فلانش کفته و لو ماجی دویتن ام پیوندی به پاراستنه بکن بهزاد راد بید پیوندی منصور بارزانی کرد منصور بارزانی که به تکلیف کرد مسرور بارزانی ببوره مسرور بارزانی که تکلیف کرد مسرور بارزانی کاروان مفتی کامیران مفتی ادم کامیران مفتیه کامیران مفتی به تکلیف کرد که تا سروک مفرزه که تایبت وات خاصه که آن او بجنه دجا تیرور او خود دجا مروفه و فرد کنه لای شیخ بهزادی و فرمانده لشکر بارزانه وقتی تین او عسکره و او احتماله همان مسرور خوشیت نافوان دابید مروف نزانی چونکه سرو چاوت وات قپاتن
برای خوب دنه اوید هتشن هر پیتای جیب اوید دینا کن حتی لبارزانی یعنی لبهزاد کره لقمان برازای مسعودی تحت نجی بت تو ماچنا بت مای خود بی بابتید که قوت کازور و سلاح کی گلکی پیش کفتی تینن و چنه نزیکی وش کفته اوش کفته ساکی او نه کس بون دو کس و جاسوس بون اف هر دو کس جاسوسن خود تسلیمی پارتید کن و وانا آشکارات کن برای خوب دنه خیانت چند رنگا اوه تنه وقت تین وان کسا آشکارات کن اف کسی ها گازنده بو پارتید کن کود بجنه دویتن هین بشن گهنه وان کسا و وان پارا ور بگیرن تزانیان نه و ما بدستت خو او پارت اینای برین کرینت فلان تونه لدا و فلانش کفته ور اف هفتت مای چت کن اف هفتت مای دو کس جواق ناسن او وانا جهت خوی تایبت تین سریر چی های خارنا وانا بود بنا سریر چی های و نوینت وانا جلکت وانا جهت و شارت یوان یه هی که سرما نبید که هفتنه هر دو قناص چنه سریر چی های بله اف هر پین جدید تینت شکفته و اوه بیت روژا دهی هیوا هفت اف ساله 2024 یعنی اف بابته گلکی نیه و اف دجا تیروره انکو اف تایبته تینه دورو برش کفته تزانی و ساکه از بهاوش وش کفته جی رسمه و اول دف من از بهاوش کفته جی دیار کم او کامیران مفتی سرپرشتی کامیران مفتی هرشت کنه سروش کفته و گازی و گریلات کن گریلا بیرو باورن شورشگیرن خود تسلیم ناکن اوید هنه آرپیچه که دانه شکفته البر در شکفته اتفاقیتن گریلا یک بریندار بید پشتی هنگه اف کابراین هنه دوشوانا درد کبن او هر دو که درد کبن هر دو شهید دبن او هر دو گریلا شهید دبن اویندی شريط كان حتى سلاح حيوان خلاص بيت پشتی سلاح حيوان خلاص بيت کسی که بریندارت مینید دو شهید گل دو جیک يتساخن بس سلاح فينينه او چتت مالا بارزان چه سر وانا او وانا اخسيرت كان ساعت كان اوه بریندارجی نشن راکن و دانن او ممتلکات توا گوتین او پارتوش کفته و همیات دین ندر والله راسته پارت اینا اوان پارا همیاد دزن و تالان کن و دبن او اوه برینداری جی شهید کن اوه برینداری جی جکت بو اوه برینداری جی تکجن برینداری اخسیری شهید کن و اوان هر دو کت اخسیر چاوت وانا گردن دستت وانا گردن و بری خود تخنو تینه دیسا ناف سپای بارزان وات كانت سيارة دا وبين وان كلا خاجي هرم بن اردكي بكولن و بشيرن نزانيان او اردجيك الويدر كي تابيا كي تكولن و هسه گريلا شهيد كانت و اخدا و اوان هر دو گريلا اخسيري دبن بتشيرن گل خود بن و او پاره وانا در خستی همه جید گل خود بن و چنو حتا وگاوه ندیاره برای خوب ده با هواش کفته جی در خم دا پکه که بزانید که از بحثی کیرت کرد برای خوب ده او منطقه برای خوب ده با هواش کفته جی نزی کم دا با هوا ساکه اوش کفته ها او درش کفته بینن هین ها او درش کفته ها او ساکه او داره کالبر درش کفته و او داره برای خوب ده اوش کفته دا شر توی دا چه بیت او گریلایه تویش کفته دا بود به تونل دا بون ولوی در که خو هزار دا بود واضحه وجا وقتی اوت چنه ساکه اوت چنه و اوشید بنویش کفته جدا هند کاولت کنیسه کنه از بلا زیده تر نداره خم چونکه این تصریات دیه دوشت اوی دیه دای ساکه براین عزیز اف کابرایت هنه و ویدیوی بو مفرد کن ساکه اوه بن و واضحه خال گلک باشه بادم واضحه گلک باشه ساکه
افجي او كنيسه هي او كنيسه او قافله او كنيسه افت بنوش كفته داد بنويت هون لدا من افت زيادتر اس عندك تشتديه هايبت تدا من افت از در بخم بجا ساكنه افا الدهي هي وحفت اف کسا اف هر پنج کسا هاتینا شهید کرن بجا اصلو زانم کانل سروان قناساجی وان کسیت هر دو کت خود هستی می پارتیا کرین شاهدهیل سروان قناساجی دابن و پارتی بشوه چوبنه و او آنجی قناست پارتیال بروار راستیابن و کشت بن شهید کربن اسوه نزانم آنجی او کسا اگر روی بن آنجی خو خلاص کربن خاله کیوی باشه نشد کرد پاشی ده نشر کم به جمان هوی هوست کرین کربا و هوا نشر کربا و اجی ده نشر کم بس برای خوب دنه براین عزیز براین برس جاوی هوا ماچید کم غدر و خیانتا پارتی و مالا بارزان یا سر گریلاجی هی یا گل ورا برای خوب ده مثلا تو حسابا خوب که کرتا آن برایتا آن برازایتا آن کسا که نزیکیتا برای خوب ده اش دیار بکری آنش موشه آنش وانه بید ببیته گریلا سری چیا کو دلسوزاتی و کرداتی و ولات پارزی و بیته اردکی نپنی و خوب حسار داتش ترسید درون ترکادا و ترسید فروکی ترکادا و ترسید جندرمی ترکادا بله بیتش نیکاب دسته چتت مالا بارزان بیتا شهید کردن راستی جی اوه کیماتی کام مازنه راستی جی اوه عیبه کام مازنه راستی جی اوه نوع که دی خیانته لما دویتن ام باش و باش بزانید اف گوتن آمن تو زانیش بو که اف لایف من آن اف ویدیو من نشر کری آن اف معلومات من دای جبو سر کرداتی یا پککی ادوید بزانیتن چونکی دو اخسیر وگاوه دست پاراستن مالا بارزان دا دویتن بنامالا بارزان ویکاری وکریاره یه شرمزار بیتن و دویتن او ضریبا و چنده جی بدن دویتن پارتی و مالا بارزان گریلاین سریچیا آنجی گریلاین پکه که او هر دو که اخسیر گرتین و آنا آزاد کن ازانی ویتوان مروفا آزاد کن چونکه گنه هوانی نهینه چوینه سر شکفتوانا و هوا اخسیری جی اخسیره که کشتی هوا دو کسی دی شهید کرید و شنیکا هوا اف دو اخسیرت هنه جید گرتین و گلک پیزانین دیجی شلای سپای بارزان و ید بومنهاتین خودی سر شهاده و همی معلوماتن ید دفمن و هکر بر هوا هر بجارتنا نبا از داد 10 روژا سرک بابت حکمه سپای بارزان و جریمت بهزادی و جریمت بابوی و کرت مسعودی و برازایت مسعودی و دورا یا که سپای بارزان لی راستی جی افکار و کریارت هنه همیش لای بنامالا بارزان تینه بس بلا بچیته و فتر روژاواجی دیت ایشالله روژاواجی دیت و شنیکا ده جریمتوان آشکرا بن و شنیکا ده خیانتوان آشکرا بید و شنیکا اوت هنه ده بومه همی آشکرا بید که اوت چنینن خوده هکر بنامالا که کردستان همیش بنامالا بارزانی جبانتر و ترسنوکتر بید والله و بالله و طالله بوش امجب ترسین دوارم دا پیک وبچین اثر صندوق دنگدانه شکر بید واچته و سرسریا دا دنگی خوب دینه شاسوار عبدالواحد و نوینوه دا ام شکر بید وان سرسریا دا دنگی خوب دینه شاسوار که این اثر رو که کردستانه ساکه نه و خیانته اوه تشتکی گلکی بچی کشی ها پیش جریمت یت ویوتر دا ساکه خوده وکیله از با هوا بس با او ناوه من الدفخونه و سای از مدویا من او ناوه جی بود با اگر مدویا معلومات قادی جی دا با هوا اکید ما تو ده چشنی که عیسی سوار مامو مسعود بارزانی جلال طلبانی 28,000 30,000 کس ما شر برا کشیدانه کشتن ها ما اوه گوتن و آخفتن و قصدن نمامو بجا اوه تنه همات کوکا خودا مجرمن اوه ته همات کوکا خودا دجالن اوه ته همات کوکا خودا تخاینن برای عزیز ساکه وقتی تو بی و بری خوب ده وان کارو کریارش لای بنامالا بارزانی و تینه کرن والله و بالله و طالله اف گوتنا نابنا اکش میلیونه لسر جریمت مالا بارزان خودی سر شاهده ایوان بارزان ایوان بروار
کنه ولی ایوان کاتا چای ابو ما بیجا خاله عزیز کنه ایوان بوريس الله بوره سرسر مخاله ایوان خیراتی طابني كوشكي كي كيفي تباشي شباهاتی برای برس و ده چند نه بس فرو که از گوداریاتت که تو کسی که چالکوانی زانن تو او دیا ساشوار عبدالواحد تیایی از نزانم برای من تدی دیجی پکی کارال بوی تد گوتی پکی که حوصانه پکی که حوصانه فرو که همون فتنا گهیتن اونو که همون ساشواری دنیاسینه که ساشوار کیه چت کت مبدنیاسینه نبود جاتیه مدر بزن که بلکی دیگه خوب دینه وای جانه دست تا خوش من بسیاره که گلک جای خدای توی آماده ای مایی که خوب بگیری گویا خوب دیمن بلا برایم نه از پیچه که پرسی ویال مب خدا از نخوشم دیجی بد ویاد داخل بم بس یعنی پیچه که متحل ساشواری که مایی که خوب بگیره دا پرسی وی نه نیمن عزیزی که جاویتا ما چید کم خوب ده برای خوب کاروان ناویتا ایوان دلال برای خوب ده باور بکه تشتک ریز گرتنه جیان امروی دا باشترینه خوده وکیله 1500 بابت یل سر دف من هین خوده وکیله 1500 بابت سر مسئله نامیسه و ید برپرسا بس کوکا من دا طبیعت من دا مالا من دا پرورده کرنا من دا پرورده کرنا دیکو بابت من بو من ریکینا دانه من از بحث نامیسا خلکی بکم دازانیان نه اگر 1500 بابت الدف من و انا دم کسی جیوه ثابت بکد بله هکر هاتو صباحی مالا بارزان نما همی دف متنویساینه و همی دف من ویدیو کرینه او مسترین سکالای از صباحی بچم سروان برپرست یه پارتی مالا بارزان تومار بکم و از دجیوانا و بکم از سکالای برای خوب ده شاسوار عبدالواحد کیه و شاسوار عبدالواحد چیه و شاسوار عبدالواحد هات یا وکی حزبک دام از راندید وید بو ما چپ کرد اره بوچی ما باوری شاسواری بید آن بوچی ما باوری شاسواری نید اره دنگی خوب دینه شاسوار عبدالواحد آن دنگی خونه دینه اوه بسیار خال ایوان بروار گلک و جه خدای کیفام گلک و بسیاری هات خود سر شاده برای خوب ده شاسوار عبدالواحد وکی منو تا کره خلق کره کولانت سلیمانیه کره مروفکی ناوی عبدالواحد عبدالقادر کبابچیه ناوی عبدالواحد عبدالقادر کبابچیه هاتیه نیاسین و اف کره هنه سال 2008 نه اوه ها کلیاخو خلاص کرد و بو اندازیار آنکو بو مهندس شهاده خویا هندسه ورگرد وقتی شهاده خویا هندسه ورگردی عقل کابرای عقل کی تجاریه رابو هندک ملکی خوب فرود و پوی ملکی کمپانیا یک آوا کرد کمپانیا یک آوادان کرنه وقتی اوی کمپانیا آوادان کرنه آوا کری اف کسه وضعیوی خوش بو زنگین بو 6 هیوا ساله که 2 ساله میلیون دلار کت ندستی اوه هر رابو پریکا و شریکه رابو بو برای خوشی شریک آوا کرد هر وی دعم کرد و وی لایکی و برای وی لایکی شاسوار عبدالواحد رابو البری 15 ساله تقریبا اوی عرض چاویلاند مثلا 200-300 دونمت عرضی کرین اگر تو حضرت خوب که تو منطقه شارازابی اگر ما سالت نوتا مثلا آن سال 2000 حس کر باید 200-300 دونمت عرضی کریل دشتا سلیوانه یا باور بکه ند بونه 10 دفتر 15 دفتر بلا بونه 20 دفتر 30 دفتر نکشه شاسوار عبدالواحد اف عرده وی وصا جدر وی سلیمانی دیرش بابت سلیمانی کری وقتی شاسوار عبدالواحدی اف عرده هنه کری شاسوار عبدالواحد برای خدای باجر مزم بو برفره بو و باجر کتا لای عردوی چاویلانده تزانیانه شاسوار عبدالواحد رابو 2 عماره البرخ عرده خوب آوا کرد وقتی عماره آوا کرین او عرده پارچه عردی مثلا 200 بو 20 دفتر و 30 دفتر شاسوار عبدالواحد فیریان دزانی هنده قطعه اینان فروتن اوشنیکا پریکا کمپانیای خو فاید خو عرب و اف چاویلانده آوا کرد که اواویگا به 3-4 میلیارد دلار رجی تو ناکری دزانی نه
و كرا تلفريكو كرا مصباحو كرا ياريت بتشيكاو كرنا اوتيلو كرنا عمارة وجهة سكني كرنا جهة قشتو قزاري نافور لآواكرنو سيلاف لدانانو يعني تشتت انتيكا لآواكرن ويقاوي مصطرين جهة قشتو قزاريا كردستان العراق همية او شاسواري هاي وشاسوار فريكي زنگين بو وفريكي حال خوش بو شاسوار رابو كنالك عثماني فكر ناوی کانال NRT وقتی کانال NRT سرکفتن تدا اینای و بر خدای یه برف سیاست چی تو برف رخ نگرتن چی شاسوار عبدالواحد رابو سال 2017 اعلانا نوینوی کرو نوینوی آوا کرد وقتی نوینوی آوا کری شاسوار عبدالواحد خلقه کل دورو برا کن بو و خلقه کل دورو برا نزیک بو و اف خلقه هنه هیدی برف زیده بو نشو حتی افرو که شاسوار عبدالواحد بویا مطرسیترین تشت لسر بنمالا بارزانی و پارتی و افرو که شاسوار عبدالواحد بده هزار و بصده هزار لاینگر البادینان و هولیر و سلیمانی و کفری و کلار و حلب چه هید نماجی افرو که شاسوار عبدالواحد ید بجیتن ورم براین عزیز ورم براین برز پایتخت بنمالا بارزان یه به آوه هرن روژه 1000 تانکر آوه بدنه فقیر و جارا تزانیانه زبستانه شاسوار عبدالواحد یت نابجید یا کی پارتیه کی یکیتیه و نینه دف شاسواری گولان را دیچن مال ده آوه دنوان تاخد به آب و اوه کاره که پیروزه برای خوب ده شلایه کی دی دویت زبستان 10,000 عائلت فقیر دیسا او فقیره پارتی بیت یکیتی بیت و کمونیست بیت اسلامی بیت بو شاسوار نگیرنگه همیا پیگ و بی فرق و جدایی هر ایک دو جلیکانت گازا سپیده دته که هما بخو بشیتن هیوه که به اداره کت هیوه که بخو صبح خو پهل کرد اوه کارن گله کی پیرزن شاسوار عبدالواحد بو برنامه خوی 4 سالت حکمرانیت بجید اگر بتو ملت دنگ خوب دتمه و ام ببینه ده سالات شاسوار عبدالواحد ید بجیتن ام ده اوان با جو رسومات پارتی و مالا بارزان اخستین سر خلکی صاده 8 بو صاده 9 ده خلکی جعفی کن دیوی داره مصابت که کیوی خودت دف خوش برایم تو من از اگه از نوی خوب تا بیشم درستایی تو منیاسی مرزا بوده های بس آوسا تو مروی که چالاگوانی همه بحث عودی پارتا خوبه که یعنی رکلامه چه که برای من آنو که هسته گشتم یعنی نه ایلاد دجاتی مروی تیب گهینه یعنی بلکه که راسته گوتناتا راسته از گلته دامه بله وگاوه تیشکامه یا هشتا خلک نزانید که بنا مالا بارزانی هنده دزه هشتا خلک نزانید بنا مالا بارزانی هنده دروا بومد کرد هشتا خلک نزانیدن که مسعود بارزانی و کرو برا و برازایت خو 100 میلیارد دلاری دزین لو ما ام فقیرین لو ما ام بشولین لو ما ام کریدارین لو ما ام بی همی پیداویستی جاننه هشتا خلک نزانید نماجید وید کیوی بیتن هر شف دوباره کرد هر شف 100 باره کرد هر شف جیب شوازه کی وی بنماله شرمزار کرد داخل که بزانیدن اگر وکی دی بانگشا هل بجارتنا بیتن آنجی عبد بردوام و جی کین اوا بگاوه تا گوتی شاسوار عبدالواحد ابروکیت بجیتن که من ورن دنگی خوب دنمه برنامه ما بو 4 سال دست بکت چیه بجیتن ام ده اول یکمین کار ام دست بکن با جو رسومات ظلم لیکری مالا بارزان صاده 8 بو صاده 9 ده هوا عفی کن یعنی بگاوه گلک کسی تین خال ایوان 100 میلیون دینارا ضریبه یاد سر 100 میلیون خود من برای که هی خود وکیله همه بتعداید گهین تسری هیوه 12 میلیون دینار سر 16 میلیون دینار سر اب خود 16 میلیون سال دی برای من پیچینا بید و 16 میلیون آبده بجای که از جاره که هاری کاریایی بکم آن بو اوب کمه ولی تو بری خوب ده خال عزیز بری خوب ده شنیکا شاسوار عبدالواحد ید بیجیتن ورن دنگی خوب دنمه ام ده هوا عفی کن صاده 8 صاده 9 اده باشه هکر وگاوه برای من به فقیراتی و خولی عیشه 15 میلیون عفی بیشلای شاسواری ما بوشیدن چی دنگی خوب دتا شاسواری بلا هر پارتی بی هر کسی که آزاده حال کیوی هر کسی که آزاده اره راسته هر کسی که آزاده بس خود خود هر کسی که آزاد نی نبشی دنگ خوب دتا پارتی و جارکادی پارتی ظلم و زورداری و خیانت المکر
نب خود هر کسی که آزاد نینه به صفتی لازمه ام خلکی خود تیب گهینین دنگی خود ندنه پارتی دوید ام خلکی خود تیب گهینین بجنه پارتی تالان چیه دوید ام خلکی خود تیب گهینین پارتی نکرد پرورن پارتی نه هاتی نه دامه بکنه دولت پارتی نه هاتی نه دامه خودان کن پارتی اتاتین دامه رزیل و رسواب کن پارتی اتاتین دا اف پارچا کردستان و یکیتی کریه دو پارچه شنیکا نیو کا دیجیا تسلیمی لایه کی تسلیمی حشد شعبی کری لایه دیجیا تسلیمی جندرم ترکا کری دست خوش خاله کیوی آوساتو مروک چالاکوانی بچه مدحت اودید خوبی که نکو بجه هر اوه و هنه پکه کم زانم چه یعنی برزید رخ ندرستن بس یعنی تنو که بچه که نیش آمده بس حالا هر شفت تیتن خون همینه نفره کن او نفرن نو کل پش پرده گلک بخدن گهداریاتت کن مروی بد گهینه خاله کی یعنی تو مروی که طالبانی یا تو مدحت رکلام پارتا خوبی که و دستت خو من چه پارت نینن بو خاطر چاویتا جی و دی وکیله اس مروی سربستم یه بلاینم بس اس پشتوانه نوی نویمه اگر نوی ندرکت اگر ندرکت اف ساله پشتی 4 ساله دیده درکبید نکشه دیویا خود بردام به داویت ماجد کم و رز صلاح عزیز منی بلا سرسر من سرچماتی گرم خیر و سلامت برای که عزیزی خیر و سلامت هری صاحبی برای برس عزیزی و ده ویدیه دخوازمایی که کریم باور که از هوانان یاسم از نویرم هوا برگرم اما قصیریا من عفی کن و جا اوید که از یاسم اوید بوید دخوازمایی که بکد دا اسوانا نیهاد عبدالله کاده نیهادی ورگرم کاده نیهاد بو مچ بجید که وز دقیقه شاهو خیراتی نیهاد خیراتی خال عزیز هر ساق بی عمل دریج بی چوان خاله کی بی باشی انشالله سری من سرچاوا گلک خیراتی شاهو خیراتی شاهو هر ساق بی جیرانه که دیگه کبنم محل مزاری المحل مزاری سری من خال عزیز جاوی تماجی کرد عمل دریج بی سپاس بوده بس مد بیا بیشم خاله کی بی هندک میتین نه چش به صحبتیش نزانن بس پیشگیری شاسواری نه مثلا نسیدید نیاسم دیشته سر صندوق دنگدانه لای پا ایکتیه با گوتی از دی شبروپی و گوتی 250,000 دن من از دی پست شاسواری مخاری گوتی باشه ما تو شاسواری نیاسه گوتی ایکتیه یعنی حسابی که خودی وکیله گوتی کتیه گوتی چازانی کتیه شاسوار کیره ایکتیل کیره یعنی به حساب که خلقه که ملی پارید کردن یعنی اما چیه 250,000 گیبدنه $100 گیبدنه اما درست اما کش ناو بیتن مشکل ما آوه خلقه که نتیگه اشتیه حتی اف خلقه اشتیه بید وقت بیتن باور بکه خاله عزیز گوی خوب ده زانی از بو چید زانم خلقه که هشیار بوی گوی خوب ده برای خوب بله سرچاوا سعید خیراتی پسمام عزیز سری من تو زانی وقتی بری وگاوه ملای ود کرم بله فیسبوکی دا حتی بری 2 ساله بله باورش خوده بکه روژا پاشتر 2 ساعتا من پیدا چونه کومنت داد کرد 5,000 مروبا 5,000 جارا خبرت گوتی نمن دایکو خوش تا چه رنگ خبرات وید به اخلاقیت مت کرنه بله تو بری خوب ده ام بردوام بوی و ما ظلم و زورداری و خیانتا به نمال بازانی و طالبانی روش با روش آشکرا کرد و روش با روش جی به نمال بارزانی بخو خیانتا خو برز و بلندتر و ظلم خو بزیدتر لیکر آوه گاوه والله و بالله و طالله او کسید بری 2 ساله خبر گوتی نمن و گاوه تلفون آمد کن دا خازال بورینش مد کن
بیشم گوتن تبری 2 ساله و 3 ساله و 10 ساله جی حقیقت بون راستی بون من زانی ما برزیب تذکر قصیر یا معفیک برو بمه ما موهین افینه بس شیار بن بس مشکی خوب کن بس دنگ خونه دنه واندزو خواهینا بس زان که از شد بیشم بوچی از ورخنات گیرم یعنی باور بکه هاوی گاوه برای خوب ده 433 کسی جوره دا وی گاوه سحکی 7800 کس اجدر وی جوره گوه خود دنمن والله تو نبینی یعنی اش صدا هزارا اک دقیقه گوت نکا سقط نویسید نزانی اتشم باغم سعید والله از خو بکرم که وره باغ بکات چه هیا سرسری من مثلا که مروف زانیتن که مروف یشیای بی خلکی هشیار کتن و اوه بلگه باشترین بلگه که تو بزانی خلکی هشیار بوی و زاکه تشتش همیجی گرنگتر اوه برای خوب ده ویجاره پارتی چند ترسید بوچی؟ چونکه زانید خلکی هشیار بوی خلک دنگی خوناده تا پارتی مولا بارزان و اوه دلیل که دیه و خال سعید تو بخیراتی سرچاوا مام عزیز سعید دنگی مته داتا؟ هذا دسيت ينزل سمع بكريا تاش ما بس پیچک دنگی خوب بلن کرده باش بیتر كذا بتشنج ذا بتجيك نفسي نبخد الصورة بلا حالي بمسلك بقول كده لا كيس اره والله درسته محمد تو کنگی به دنگی من بلاوه که دمنیاسی کیرشی نبیگو بیتن دنگی من بلاوه که اچاویتا ماچید دمنیاسی که نه ما نه تو کره صالحی محمد صالحي محمد صالحی با چهار دنانی هستم با ما با نه تو ها سروا دستای مازم بای مامو هيرت باش برو حالته از گله که باشم توی ساق بی سلامت بی عزیز منی و دیکاته یا چوانه دیکاته مایا سعید دیکاته و ساقه تلفونك بوهات ماما لا تلفون از شما جلو میکره خاطر تلفن مش خاطر مراجعه كده تو باشه بله قسمه کرم طب گاوه بو ما چه هیا بجید سر بابتی کرم که لاز بو بسمام که خور بیجن ام خلق ما ولاتت ما همي شرق الاوسط همي ام ولاتت مروف کانه پارتی در خاکی اکاتیب در خاکی خود ویگا و تو دو که بی برایت اکبر مشلته بد برایم اکبر مشلته بد خلطی که بکرد پشتاوی گیری اجد پشتاوی خواهی گیرم اوه ام عشایرینه اروپا بو چی بسر کفت اروپا ویگا و هر کسی که خلطی که بکرد نابجد اوه کره منه اوه پسمام منه اوه فلانه اوه بلانه اوه قانونه ام خلق ما عادات و تقالید اول تشت بنا مالانه پشتی اینگه دوسکاتی و برواریه پشتی اینگه عشایریه پشتی اینگه وجالابته بیجم بادینیه و سورانیه خوده کای داشته بیجم پیغمبری ما بگوش اسمان آبد پیغمبری ماش اسمان آبد بیت ادهوی که نشد حکمی کرد پیغمبر بید پیغمبر تازانی آن نه وجا تشتک مینتن که مسیل همی عرضه خود ویگا و هر مصری هر ترکا هر وان دولت در و دولت ما خرد روات کن نینه ویگا و تو دبیجمتا پسمام هر با مدیر بلدی الدهوکی هر با محافظ تو دشی قانون پریوه بی خودتو نشی پسمام خود دبرایت خود نشیم برچ نشیم کپیشم دو از بوتا برچ نشیم بوچی نشیم برچ نشیم اجی نشیم هم همید شین بس دزو گندل نشین خال عزیز دزو گندل نشین دکرم که لازم اسمام خواه بیجم ام چاو عبدجمت عشارینه وقتی برای تاهات گوته تاوی شغلیت کت و بونکی اوه تو آجیکسل بون پس مامی تاهات گوته تا تو نکی تو آجیکسل بون خودی وکیل خودی او صحبتك دیه خال سعید گوی خوب دم مامی گوی خوب ده داز بوتا بیجم گوی خوب دمن برای عزیز ساکی گوی خوب ده تو وید بزانی سیمر بخیراتی سیمر خیدالا کر خالت عزیز سرسری من بود تو بزانی که کی اگر
اف مروف کانه و اف آغاتیه و بقانونیه و محکمه دانای بمپت آغای کی سببه؟ ما ام همین مشترکی دخالتی ام همین مشترکی ام همین مشترکی تو ساکه گوی خوب ده سعید تا بسیارتا گشت گوی خوب دمن بسیارتا گشت مایکا خود دقیقه که دوا بگیره دا از بوتا نبوتا بوا 500 کسی جوری دا برسوید نه بله خوب ده باشه ده باور اوید ها افکار مروف کانه و آغا و عشیرت اوه بنمالا بارزانی خائن و چته اینا وجوده بابه من اف مروف کانه نما بو و سر وقت ویدی مایی که سر وقت صدامی آغا نهلا بون صدامی آغا بنبر کر بون صدامی آغا به قیمت کر بون عشیرت کانشی نما بو مروف کانشی نما بو و هل بجارتن ده چه بیتن ده حزبک چیتن 20-30 دفتر داتا آغای ورا مروفت خو عشیرت خو دیف خو بخوهر هوب که صباحی شاسوار عبدالواحد بیت عقلکی و حزر و بیرکی یاسا و قانون و ماف پروراتی به ریکنا داتم که آغا وی کاری بکن برای برس برای عزیز گوتنا تا و خب دمن خال سعید وقتی از طاغم تجید بر من را باغوی ندنگی مت چیت نیتا چید و جا پیل دا از بوتا صحبتی بکم پاشی توشی چه بیجی هزرو بیرتا جدانه بذوید توشی خوب گوری هزرو بیرتو بحث تو بحث سردم مسعود بارزانی کی مدوید پریکان نوی ام سردم کلاسیک یه مسعود بارزانی و کرو برا و برازات بی خلاص بین مدوید گهورین بینه کرن امی وی داخوازت که این دا آف مروف کانه نمینید امی داخوازت که این که دا آقا یک تلفون محافظی نکد فلان قطعه عردیب ده برازای من فلان قطعه عردیب ده کره من فلان شغل بوم من بکه ورم محکمه تلفون حاکمی بکه بیشتر حاکمی فلان کس راسته یه خلطه بس هی تو جنابی تو حکمی دانی سر در اوه بوتا 20 ورقه و حکمی دادا سر مدوید اوه نمینید وقتی تو بیش یمن تو دشه حکمی دو که از ظالم مقصداته نه ازم بلکی مقصداته هر کسی که دیگه به دستالاتی ورگیرید بله ام دشین دستالاتی کین بله ام دشین فی ملتی وکی گلکی ریفه بین بله ام دشین قانون یاسایی بکینه آغال سرسر آغایش بله ام دشین ولات خوب پارزیم دستت ماموسایی که زانکوه بله نه دست مسعود بارزانیه که آن نچیروان بارزانیه که آن قباد و باولشته که آن مسرور بارزانیه که شهاداسی متوسطی یکی نینه مامو عزیز من مدویتم پروفیسور یک بیت وزیر کشتوکال مدویتم فیلسوفه که یه آبورناس بیت وزیر اقتصاده مدویتن کسی حاساس جد کسی بیجا ام ملت که پریکا مالا بارزان ام نزانین گلیشی خوب که اینه جه گلیشی دا گلیشی ام نزانین دانین جه گلیشی ما چاو ام دزانین کسی شهجی دانین جه کش هجی بله اوه همی کت مالا بارزانت کد باب من مالا بارزان ده صلاته که خائنه مالا بارزان اف عشیرته و مروف کانه را کرنو و تو دوسکی و تو برواری وره دوستکی ناسنامامه برواری ناسنامامه سندی ناسنامامه اوه همی خیانت مالا بارزانه اف قرش و قیوارا یا جهر خود کنه نفلش دوسکی و برواری و کوچر و سندی و گلی و فلانو بوانا دا دوید ام بمپیب که دوید تو نبیشی کس نشد چوا کس نشد تخیره اوه چه گوتنه؟ چه نابید تو گوتنی سر لایفی بشی؟ گو کس نشید تو او دیبکت اگر توی عقل بید و ترکه که بید اگر توی زانا بید و ترکه که بید و تو بشی و گوتنه ور بگیری فرشید بارزانی فرشید خود نزانا ویتا چه خاله فرشید چه؟ فرشید کار از فرشیدی ور گیرم فرشیدی فرشید کیه؟ اره خال سعید و تباوری هبید که ده گهوری نکنن و تباوری هبید که ام ده شین سروکاتی والاتی خو کن شوانگو باش شب باش سر چاوه هاتی گه باش خال گله کی باشم تو ساخ بی فرمو رخصته اونی او مایکوته یعنی همیش چک باخه فیلم جا گلهی برن بخصی خوب بس بزانید اگه از بخال خودش تکی بجم یا ایکه سر من و سر چاوت مهاتی یا دویجی توی آزادی تو چوا تو بروانیش کیب کی توش کی نکی بس دویت تو تحملا برسفجی بکی یعنی برسفجی و وکی تجی گوتی چارچوبه ریز گرتنه دا کرم که
بلا آخفتن بو ما هر دو کابی نه بس بو رخیگی بیت اكيد كرم که بلا والله مسألة عشيركانه بحثي تا في آخره بو بلا السبب باخذم مسألة بله. عشيركانه كرت هاتوه هاتو من بيت عشيركانش تشتاكي جوانه وناسنامه كرداه منویت از بین موکی اروپا بین کوین سجادو کس مروه خونه ناسیده و اوه یک بله یادیش بود جناب کاکشاسواری از بود توصله بینم یا شرکات یا پشکا جاویلاند که حقی من خواریه يتخوريا بله انا بو منينا مره بدف شاسواري وست دو سه تلفزيون اكيد بارتيجي قال خوبه وبيجي فتا باريت من الخارج كاب در ما مش علاقته ما في چنده ويا چه سوین سامنینه من منو حواله که خوب ما میکو میلیون باشداری کربو و خلک سلیمانیش گله که باشداری کربو پشک توضیح کردن هنگی بله و زور مظاهرش دجی و هاد نکردن تلفزیونیش او چد گوتینه دا صلات هنگیت هنارتی دامن کم کن باشه که من وصله های تواصله دا من وصله تا چاویلان دا مورال سری دیواره اگه از دروها بکن مرحف که وصله من همه کودو تشتی تیل سر من شولات دا صلاتیه من پار خوی یه دایل بری که خو من دای از هاتی که استفاده کل پروژه تب کم باشه تحقیق من نخوار بقیه بیمینیش دنگ داباته بس عزیزی من و تو فنیه وکی تنسا تلفزیون طاخفن آخفتن یا فقیره همه مروف شن بکن بس کردار یا زحمته گوران حزبا گوران وکی چه بوی گلک دجاعتا پارتی کرو دا سالات کرو از کابره که بارزانی ما الحمدلله شکر بو خودی که از پارتی و بارزانی خلق کری ما ده بازاری همی به گوتنت کرد ما مستفیدن سر حسابی ملتی والله تو راست بجی ما بوین و نابشن بله تو هر بره خوب ده سری گجبر و فقیر نان مینه بخود نان بله خوب ده کره مسرور بارزانی هفت هیوا 3 میلیون و نیو دلاری نزدیک 4 میلیون دلاری بو هفت هیوا الکره خو صرف کردن حتی زانکوه شهانه خلاص کردی بله خوب ده از واحد دو گوتناشی برسواته دم یعنی تو بجی عشیرت تشتکی جانه و ملت کرد حوصای رابوی و ده حوصا مینید نه حوصای رابوی بس حوصانا مینید چونکی ملت یه پیش کوید دنیا پیش کوید گوه خوب دمن بس گوه خوب دمن منو تا قصا خوی کرد تو جی پلاس آخف نخوب کم بلا بس خرابیتی دا خرابیت دا طبعا او خرابیت عشیرت دا چه جارات تو پیش نکوی اگه هندی تو نزدیکی عشیرت گریه بی و هندی تو نزدیکی دیانته بی او هر دوک هندی تو نزدیکی عشیرته بی و او بوتا بلگه بیشن بس از بلا گوتنه نکه گوه خوب ده عشیرت بیش یا جان او سیستم عشیرتی بو مالا بارزان یه جان راسته دستیتا خوش بند بو پارتی جانه بو دستالاتی ور بگریتن اره والله سیستم اگه رکو پیکه الگور بجنو باله نشیر و مسروریه اره بخوده الگور بجنو باله نیهاد و سیهاد و فلانو بوانانه برای برز اف صحبته راست از گفته دا بوای جانه بس فقیر و جار ده هر بندست بند ده هر تخولی سر بند ده هر فقیر بند برای خوب ده توی دویجی بس دقیقه توی دویجی از بو تواصله بینم و شاسوار پارت من خاری از بوته ها اوه قرآنه هی یال پشت من از بوته قرآنه بینم دست خل قرآنه بدم و اوه 8 ساله پارتی مالا بارزان و از وکی پیکفت شهید وکی پیکفت سنگری پارتی مالا بارزان پارت من خاری و معاش عیال من خاری از بوته واصله بینم که اوه اش سالا 2009 وره پارتی مالا بارزان نفتا کردستانت فروشید یا و فقیر و جارا که خوینا شهیدت ما هم میاد دزی از متواصله بینم که اوه 33 ساله پارتی مالا بارزان مسعود و کرو برا برازایت خو یه داهات یه ابراهیم خلیل هم میاد دزیتن 1 سنتی جنادت ملتی از متواصله بینم که 420 نوعیت باجو رسومات و گمرکا مالا بارزان یا فقیر و جارت کردستان استینت 1 سنتی جنادت ملتکی
از بوتا وصل بینم کو پارتی و مالا بارزان 2 میلیون برمیلت نفت روژه بوریه و قاچاق فرد که ترکیه و ایران نفت نادت عیال شهیدا از بوتا نفت بینم کو ببوره از بوتا وصل بینم کو پارتی و مالا بارزان چند دهات کردستان همیت بت و دزیتن چه بوتا چکیش وصل بین تو ساکی شنیکا گکو شنیکا هنده این ابروکه شاسوار وکی بدیله کی یه هاتی کو وکی توزانی وکی چوا بری که پیغمبرک بو ملتکی تا داکواش عذاب ظالمکی خلاص کرد افرو که رب العالمین شکرش بو خوده کسی که وکی شاسوار و نوینوه یا بو مفره کری دامش ظلم و زورداری مالا بارزان خلاص کرد افسو بازداری خودی نه والله اوه جاوه المليون اکی بیتن سبه بیت 3 میلیارد دلار تو بیجی چنون میلیارد دلار بکت بلا توزانی ده چلوان میلیارد دلار کرد 100 میلیارد دلاری نه 100 میلیارد دلاری نه ده 5 میلیارد دلار بخون بد دزید وی 1000 جارا عافیت بن بله ده 5 میلیارد دلار جیدت ملت خو خر وکی شاهی شاه ده جید پارتیش درست وقت پارتی نه وگاویا پارتی جدایا یا پارتی جدایا و نه پارتی 3 سال نکه سایکل جماعتت که نکنی وچ گوتن نکته گوتی وگاو پراستی پارتی نه ما جماعت کیف خویا جماعت لخودی راضی نه پیغمبر راضی نه همه کس هر ناراضی نابن گویا خوب دمن سایکل مسرور بارزانی سال 2018 45 کرسی که سختکاری هات بو سروک حکمته بری ببی سروک حکمته طبعا برنامه ویل گل بابوی دانای بو و به جاره مسرور سروک حکمته اوی چکر بو 2 سالا بری هنگه بریار هات بودانه رابو سیجه آوا کر سیجه خلق فقیر و جار اردواب صدا دونمت اردی مسرور بارزانیش خلقی ستاندن بیک و سنتکی جبدته یکی و رابو چکر گمرکا سیجه و ساحه تبادل داناویدر که 6 وقتی هاتی بوه سروکی حکمته 6 صده او داهات ابراهیم خلیل نقلی سیجه کر گوتی قرباله خال سر ابراهیم خلیل داکو ام سوکتر لیکن ده بلا 6 صده بیتا سیجه 6 صده داهات ابراهیم خلیل اش سیجه تیتاور گرتن 1 سنت نبو پرلمانیه نبو وزارت مالیه نبو ملت کرده نبو فقیر و جاره نبو هیچ کسی کیه همی بو بریکا شخص مسرور بارزانی نه خال رخصته بله کرم که از بیم تو کسی که روشنبیری و کتاب وخینی رنگ میجوی شارزابه شیخ عبدالسلام ایکی کالکنگی کردهاتی کریه و دوا حق کردهاتی کریه و نیا ما ساتو قصور ساله و بنامالا کردهاتی ها کره جناب سروکل 16 سالی و گل دایکا خوی کتی از زندان و شکفت دایک بوی یا مزم بوی بو که بو کردهاتی هنگی چه پاراتش نبون و اون نه گو هم بیجین پاره ایت بو پاراتیت کت همه زانین حکمت اکا دولمن و که مایاهای شاسوارت بینیتن و که گرگ اکی تماعی دای و پاره اوه یک باشه توید بیجی شاسوار ده 100 میلیارا 50 دی بعد 50 دی بو خلکه که تا نزانم چه آها من گوده تا پارتی شاوت کردن ونیا ما باشه پارتی و نام پارتی یا 100 میلیارات بد یا 2 دینارات ده خلکی 2 دینار نه 100 میلیار یاد بد یا 2 دینارات ده خلکی کا چه خودی اکل هنداف سریم کسی دورو برد خو خودی اکل هنداف سریم بلا ما بود دنیا که چند سالی وجدان خو نفروشین و القیامت همه شاهدین برانبر و آخفنه و کام بری خلک دهنه کیوه و بنامال شهید و بریندار دای همه زانین و بنامال الکیری هاتو یه چت کرد نه کابو من ناوی شهیده که مالا بارزان بشه یک شهیدی بتنه دکرم کرد کی؟ صابر صابر و عبیدالله و لقمان مسعود بارزانی و ادریس بارزانی شکایت لیکن دف صدامی گوته اگه توانه کشی هم هیچ جاره کل گرتنا رینین اوه نه شهیدت مالا بارزانن اوه شهیدت ملتی نه مسعود بارزانی خیانت الواجی کری باب من عزیز من بحثی چت کری تو هره خوب بحثی شهیدک بله اگه ملکیره گویا خوب ده برای خوب ملکیره شهیدک دابید برای من بویا پسمام من بویا خاله من بویا کرمت من بویا گندی من دی بویا عشیرت آدی بویا یک نفر جسالا 16
هیوا 1946 حتی افروکه یک نفر جمالا بارزان شهید نبود چپرکی دا خوب برینداجی نبود از کابرا ایک باشه نفری وجی اشمالا شیخ بینداری کو شهید وجی برای سروک تازش یل سجی و افلیج بوی اوه بیتا چه؟ وجیه برای سروکی اخباری بو ارشد زباری چون گوته وجیه برای سروکی مفرزه که مالا بارزان و هات دا طولا خول هوا وکت میسل هوا بکشیتن هشیار بن و هشیاری خوبن یکسر اوید چوین دف امریکیا یا گوته هنده کسی هاتین ده داخلی میسل بن بکشتنامه اگر وصابی دا ام بشین سوریه بخوب روین او دیکن اوانا طیارت فریکین الویدر که وجیه وان و مفرزا کو یا کو چند کاری که تروریستی بکن وجیه توی دای برین داد یعنی هن پیچه بوی نتیار امریکی لهوای پنر نویری الواجب دن بالضبط نه بکوکی کاری که تروریست یعنی او تروریست ها خاطر بالگانینه نه به بالگان مرو جمعیه بافرید من بالگانینه خودت بیشی ایک یا 16 از زانم نه تا بالگانینه از بمتا مامو وجیه چو بودا ارشدی قارکوی و لطوی کشید مامو دا طولا خلق یا قدریجانی فلان و بیوانا فکر ما وجیه چو بود جبهی دا حقی کردان سینید آخفتن یا فقیره مروف شد همه آخف نکاب کرد و پاوید همه شن آخف نبکن نه هر کس شد آخف نبکد بس هر کس نشد بلگی بوتا دانی تو و بوتا معلومات بر سبب داتن عزیزه من اگر هر کس شد توش بی بلگی تووی توش بی بلگی تووی نه بلگی تووی بوتا بلگی اینا بجمتا اوه چوبون دا لطوی کشن اوه چوبون دا ارشد زباری کشن اوه تنه چوبون دا طلاقو وکن مامو و محمد خالدی فریکر بو وجیه نه مسعودی جی محمد خالدی فریکر بو یعنی وکی محمد خالدی گوتی وجیه هره جناب تلویری بوی اسویره که با معلومات تاین مامو من ما بری وگاوی بوتا ویدیو اینا داره ما جناب ملویره بو بلش سپای بارزان بو من معلومات هاتی سپای بارزان آوی سری اش سپای بارزان ویدیو بو من هاتی کو پارتی بری دو هیوا پنج پکه دو اخسیر کرین ایک جیب اخسیراتی یک کشتی و دو جیب که شهید بوید بدر که سب شهید کرن و دو جیب اخسیراتی باشه بو مسئله پکه گنده من پکه که جن و زاروک خانی دا صوتن باشه معونه کرد بود که کشتن که صوتن کاتا چه بلگه هنه اول کیره چه قرآن الهنداف سریتا پکه که صوت درسته از ویجی شرمزار کیم از نابیشم از پشتا پگه گیرم که نه از وی صحبت یعنی افروکشی من افتزانی افدیو آگیر بردانه ها وی حتی چی تشتیوش من از اونه یعنی بچوک و زاروک بون و جن یا کرداروش حالات بو شوک یه ایره کر بو یکی گنده ما هر دکتی دا صوتن زاروک لانکی دا دیگه اشتی بله ما او جنایت مقابلی هنده کو مسعود بارزانی امر مسعود بارزانی پاراستن و تایبت فریکر سرگنده یه نابیویچه حسین آقای سوریچی گندوی تخت کرد و مال و عیال و هلانت بن آخدا ما فرقه چیه اما اولی جریمه و اولی جریمه یا من بکی از دفاع الحکم فاتت دشمنات یا پککی نا که جندرمه ترکابینه سری کر رجاری؟ نه پککی سنوری پککی هاتی سر آخام از او عمر من بو 30 سال من گنده خونه دید که پیخامی پککی او نه گناهه بله گناهه او زربانیل کشتو کار و آبوریا کردستان داد ساگه از بوده تشتکی بشن بلا ام واچه رو کچیوانو کنه بشین چونکه حتی سپیده تو بزماره که دیواری بده از چاند که کی پیوکم و دوی چاند که ترجیجی کم سر خاطر چاویته گوی خواب ده بلا ساگه بس تو نراست تو پشتا دجمنا تو پشتا ظالمه یدگیری از الگل مظلومه از الگل فقیر و جارا از الگل نگی آزاد گیرم او آخه آزاد گیره کنو که شاسوارک بخو آزادی تیدا حزب داد نیتو و بانگشه حلب جانه بخو تیداد کرد اگه به مالا بارزان سال سال پیش نو که کرداتی نکر با خبات نکر با فازا جنابه تب آزادی نت رونشتی شاسوار آزادی نت تاد خباتب کرد شاسواری هاتی سر آخه که آزاد و حاضر بخو حزباتیت که تو تاخوی تو درویا تاوی تو قصد مازن تاوی تو و چاوی ول میلیون اکامن و ایکی دی بگه یه بره باشه اوه بیت سوی حکمتا هود دولمند و خیر و بیر اوه دی هنگی چی کرد
باشه شاسوارها او نبو ویدیویت اندامت خویت پارلمانتاریت اخلاقی بلاف کری و هر نه شلت که وصاني نه باشه به بختیه کاش لای پارتی وات یکرن الفيديو به اخلاقی او بو او برای مسعودی نهاد بارزانید بو دنیای خرکیات یا بلا بکرن والله ورا دی بو تمام پارلمانتارا اینم که ویدیویت وان گرتینه نه نگرتینه تو بو تو زانی چوایه از گوی خوب دم برای خوب گوی خوب دم اول که چکه ناوی شادی نوزاده اول سال 2018 شاسوار عبدالواحد اینا گوره تو عربیت یا باشه وره تو کچکا چلنگی زیرکی وره تا پیش بخم وره کرم که عربه با تکاندید که این با عراقی گوته باشه شنیارو میره خود چنه ها؟ شنیارو میره چه بود؟ از بوتا بحثیوات که مامو شنیارت نف صحبتا دانه بو میره دی بوتا صحبتا سر که شمسدین جی کم شاویتا دی ماشی کم گوی خوب دمن داست اولی بوتا یا شادی نوزاده بجم پاشی دی بوتا یا شنیاری میره جی بجم گوی خوب ده برای خوب شادی نوزاد او سرکوت شمسدینه او گلکی دی رابین نظام چطورش رابین از نه 8 پارلمانتر بود پارتی وقتی اوید هنید بنا کاندیدت نوی چنکی زانیتم پارتی پاراستنا پارتی دچیتم پارال گل بجی دچیتن وانا رابون معروف بله اوید هنید دکو وانا بکرن گلک کس جوانا دویتن بین سیندکی بخون کو خیانت شاسواری و نوی نکن اوید هنیل برانبری خوده و برانبری ویدیوی که ده سیند خود کو از خونا فروشم و از ناش بلگریش حزبک آدی از ده بم پارلمانترا نوی بدل سوزی العراقی یعنی حزبک دیکتاتوریه آزادی قبول نکرد نف حزب خدا ده گوی خوب دمن بجاده از آخفتن خود خلاص یعنی پیشکیه ده هم یا کلام چکتنده گوی خوب ده من عزیز من اوه صحبتك یا وصانینه اوه گوی خوب ده از بوده یا زانی خال خود راستی ها بس دقیقه ده از اوه صحبتی بکم دا بو خلکی جی رونگ بیتو آشکرا بیتن بله خوب ده برای تو هیب ده خو آشکرا که خال یعنی که اوه از نمیت تو خود بیشی از حزب آزادی قبول نکرد بس دقیقه که خال ناویتن جی نزانم خوینم عزیز من فرشید گوی خوب ده فرشید دو بسیار کرن پیل دا برسوات ابنم شاسوار اوه نبود برسوه بوان 600 کسی جوره دا بگاوه 12800 کشدر و جورامی گوی خودانه خود وکیل کره که مسعود بارزانی بگاوه جورامن دا خود وکیله گوی خود دتا منوته گوی خوب ده او بخوب باشی باغ و دسمای گل لا قدره تگیرن گوی خوب ده برای خوب تاکه اف کاندیدت نوی دویتن سیند بخون که خیانت شاسواری و ربازا خود نکن مجبورن ما موچن که باوری کسی نه خود فروش گوی خوب دمن گوی خوب ده ربازا کردایتی ربازا فقیر و جارا او ربازا که افرو که بومه بویه درگه که خداوندی که مش ظلم و زرداریا به نمالا بارزانی خلاص کرد چکری قمی بو تکر بیت تو معاشه که ورگری بس بو خلکی نه بومه نکریه نه بخوده نه چه معاشه داتا من و نه چه بومه کریه و نه ممنت به هیل اوروپا ده چه معاشه داتا من ما نسلیه که حزبی هیه ما تجارت هیه بس گوی خوب دم گوی خوب ده برای خوب اپوزیسیون هیچ دنیای بو خلکی نشد چپ کرد دست حالات ورد گرید کارت باش کرد بو کار خلکی بعد بو کار عزیزم مادام نشد چپ کرد بو کار بله گوی خوب ده از مایکاتا گیرم داتو مجالی بده من چونکی از حسناکم از نه آغوم و تو نه هلی از باغوم و جور بیام بید و تا بسیارت کرین از برسواته و بوان 13-14 هزار کسی جوره دا از دی بیجم شاسوار عبدالواحد چونکی باوری بوی نما بو بری هنگی کادرتوی شلای پارتی و هادبونه کرینه نزان یا نه چه کرن گوته ورند و تنسین بخون کو هین خیانت المناکت سر چابا همین سین خوار اکشواناجی او سر کف شمسدینه بو اکشواناجی او شادی نوزاده بو وقتی اوتنه هر اکی 4-5 دفتر دلار جلیهاتی نصرف کرن نه پرلمانترت نوینوه بو بغداد نکاندید کرن سال 2018 نزانی 8 پارلمانتر جوانا پارتی چو پاره دانه گوته ورن مانت شاسوارت بجیت نیوکا معاش هوا العراق بو نوینوه نیوک جی بو هوایه گو بله گوته ورن معاش هوا همی بو هوا او هرش باشه 5 دفتر دلاری او بونی که این ود گرن او 300 میلیون این ود گرن او جی همی بو هوا 7-8
معاشت حرس و سایق و همیجا اوشی بو هوا بس نوینوی خود دیر بخن همیا خود دیر یخن شو گوته بانه میاسید خاری ما ویدیو جی چکی نه دوره شادی نوزاد تو کچی وره اعترافه که بکه سر تلویزیون آن سر گوتنه که برانبری هندک تلویزیون و روزنامه وانا بیشه شاسواری ویدیو سکسی جیت بو ما چکرین و ام تهدید کرین کده بالا وکر باباشه بانه شادی نوزاد تو چوی و تا خوب کره تا خوب کره لش فروش پیش چاوت خلکی بابو چی شاسوار عبدالواحدی ویدیوات سکسی بالا نکر هکه تو دروانه که هکه تو ندریه و تو عیبش باب خونه که او چه تربیته عینی صحبته حال من ایکی وکی سرکو شمسدین میره شنیار انوره تظانی نه ما شنیار انوره جیس بده حتی ایواری نعلت الگوره جلال طلبانی ندکرن وگاوی هاتو وگاوی کاندیدا یا جلالیانه و از سر قرنتی یا پرخ باولی و قبادی و عزیز من اوید هنه تو چه بحث ویدیو که چکا بگناه که و که چه بکه لش فروش و فلان و ببان بس تو نشه بحث ویدیو نیهاد بارزانی که چندا به اخلاق بو که چا نیهاد بارزانی 3 جارا تلفونا مکی آمدی که گوته تا چند دفتر دلاری دیدمتا بس به ویدیو بالاوه نکه برای بریست نزانی اوا صحبتا نکن بگاوه تو بره خوب ده مالا بارزان 100 میلیون دلاری میلیارد دلاریش مدزین یت خارینش نکات بیاد بجی والله شاسوار عبدالواحد 10 ورقت من تخاری هان میلیون کامنا خای نب 7 ورقه جی یعنی هندک صحبت تاین پروسیش نکفته عقل مروی برای برس اف صحبت تنه بگاوه تا بری بگاوه جی صحبت کر تا گوتی ما که شورش کریو ما که شهید داینه خود مالا بارزان یک شهید ندایه خود مال شیخه خود نتو خود مسعود بارزانی خود مالا مصطفی جی ساخ بید خود وکیل نشد ناوه یک شهید بومه بجید بر سوامن بشری نینشوانا و تو بره خوب ده افروکه ملت برسیه افروکه ملت بگازه افروکه ملت بمعاشه افروکه ملت به همی پیداویسی جیانه والله ما شورش کری کرو نعلل بابه شورش بکن بن هکه بر همه وی از برسیبم نعلت بابه شورش بن اگر ما شورش کر بید افروکه منان نبید خود من ام به معاش بین ام به خدمت گذاری بین ام کریدار بین یعنی شورش بوکه بو چه شورش ما کریدا برسی بین ما خل شورش کرد دا چید بیت دولت آن خل شورش کرد دا بنا مالا بارزانی بید او بچید کوری بید کوری بچید نوی بید نوی بچید نوی چرکی بید و ایک دیف ایکی و ایکی دزو گندل و خرابتر اول ناچه بید برای چه عرضا اول چه دنیای نینه برای برست اول دوید بین گوهرین و دوید ام گوهرین و دوید ام وانه هلین و ام دوید و ام وانه هلین جی و اوید هنه دیچن و دیچن زبلدانا دیروکه دا چنکی واد دیروکه که قریج آهی واد دیروکه که رش آهی بلا ام وان حواله دیجی هندکا بیدین اثر مایک دا صحبت بو منو تبتنه نبیتن خالص لیوانه خالص لیوانه تو گلک خیراتی کرم کرد قالك اما چیت کم گلک ممنون ریز صلاف بوتا و همی مهوانا بابو برا خودی صحبتات خوش خالی وكي بيجي خودي قوتي بدت راستي تهيش بسر خوابي خالي تهيش بسر خوابي بلا قالك لا بيجيت بيجا از چه بیشم خالو منی وقت بیشن گله تاین کشتابم وان به حکومتی دگرن یبرا منم حمید بینن و همیش سومالیا نه هاتن من همیش کردن همیش شویریت هاتین از بیشم حچی حالی خوش بتر خالو کردستانی گازندان ناکن تو دبینی اویت هنی از نه نیاری وان من نه نیارت من بس مروف حقیقی باخر بتن کی بتن بابي مروفي بتن نحقية بكتن خالو دي مروف برام بريوي سكنت هفا راستيا يبغي غيرات بت بجا رضا صلاف این چاوانه سیدا کی بیت باشه سرسری مخالص آخو سر چاوت من سیدا کی بی اس محتاج انت پاران و خود چایخانه که زاخو وکم چگو پیالا چای چه دفتره که و از دیگه برای فرشید چی اده پسیاره که جیکن باشه کره نچیروانیا کی اول امریکا تخوینه تو سال $200,000 باش اف پاره حق مر بیرم انا مصطفی نه اوی سعلوگی اگه تو بشه جوابم بدخال خدا انت بن دیواره آنجا تاج 3-4 راتبه هنه اگه نه تو پشتو به حزبات دست ناگیره بحثی کیت کی خالو
من آشتانی ما هاش ابی خواره خدا نقاط و رباط و هکا 24 راتبه هنا برای کی بی هکا نه خود پشتو حزبات دزنا گرت ما هم جواد بيجي خالد نه او معاشرين بلكي وا كومبانيا تاين خال قالوا بتشتغل بحكومة تدقر حميل خارج خالي نقطة نهي الصالح حميل خارج تدبيني حكي ديت ألمانيا يا بريطانيا يا يان بان عردايا بجماعة كروا صابت الخوشبت وبحجبت آزاديها يا فاتوبيشنا زفري خدي درام حميت ربيش نخوشية إيش بير ظلمي هذا راستي برا وبيجي جيت باخ بيجي ده مش تتهي ناخذ تبقى ده مشكلة بتشيبتن عالم البيع الأوروبا نبرد باخ بتلاي بتدا نبرد برا ورا كردستان ورا كردستان باخ منظمة بين كردستان نشن باخ بين دي مكوجن ما أنا برا راستي خالو وحيلة وكيل بيجي حيلة بانزي خدي وكيل شو بانزي خانة كي بكي بابت من بدر كده خدي أنا بملابي خدي وكيل بحق خدي أبي شو اللي كان عامل قلت من أبي ملايا أبي كتنا بانزي ده خاله بيجا بيمرو باري كيها بتن بدي بيني رجل خطبة حمي شارع فالا حميت شو جامعي ويدي ذكر كيا كي دي زياد كت كي شو اللي بيجي كت بنازم بيجا زحمة شو لوان بس عندي هربيجن كلام كبرى كلام كه خود خالی کی مثلا مالا بارز و بارزانیانو که من خوب باب من شهیده از بارزانی من شهیده جناب سروکیه و از شهیده جناب سوا حسیبه والله شهیده کردستان نه بجا شهیده حزبك شهیده حزبك من او حزب یا کرداتیه خاله من نه خدا کردات یعنی دژی کرداتیه که فرشید خاله کی وقت مالا مصطفى رحمت به و ادریس و شیخ عبدالسلام که صد قصور سال پیش نو که وا کرداتید که هنگی چه پاراوتش نبون از بیجم اگه مروف خود خودی نکرد والله پا نبون بله خود پارش اسرائیلی ورد گرتن هنگه اسرائیلی ورد گرتن نه وقتی شورش هفته پنج جی تک شوی مالا مصطفى 7 مليون دولار هنگه 7 مليون دولار هنگه يعني تبونا 700 مليار دولار برن وشو ايراني وشو كارج رينشتخار وكي سلطانه بعيال بجيا شو كارج رينشتخار يعني بو كيف اخو شو هنگی دايكو بابت من هر كتابه دكتور محمودي بخوينه وقت تبيجيتن ام سركرداتيا كفاشل بوين قلت اس شو مدف مالا مصطفى يقول قلت شاه ايراني امداداتش ما قطع کردن بله اما فرزید خوش کردستان قطع نکن ام دل دجی صدامی بسیار راوسین صدامی چه قوت نمایه ام دل بو سلاحی کرید نه راوسی او کردستان چول کرو خود میرامت تازه بچیک بم دره گلیه دو که من هر دو چاوت گری و منو برای خو دید وقت پیشمرگت هاتن برنویت خو تونگت خو تاوت نت پشتا مسلح هذا و ورقه که دای رقمه که دای علی صدام شم بخو 18 دینار ورگیرن اما همی پشکستن و تاکت و اوی دیجی دا گوی خوب ده مالا مصطفی ادی با اوی اخفت نجی بجم کامل من چوالیان گوی خوب دادن وقتی من خوب ده خوده وکیله شورش تک چو و مالا مصطفی گوتنه که سقط کرد مالا مصطفی گوت او شورش تک چو هر کسی که بخوازید بشید خود تسلیم کرد نه خیانته و يعفيش لاي ما فاوكي شورشه وهر كسا كيف بيتن ينشتن بشيتن في حكمته بلا بيت ايراني ودشين ايران ما بخدان كتن مامي من ناوي ديواليه خود وكيله البيسف كي مامي من ديوالي تشيتا جندي وقل في خبريت بيتن تمينيتن هزرت خود كات بيجيتن ايبا اسهند ام برف دولة بون تشوين وشنيكا اسراب بشم سري خوشور بكم وتوقع خو تسليمي بأسياب كم وبشم معاش بارد بأسياب بخم والله اسوانا كم ايبا وكي ديجي بيجيت باولا من 5-6 عيال جيت هين ايبا ادي چاوا في 5-6 عيالي 2 دينار بريكا مدانينن الرابن بما ايراني وفريكو ربارد هندا ديل اونا من دواركي حاشوي خبري هوا نم حسبكي نهستركي دبي عيالي چاوا بيا بما ايراني
يلا افجي ازفيجي قبل رخصته ناكم خود مامي من مايكا خار راست عزيزم دافي قلت نبكم مامي من ديوالي بسفكي هر بسيار بكم في تاريخ مامي بخوينن مامي من ديوالي راد بيتشيتا سربانه يه بلاي به پلیسکا بلایجی پاییسکا من چند بین درشکا یا ابدیه اجبر راد کرد و چی تسربان بلای و گازی گندیات کرد بجنه گلی گندیات کسک شوانه بیجن دیوالی دینه آن دیوالی بعقله دیوالی شکرت پرورات یا خو دلسوزات یا خو ام برف دولت بوند چوین بگاوی ملا مصطفایت بیجیتن هر چی بچید خود هستیم عراق بکتی آزاده یه ویجی بلابت بچیت ایران دی سالوی رژی آزاده من پیچه نابید عیال خوب بم ایران خو خدان کم و از سری خوب و بسیاجی شور نکم و دبانجا خوش بر خوی نادر و گوته از من بریار یادای از دی خو کشم و من پشتی ویش کستنه جیان نوید هندی گندیا گازی کره نه مام دیوالی نه مام دیوالی نه هواره نه بیوانه دبانجا ویجی سمید بو اوت مازن او دبانجا کره جینیکا خوره و شقینی جه اینا و مام دیوالی خو شهید کرش بو خاطره چه؟ بو خاطره هندک و کرداتی و دلسوزاتیاوی ها گشتوی قناعتی که خوب کشیدن ابرو که ایکی وکی کی ویدوس کی جی برازا و آنجی نویه وی دیوالیه آنجی پرورده وی دیوالیه یتیتن لدجی دزو گندل و خیانت بنامالا بارزان و طالبانی یه وی کاری بو فقیر و جارت خود کتن و اگر از بزانم ده ایمه کشتن و شهید کرن جی ده بردوام بمسر وی کاری وی خباته نماشی دویتن ام پیک و دجیوان دزو ظالما بگیرین نکرک که فرشید توی مستفیدی بابه من توی مستفیدی بس گناه بوده جریمه تاوانه خلکیته برسی بید چونکه توی مستفیدی اما جاویت خلکیته نبید هر بره خوب ده خوشیدی ها بید بارزانی چند رزیل و رسوانه هندی خلامک هندی خدامک ناف ماله کرت مسعودی برازایت مسعودی کرت یت مالا شیخه همی خورشیدینه برسترین کسن ناف جاویت مالا بارزان خالن كتبه دي جوران اجنو هلن كاس بو خفيتنج ما جارينو ده نما يعني نوي نوي اوه يعني ساعتها نوي نوي اوشي ما اسخونا نوي نوي ما نوي نوي ما وتوي بونجشي بو كردك متطاغم از پشتوانیوات یم از پشتوانیوات یم جبر ظلم و زورداری مالا بارزان عزیزم زاني خال مثلا چون ایرانه مروف و شورش و بو کردهاتی کرنه و هر آرمانجه کادی مروف هبید مروف همه جال هیرش برنه نابید جارا های تو مجبوره و که تیره که زیادتر خوب پاش بکشی دا آرمانجاتا باشتر بیته پیکان و نیوه که خرابترینه و خراب مروف ده خراب هل بجیرید مانوه هنگی پیشمرگا لیره یعنی نمانا هیچ پیشمرگه که ند ما و دای که بابد من هنگی که آواره بوی حتی الحدود داشت چون صدام طوب لید دا یعنی بشوه رد کتن تیگهش لید ما وهینگه بی نو کامت ابرونه عزیزه من اجا گوچه خوب ده من اگه زحمت نبیتن آخفنت خدا از بکم چکو مای کامنا قپاق بود که بکیره خالی تیوی دا از آخفنت خو خلاص کم برا كلها تو بحسب من شي ستات حفلات يعني تقدروا برا من اگه او شست و هفته نبون افروکش ندبون اگر او شست و هفته نبون افروکش ندبون عزیز من تبگه نه اگر اگه او مالا مصطفى و جناب سروک و ادریس هنگی نکر با افروش هنگلیرانات رو نشتن بوده بس جاره که من هر پارتی بیشین گال فرود حتی اگر کشی ازدیاد دست جلک را شده من هر پارتی بو از برازای صدق عمل مهر شهید کرد من سر دقیقش شهید کرد پارتی شنگال فرود کابالگه کی فرود بابم لیری بی والله گو خلک شنگاری امی پارزن و نر رابط دمایی که او بین وقت محمد راوی بالگه من ازدی بالگه منن خاله سلیوانی خاله بازانی تو جیر کار راسته مایکا خوب بس دقیقی راستی نه بالگه تدوید بالگه بفرینا پیامنه را پککیه وقتی گوته و پیشمرگه بارزانی ها مالا بارزان که از نه پیشمرگه جینان یاسمانا نه پیشمرگه نه چونکی برا آخفنا پککی بومن نکه پککی دو آخفنا دو نیویتو درونه گوی خوب دمن نه یه توی درونینن تلویزیون مایک خود پککی خود درویه خود نکرده بیا نتشتک تو فیری دانستاندنه بی بابه من تا بسیاره که هیدی برسه واتدن و تو بشه خو ناغ بی حتی خلق یک بزانید برسه ویتا ما نه تا بلگد وید
گوی خوب ده خاله دابا و ساعت که بابا مایکا مقاپوت کردی نه نکش کنه حالا از من باقا نه مایکا تو مجالی نداری تو فکر بشی نداری مایکا تا گیرم پاده چی کم یعنی پا ما از بتفهم ما من عادیه لایو خال بوده عادیه بگیریه عزیز من خوب گفت گوی خوب دم نولیویت گفتی نبی بو من سونده بخون نه مایکا آخوان خوب بگیره پیچه که بس گوی خوب دم مایکا خوب یک دقیقه بگیره دا بوده صحبت کنم عزیز من باب من برای من بفرینا پیامنیرا پگه که هاوسا مایکت بر دوی پیشمرگه اینه کدر روین هوا بوشنگار هلا دست داعش دا اینه کدر روین گوته امر بو مهاتی امرش کی هاتیه امرش مسعود بارزانی هاتی مامو مسعود بارزانی شنگار فروت داعش مقابلی پاره مسعود بارزانی دو جاراجی شنگار فروت نجاره که فروت داعش و شرف و نامی ستمه تسلیمی داعش و تروریستا کرن جارا دویجی شنگار تسلیمی حشد شعبی کرد 400 میلیون دلار مسعود بارزانی ورگتن عبادی سر تلویزیونه گوته بوچی مسعود بارزانی شر نکرد گوتی چنکی ما اتفاق گل مسعود بارزانی هبو گوته چه تا اتفاق گل مسعود بارزانی کری گوته من 400 میلیون دلار دستت خوید بری نه حولینه من داینه مسعود بارزانی برانبری هنده الشنگار و کرکیک شر رضا نکرد او گوتا یکی بس اون شخصات درویه و قصه درویه و بی بالگه و چه نه بالگه تو درو اششم بیم تو درو که یا چون گوت جناب سروکی چه بیویستی پاره نه نیه جناب سروکی هماش جناب سروکی دروزنتر نینن هماش خود جناب خال سروکی پاکه نه بود خواهیدر تایید نینن کرد اما پاکه ضرر پاکه کردو دای بس تو خودی که گوی خوب دامن تو خودی که خودی وکیله اف خولیاب ملت کرد ور بوی همی جناب سروکی تایا خودی وکیله اف فقیر و جاراتیا بسر ملت کرد هاتی 33 ساله خولیب مور بوی او جناب سروکی تایا خودی وکیله کردستان وگا و خرق بخانه خرید برازای جناب سروکی تنه برزینه نه برزینه گوی خوب دامن اوا بلگنا الپیش چاوتا خولی عیشو ما و برزینه هر بر خوب ده چند کردستان قمارخانه خرید بارزان کره لقمانی نه برازای مسعود نویه ملا مصطفی عزیز من کردستان خر بگاوه حشیش و تریاک و قحبه خانه خرید سیداد بارزانی نه او ملی مسعود بارزانی بل همین هر دمامو بحثی شد کن او حقیقتا او نه برزینه خودی خال آخفنیت یعنی بس تو آخفنا فرد دایتا چه بالگش نیه هذا ديشم نكابيجو كل اوروبا هذا ديشم نكابيجو كل اوروبا تويتشات اسكو تشان زانم كيري مودي بيتو تفر بگاوه هاوینه تو هر داره که تو بشه بنه تو 1500 دارا بلگا بخوشه وکی بلگه منینن یک دارا و این بلگه یعنی هوا ملت رسوا کرد هوا ملت به اخلاق کرد هوا ملت به شرف کرد برای خوب ده حشیش و تریاکا کردستان تاریخ باب من دا تاریخ با پیر من دا مگوله نبویا روشه که حشیش و تریاک جی مگوله نبوینه مسعود بارزانی حشیش و تریاک جی بو مینانه کردستانه وان اینو آنی که وکی جنابیتا وکی مثلا پگکه که اینو ها؟ وان اینو آنی که وکی جنابیتا آنی پگکه که برای که از جوابی کابرایتم خود صحنه که بی رسمی بس اگه خالد زاخو امده جوابا اکودو دین بس چارچوبه رزگرتنه دا از حتی که کس نه درجه پینا کم برای که بی ولاش مسیده بس از بوی دیار کم افرسمه مدینا سر نه تبیجه با پککه وقتی دی پککه پیلابا گریلا که اش بنامال بارزانی شریفته را بجا بوچی چیکو چه قصر و چه تزی نکرنه نه چه قصر بمتا تو آخو بنه بیه بارزانیه که والله بارزانی دوبتا بیجم چه قصر هنه بنوبه که پککه فرمانده که پککه پس بنامال بارزانی هر که کمپانی بیت اسلوبی اختنی ها بتاخته حواله تاخذت مجالي بدي اخذت تش تاخذها مجالي انت برزينه كدي مجال دمته بو من اك مسؤولي بارزانيا بينا تشاري داعش دا شهيد ببت دي حقا الراس الظلام اك برپرسیان اك بارزاني بينا شهيد ببت شهر داعش حقا نكره فرق من شهيد بو حوالی داعش نه بارزانی مامو نه بارزانی عزیزم مشکی و تو بارزانی کی والله از بارزانی ما بارزانی اصلش ازم نه خودت تو بارزانی نینی ام بحث بارزانیانا که این بارزانی خوش مروفن بارزانی مروفن من بارزانیش من ظلم لیکریک درن بارزانیش من بتر ظلمات سرسری بارزانیاش من بله بحث مالاشی خد که
خودی خال او مالا شیخه او مالا شیخه کردستان اینا آزاد کری و او مالا شیخه نبیتن خود بشر نشد آوه براحتی و بله کردستان بله شهید که پارتی شهید مالا بازان شهید دو شهید داعش شر داعش شهید که مالا بازان متناوی بیشم بله بند دست داعش دابون هنگ بو راستی نابن هنگ بو خل خودت کن والله هیلو شهید راست دست خوش برمان بارکه مجبور کرد باشه کردستان روش آوا مانه آزاد ببو خلاص ببو وکی کردستان ایره وکی کردستان ما پکیکه چوته دا گیره بهانه که حاجت اگدا دست ترکیه چوورش گرد و اخسیر کرن و همه خراب کرد ترکیه پکیکش این او سیاست های که کردستان همش بخوب بیت حاجت اگ بو ترکیه دا ترکیه دیو دا بیتن باشه پکیکه کرکیک فرود آره اولا پکیکه فرود ایکی هر پکیکه نیا پکیکه گوتا پارتی هر عقدا 5 سال گل ترکیه بکن پکیکه وکر كوكي من أبا دولة وحكماتن تويتي كالي تشتي دينك أبا دولة وحكماتن هم دولة وحكماتن ركفتنا نفتي وأبوري وبينجا صالي وصالي كان بسياسة حزباتنا بكاكا بشارة براكوشي كر 20,000 كوري فقيرة دا قشتوني بكاكا بي هم دولة كي شارة براكوشي هاوي الأوروبا والأمريكا هم ألمانيا هم جوا هاوي خود خالو أنت ترسي أنجتا بارك باشي هيا خلق نوكتا خلق فقيرة فقير داز بتابيجا شباب بمنت خواهش و ازم خواره و رئیس و صلاف خود اف بنا مالا نبید خود تو راحتی کاسبت یا خوناکی او بنا مالا شرمش خوناکی تشد په اردگان بیجی کردستان نینه ها عزیز من اجازه از بوده تشتکی بشم او کیش منو بینه و 4 سال مالا بخرابی چی بیجی من فرشی تگوتی ابنا مولا نبیجی بس و بلغنك راستی باخ از بوده ویدیو اوجالان پنیرم وکی اوجالان بیشتر از ترک مودای کام ترکیه از نکردن فرشی برا حقی عالمی پیچه کام جالی دنم برا جنابی تو کیش کی پیچه کام جالی برا اوه ندی بیت بزانی پیچه کام مجالی بدنم اجی کاک فرشی تگوتی هکه پارتی نک مالا برزان نبیده چی بید؟ خودی خال ایکش ما راحتید و کردستان دانا بید يعني ساكي درسته من برسفت فيا يعني ساكني هاولون قالي كوچرا قالي سنديا قالي برواريا وريكونيا ودوسكيا وحتى دموهي كي ساكي هني موفي اخي خدانا كشتن ساكي هني تشاكيت هالجرن يدبيش تاكا مولا بورزان نبيتن مثلا آكاس براحتي ناجيت يانشي مثلا نوي سواد كفته دستت فلان کسی دا یعنی سکه او بیریزی برانبر وی کارو خباتهم بو وی ولاتیت کن و چجورا وی کاری وی ارک موزان وی خدمت بو حساب ناکن همی بو مولا بارزان حساب کن او مازنترین بیریزی برانبر و عشیرت همیه تتکرن ورد خوب ده کشتن شنیکا مولا بارزان شهیدک نبید و شارد دموهی که چوی خرکه قلت نينا دفرت مايت بهدينان عشيرات نينا بهزارها شهيد نداي تخري حساب نكي ساكنه هاولون ابا بيريزياكا جالكا موزنا راستيشي برانبر مولا بارزان يسر که داتیو به شورشید کرد از مجبور مولا بارزان بجم اصلا من مایک خو گرد ببراتش مایک خو بگیره فیلی دیالوگ که به هیوی فیلی دیالوگ که به پاشی که فیلی دیالوگ که به حیالت روسیه تایمانینن که مالا مصطفى بابت ما جاري اونينا برا آخفتن فرادان نابید نه به بالگه نه منش بچوکی تایل امریکا منش بچوکی تایل روسیه ما دیوتو و بیتن اوتو و نابید برای من تویت خیرخوازی یا بارزانی دا کابو ما بحث خیرخوازی یا بارزانی که چه پاره ابو خیرخوازیته تو چه پاره ابو چه مثلا خیرخوازی یا بارزانی یا کابو ما بحث پیچه که بو ما بحث که برا دستگاه خیرخوازی بارزانی داز بوده بیجم چیه دستگاه خیرخوازی بارزانی برا مجالی ده پسنو میدم مجالی ده چی بیجی پیلا برا مجالی ده برا پیلا مجالی ده دنیای دو که وان زنگین و پاره هی هر یکی حالی که بین خود مجالی ده برا بلا پیچه که با من بحث کرد ما ده چی بحث کرد برای من هم همه زانه
خالي كيفي كنترول خبرة برا مش خبرة خودك يا يعني تزاني ميريا بس تزاني تخبي كل بيوت بلا بلا أوقف نفس فرادك واجب زاني بدأ خدوا الناس اللي بتركي خالد جمشید تو ميريا خودي حبي كده او ميريا مشكلة بارا ايناني خير خازي دراسة برا متبيجن من أخلاق هنگو أوه هنگ ركينو دان كاسي دي هابين هنگو چو در هنگ دان كاسي دي باقي هنگ نبن هنگو تبا دي هن كرداتي ونزاد چكن و چكن چكن مانا خودی چی آید بینی به هنده بفلیل بارینی اگر خودش هنگ درستی دانا بان هنگ دابنه ربرید با کرده والا بارزانه بی مانا خودی از مولا نازی کرد عزیزم حامد الشاطئ اف آخفناته گله بس توجی مایک آخوا بگیره خال سلیوانه اف آخفناته گله که سقط بو اف آخفناته به رزی کرن بو همی ملت کرد یعنی تو بجی خوده اگر خوده هندید وانه اگر خوده وکی چیا هندید وانه دا بفریل هوا بارینید معنا ام همی بکر چناین بس مالا بازانه یاد سره اری والله و بالله و طله هاوه جاره بیستی هیواده هاوه مالا بازانه تو بجی اف مسعود بازانیه تو پیت خوری او منصور که سروچاف خوری کی چی و او حشیشی و تریاک چی اوه که خلک مرو واله نب حشیش و تریاکه و یه مدمنه نشد نکشیتن هاوی مسرور بارزانیه یه اندازیار دزی و گندلی و خیانته اوی نچیروانه یه کتو که ام همید بینیم که اوه سره 33 ساله بارا پتری مستریست دم سروک حکمتی ها هرمان کردستانه و چوی دست نچیروان بارزانی دا بو و ام بندستیوی و فیری دزی و گندلی و خیانته و همی تشتکی باین شنیکا خلکک بچی دنگ خود نداتا بنا مالا بارزانی بله بنا مالا بارزانی نبتنه نفتامه بدزید دنگت مجی بدزید و تو خود منا بینید که مکت سر و کره بر مشاجی بینید بس بنا مالا که دزو گندل و قمارچی و قحبچی و حشیشی و تریاکچی تو بگ افروکبی براوانی جبکی راستیجی عیبه راستیجی تو ملت کرد خره که یه چنه و براوانیش دزو گندل و خائینا که والله اوجی عیبه که مازنه حاله کیوی مدالی ورد بس دقیقه خال ریان بله؟ دزیگر رو مدالی ورده گرفته مدالی زیاری نه دزیگر قمارچی ها مدالی زیاری ورد عزیز من بوتناوی قمارچی اگه از بوتا بحثی که شواب کمید مدالی زیاری ورد گرفتن دی عجبی سری دگیرید نه هم اتظانم اتنیاسم خوبانفری که داشت بحثی کم تو رقم خوبانفری که داشت بوتا بحثی دزیگری کم دی عجبی سری دگیرید خاله كيبي مال تدي سليفانه بلا خاله سليفانه بس دقيقه بلا ام شي ندف او اسكردم جي شميج انا اخفتي بلا او ما قالك اخف راسي مايك اخوجي بقرا خاله سليفانه شي بقرا خدي خاص نتمي ناقرت اسكردم دنگي متى اسكردم ودي ديار اوجي برمره نفسي فقيري ما قالك يا ديك الراستي تفيتن تو مایکا خانه که از مجبورم تفرگم خاله بابه من بلا اوه چی تخواره هم ده تماشای که اینه خاله بروان کرم که کتا چایه توی آزادی رئیس اسلاف محمد برا پیچک آخفت و پشت هنگه بو گل ما گوانی من دیگو تتج کنترول بکرد وقتی حوالک داوید مثلا بجالی دنه وکی مایکی خوب بگیرن و پشت هنگه امجد مایکی خوب گیرن هر حال خاله کیوی هندک تشت خطایت مولا بارزانین خطایت ملتین خاله کیوی وقتی مثلا کشتی مسروری تیتا دورا بهدینان 1001 گرفت هبن وقتی تو کریدار بی وقتی تو بچی دکانه کلسی که ایجار که تو بیا چاچی وقتی هندک جارات نشه ایجارا خویا دکانی در بخینی و هندک گلک جارا مثلا خزاناته مثلا نشد و که خزانا کسی که دی وقتی چتا دواتا که کراسه که جان بر بید یا قایشه که زیرلی بر بیدن زارو که تبچنه قطاب خانه 1001 گرفت هبن و دمه که دا صدفه مثلا تو سرو که هره میبینی و همی گاوا پطاطا و مال و گازنده و دمه که دا صدفه تو سرو که هره میبینی تو بودیت نوی که کنی تو بحث حال خوبو نکی او نمونت خوصا وقتی او خلکید بینن
او هست بخلطی ناکتن سرو که هر حکومت مسرور بارزانی هست بتاوانباری و گناه و واتشتا و ظلمه ناکتن اوید بینیتن یه چی تا آکر خلقی پیالاوید فروشید یه پشت مچنه و تماهات ناتا بسه اف امانتا بسه همه تو هبی بسه یه چی تا مثلا زاخون همان تشت یه تدا دهو که همان تشت مسرور یه سحت کتی اف خلقه جرازیه ایلا مثلا پرایکا سوشالی برا 10 ثانیه گفتنه که بکن برا 10 ثانیه تو زانی چونا مسرور بازانی بوا چایخانا وقتی چی دوان چایخانا و بحث پیالت تکرنو چای دنه او برنامه که چیکر یشلای پاراستنه بری مسرور بچید هلبت خاله کیوی از همه سروی خاله چونکو کابراب خود دان پیدانت کردن بجیتن از شویدی خیره ننوستیمه از ساعت اکونی و شوش ویری چون از ساعت 6 سپیده هات ما کواته یا برنامه کری بو بابتک بو وکی وقت جارادی هات یا دهو که جماعت تلقی هندک هل بجار بون هر یتلقی بون اوید سیاری هندک دی مولا خو خاملان بو فیقی دانا بو یعنی هاد بو دست نشان کرن کده چتک شماله کشماله طبعا یا برنامه کریه بس اوه مثلا وقت مسرور بینیتن طبعا چید بیت مسرور آگهشن تشتانه بیت چنکو افتشتش لای بارابترش لای لقیبت هنه برنامه کرن اف پلانت هنه دانان بس وقتی مثلا مسئول فاتش داد بینیتن او هست بگناه ناکت هست بظلم ناکت هست بناکت که کسی که مثلا یه موفق و جارت خودن بسیارش اویدی ها تکرن خاله که وی چد بشنه الخماهی ها تکرن بشته چوال تکر مثلا تو کو دلتا و سوراق بیتن و تو هر سر دراوی و فیتشتی بردام بیتن بجید هندی ما دراو کرن قناعت بو مبخوشی چه بو کو ام راستیات بیشین و گد بشتینگه خلقه کشی باورش مکر و خلقه کشی پشتوانیا مکر بو ما قناعت چه بو هکم دراوی جی که این هر راستیه یعنی همان تشت مثلا فرعون مثلا بسیار لحاظ بو کرن چه قناعت بوده چکر که تو خداوندید بیشتر اسم رو وکی آسایی بو مو خلقی پرست نامه کرو گوتم تو خدایو سال بو سال حتی قناعت بو شکری از خدا ما هواش نفسی مسئله خاله کیوی هندک تشت خط ده سلاطینین خطت منه وقتی تو جواکه که روشن بید نبی وقتی تو نزانی ما فتت نه وقتی ما 33 سال دا تو هست به نکی کو مثلا ما فتایت خورن وقتی تو هست به نکی تو وکی مروفه کی وقتی تراتبه که باش نبید تو دورو برید خو خره که ببینی کو حال واشی تا خوشتره و هندکی پلک چنه سر دوملا سر وقتی صدامید باشترین جیان دا بود و جهوای باش بود گل حکمت صدامی همون کس مثلا ببینید سر وقتی مثلا مسعود بارزانی چی جهوای باشد حکمت دا و حال وای باشه وقتی تو وانا تو جوازی نکی کو اوه مثلا بوچی اوید وی حالی دا و ازد وی حالی دا تو بونورکی خلاص هندک کشه مثلا هندک تشت همی خط دا سلاطنین خط جواکی نه جواکی یا والوانا کری باور بکه از باورم هندک کسی تنگ کردستانی دا هکه مولا بارزان بیجنی ایدی ام در راتبه که باجی دینه تا حیوانه او دی هزر کنه و گنه هبوانا دی بجن بوچی سرچه اساس او دی حیوانه راتبه که باج دنما یعنی گنه هم بلا اف پارج هر بوانا بیتن و رئیس الصلاف از من که خوب گیرم حتی دورامت هیدم بلا خاله براوان چاویتا ماجید کم بو گوتناتا و شلووکیناتا حالی که بیازدی چم از آخفنیت خو کم و دی چم اگر رخصت آوه بیتن بلا بس حوالدی تاتی نجوری دا بلا از که ریانور گیرم پاشی خاله عزیز بلا بلاو باوید که ام حسکین او باوید ده کرم که كيف أقول حقيقة ناخم عادية بلا باخذ ده بلا خاله هنر دنگی مته تا خاله هنر اوشنی که هاتی مایی که اگر تو شی مایی که خوبه که خاله عزیز از ده آخفم درسته کرم که او خاله براوان و خاله کیوی هنگ نیارد وی بنمالی نه و هنگ درستن هنگ چت بیجنه چت افتاخفن او وکی هنگ نیار بو هنگو درسته و بو ماش درسته ماش که وی بنمالی تید و وقت خو پیغمبر صلی اللہ علیہ وسلم وقت بانگیشه بو اسلامت کرو خلق تینا سر کاراست زور خلق که اون رو بیجن خاله فرشید باری پیغمبری هیا؟ الحمدلله بله و ده از بارنا که بارزانیا پیهوید
خالی کی بلا خالی کیوی و برابانی و جهانو که بزانه خالی کیوی اوه تبختانک بارزانی ها کرد نه مدفت نمونه که سر پیغمبری صلوات خود سر نه کاک برابان از بیشم برابانی و کاک کیوی خالی کیوی گلک خدمتا والاتی ها کری بو دجمنن بو چی پانه پیشمرگاتی ها کری پانه و ارتک برابانی اسنا بجم دجمنیت ولاتین ازید بجم هنگ دجمنیت و بناماله و مالبارزانه گفتم دیمه بوی بناماله نرقصیه بناماله چیش تحت رایان ما برینو که سر هنده برامن آخفتن بوده هنگو مجالی باخوه هنگ نه آخفتن اونو که هنگی نارن از باخوه فرمو فرشید من مش بر هنده مایی که خواه کرد تو آخفنا خود تمام که هر سروی نمونه وقتی تبحثی پیغمبری بعد دقیقه ریان جاوید ماجید که ریان دلال باب من خاله فرشید نش جامریا خو نه آخفت من مایکاته گرد بو یعنی که نه تر جامریا خو مایکه تو نه آخویان عزیزه من سیاست هنگو اوه حتی من که بنگنارن کس هریتن حتی من که بنگنارن کس باخوید تو مجالی ناده بنی بشری آزادی نکنگونی عزیزه من دکرم که وگاوی کاتا چه بو بسر خود بلا نمونه خود سر پیغمبری بیش صلوات خود سر بلاوی بحث کرد جاری براوی اسوی نمونهش بونگو نا بجم و از دی آخفنا خو آخیری کم و شبه هنگو خوش بید اصلا هنده بیم و ماله گره و اوید گلوا و حتی نو که تحت گو شاسوار و تنت گو تاو خلقت گل دا از بو هنده بوچت بجم تا کاکی براواند گو ته اوید خبات گری و تو ده بجی مالا بارزان کی سرکرداتید که مروف دی ناوی و اینیتن و او بنامالو او کسید گلواش و ناوه بوی بناماله سر بلندن او یک شو از بخو و کی سرکرده که را براتید که ناوی واتیتن و الحمدلله شکر بو خود رابر و سرکردید ما اوانه کرد پرورن حزبه کم مازنه خلاتی دیتی دا هبن کسی تو اکی هنگوتی دی دا هبن حقی خلکی بخون آزادی خلکی زاوت کن و اویش دشمنید و ماله و پارتامنه و تینه غرامه کرینیش و الکار تینه لادان روزانش بتشته هی و بنامالش هندی مدیت یا بو کرداتی کرده الحمدلله و یتکت ایش و مثلا مقدرات هنگو بحث کرد مقدرات خالی که توی اروپا تو زانن همه دنیای مقدرات ماده که رلی نهایت گرتن و کیت کردن خودی مالا و خراب کردن کوتین تناف خلک مالا خلک به خراب تکن هر کسی بیتن یعنی بگاوه تویت بجی خود مالا بارزان خراب کرد نه والله مالا بارزان یا دوره و شلان مالا بارزان پیوستی به دینار حرام نیه مالا بارزان نه دیناره که دینار حرام نیه رو مالا بارزان مسعود و کراب رضایت خود شرف و نمیس و اخلاق بکردان ایلان ما تو بحث مبارد حرام که اوه آخفناته عزیز من اگر اونا با شرف و نمیس و کردان دست عرب و ایران و ترک و فارس و عجم دا بود تو چت بیشه نه او بیاته اگر تو بگاوی یا نوشیر سواله کتا دی بو خدامی سرانا میساته تدی چل عربا کرد که؟ خدامی سرانا میساته چل عربا کرد چه بیراتنی ندیاره نه بیرامنیه که من از خو 50 سالی نیمه که بشه چه کرد؟ کویته کرد سرانا میساته سرانا میسامن بو آن گوته محافظه عراقی و سرانا افتاوری بو نه والله سرانا میساته بو والله سن نخو عزیزم والله سن نخو دیارت مسلمانی چه حاله چه او نفط العراق الچعردانین نفط چه حاله چه عزیزم من سرانا نفته بود گوته 18 امین محافظه عراقی و دی آزاد کرد و گریش و حقیق خوشخاره و صدام گور بگور حقیق خوش دی تو حقیق خوشخار اوا جگرت عالم خرجوار گرتن بری خورا دا اروپا دا غریبی رایان از برسوا هنده که ویدیت بیدم هنده تیبینی سرافنی آنه هنگی نهرن برا اولا هنگ نهرن از باخوه فرشید من مایک خو گرد برا والله ما مایک خو گرد برا ما تو نهر از آخرنت خو خلاص کم هنگ نهرن هنگی تاخوهن والله هنگی ساعت تاخوهن از گوه خود دمه هنگو برا از ده مخاره خالی کی بیاگت چه رکنده ده هنگی نهرن از با از دو آخفنات کم هنگی پیتیشن هنگی تینه مایکی
والله از ما که خود گرم از گهدار یاوت کم اون گوت جماعتش بهلن بلا باوید بهل از دو تی بینیا سراف نتاب کم اون توش پیشتین گده ما که خوبه که برا ما نخول خودی نکن از گوی خود تو همین داغاتی و همین تشتا دا مافهمت خون همال ویری بهلن برا مافهمه نخون بهل از دو تی بینیا که سراف نتادم والله برا بانه ما که خوب گرد بو اون گوت جماعتش بهلن بلا باوید و گهدار یاوت کم فرمو برا دالا ازید بیم از دی آخوام بلا سکو ماگ بوانگو بیتن و جا هنگو وجدان آخو اصلا نیاسم برهان کره جلال بگیه بله؟ بله فرمون رخصت بله کرم که این رقم خوی شخصی بوم که او بخاطر جاوه آمد بابا من ایک بنویسه ریان ایک بنویسه برا پاتنو ویو اوه بینه که همین برا خاله کیوی تا خبیتن دا صبح خود گوه صافی نه بکن کرم که برا از نزانم دجمناتی هنگو یادیار السرو چیه و هیچ حکم و دستالات اگنیه بین یار بی دجمن و حتی خود و عظمت خوبه مروی تای بین نعوذ بالله خودی نیه و ریانم تلفونم بوده و به حواله ها اوی معلومات که بید تشتکه بید با مفرقت و پیغمبر موی مزناتی و نازداری خوبه حتی ساخ بو امرویت وقتی وش زورا باری پین ایناب کافریش چون و مالش حتی سبه از بیش مهنگو که و مال او یکیره او هنگ زانن یکیرش او مالش سبب بو اکونو که و کردستانه های کسی که وکی شاسوار آن او حزب دی تین آزادی آن ایکی وکی من هر کسی که دی بخوب آزادی تی تو چید عرب اگنا بیته جویناب عربی بیته آن فارس اگ جویناب بیته ما آن ترک اگ عجم اگ بیته تعدیل مبکت الحمدلله و همه بله بخوده عزیزه من بله بخوده تو وگاوه بچیه دیره لو که بله بخوده وگاوه تو بچیه کانی بالاوه بله بخوده وگاوه تو بچیه با بیره کی پاسپورت هبید کی سببه؟ کی سببه؟ مسئول پاسانی سر ببه کی سببه؟ پکه راستی بیجه پکه نه پکه سبب نیره مسئول پاسانی سر ببه اوه هوسا مایک ناگهیتم بهلم بلا باغ ویتن امه برسرویدن کال کیوی بهلم بلا دیالا فرمو کتمام که چی دیته ها برا او مثلا که کیوی گود خود هر ترکیه که فاشست گولی را بیتن پکه که پی سببه پکه که من اگه پکه که راست خباتت که جی خباتا یا دیاره بلا بچیتن امیش پشگیریه لید کن و هر کردک خود سماریخی کرداتی بکد بلا واول سری من دیگه اشتی بله مانه یا دیاره که من خبات آتل گنده که بارزان نیه تازه کردستان ها ما آزاده لیگره بلا خلکی و هنده سالت شر و شورا دا بلا بخو اسراحت خوب که انچنه سا آخو آوید خوب ام چه داد آزادین تو دیشه هندک حالا دست نیچون که ام چه داد آزادین؟ چه داد آزادی؟ بله و شاره توی چه و شاره سایتری کسی نابشته دیگه و چه او هر کسی بسیاره گشتد کرد کردی بسیار آتد کرد او تو خود طورشت که کس چنو بشته او مازنترین نمونه او توی ازمان خود آخه و او مازترین آزادیه و شوه حتی ساعت 1-2-3 شوه تول داره به کس نابته دی چی که و دی که و چی دیگه شه عیزی من آزادی او آزادی بله هندک تبینی و اویدیا سرافنی تا چون کتزانی او دمه که گله که دریجه از گودار یا تد که مدوید از هندک تبینی و اویدیا بیشم دادهشی پشتیم که مجال هبیده کار براوانده بیده 5 دقیقه ساخته آره برا او بینکا خوشه او چند جارا من بجال بوده درست کرد بهله دو اصلا باور بکه خو افنتید برینو کش بیرام چون باشه برا فرم تو عزیزی سپاس بود تا گوتی ام هر دمنا و مالا بارزانی چون که او خواهیدن و او دینا جاره دل سر خاله اما کردی بیشم بله الحمدلله یعنی که وقتا افسر کردن پیش مرگه عشیرت دی اوید خداینا شهید گرن او دیگت وانا جبن برا هادبون ام چجا بحثی وانا که این همو هر تشتا که هبید ام ده پس مالا بارزان که اینجا کیش عشیرت کیش قایده دابید او قایدن او سرکردن برای مایی که خوب بگیره فیرید یادم که با وکی ما مایی که خوب بگیره هاگر برا تو فیرید
دیالوگ نبید از اوی دیالوگ گلت نکن کاک براوان یک برا مشایب ده برای خود از بتوید اشتراز بکم و تو باخر نه احترام وكيمت كاتشام وما يكاخو قلت تجي تبشتينجي وقت از تبيني تخبيشم تجي تبشتينجي تبيني تخبيش يعني فير من برا حتى كان فيري ديال هن فيري ديالو كان ابوينا حتى كان يعني ساكي مسعود بارزاني نظامي ديالوج شافي جافك يا ما لا تاخذ ابوك حتى كان ساكي يعني خاله كيفي اس يعني هندك تشتاد بيجي اس بسياراشيت كم اس حس كم برسوي بيجي چونكو بدلي من برسوي توي يعني الدفكوك فرشيد نزونوفيتشيا مثلا صادق عمر قايد نبو علي شعبان قايد نبو شيخ احمد قايد نبو فلان کس و بوان کس قايد نبون هما کی خوب دتا کشتن هر سر کرده که پشمرگه که هبیتن سوپایک لیوایک دستی دابیتو خدمت کر بیتن هماش کیست باب خود چو همی گاوا بس پس نامالا بارزان بکن و اوه طبعا ذهنیتا مسعود بارزانی خوشی که و سایکت ساکه کنفرانس پارتی دي بيجيتن ام فلان عادي بون بابا من فلان عادي بو فلان كاسي هو كره الشيخ احمد نزار برا يعني معقوله حتى انه كتناش نوفي ايكي عشيرة كردية كردستان بيجي كو خبات كربيتن يعني ساكي ذهنيته هم يا ايكا او جاري بابتك يعني ما بس شو سر بابت آزادی کو او آزادیات کردستان تا مثلا هر كلا بو مولا بارزان زفران بوان عشيرتنا زفران طبعا فقير و جارا خلقي سفيل سرهل دانا كري اويت هات نسا سفرا حاضر هر چند اسنا بينم كردستان باشور كردستان اكا آزاده كابراي بيش دويت هيچي کردی گلت داغونه نه بلا عربی باونیام ترکی هستیم چون که لازمه خلک ما بگفت که خو فری ترکیه جیب کرد چون که هندک جهات تو چیه بزنیناته لازمه تو ترکیه بزنی حتی تو شنقطه ترکا درباز بید چه بید تو درباز جی نبی هکر تروید بوده صداهان خالد سنوری بجمو گندت ما بگفت که ترکا قاعدت خوی دانای و کنترول خو دانای باور بکت کردی گل باقی چه بید طبعا میگل کن نه باور بکت او آزادی جی نمایه یا دوی از نظانم که اف برادر چاو پیناس آزادیت گن یا چاو آزادیت گن کابرای گوت شه سعسه شبیب در کوی کس چنابش طبعا اول دنیای خره که اول برالاییه وقتی تو الولات کی بی یا تو البانشیر کی بی تو سعسه چهار شبیب در کوی جهت که امنی تبینیتن ولی پرسینل تانا که چونکو بلکی مثلا تو دزیکاری بلکی تو بکوژاکی بلکی مثلا تو دشولک خلط که لازمه امنیت هبیتن سعسه شبیب چهار شبیب نه همه تو بیشی ولاده چم دف شعب ولا فیلافکی خومیان باقل که گلی خومیان دچم بشتا ساده مثلا کچکی گل خوب عمودی همه حتاس بدید گل بوم متشد بید نه برا وجهت امنی هبن بر پرسیارت هبیدن مثلا بزانه کات مروکی باشی خرابی یا تشتکی که اول بجنه برالایی و تو بجنه آزادیه اما بابت آزادیه تا باور بکه خالق و گلک و پیست کردستانی داد چونکو بردوام صاروخ ایران هکوین تدویدی و حولی داد تدویدی و دهو که داد بری چنده که با دکر یه صاروخ داد سر جاده هاتنا شهید کنن و چندین کسیت مر سرگوندت خو هاتنا شهید کنن خلق سویلیه به چک دار یعنی بابت آزادی بابت که دریجه نه بس هم آزادی یا جستیه تو میگفت که فرمانبر بی تا آزادیت موچی خودانینه تو کری کار بی تا آزادیت کری خودانینه تو مثلا جوتیار بی باور بی که تا آزادیت برهم خودانینه غاوین توی برهم خطاوی سر شارعی او حتی دو ماهی که هزار خالت هن یعنی اصلا زانم حتی نو که هنچه آزادیت گشتنه یا شوه و درسته هکر کره برپرسه که کچا شهیده که یا پیشمرگه که بشوه ببته چی های زاوا و مشروبی بده و سکسیب گل کرد همه یاشتف و اوه آزاد یا درست اوه نه برات تو گلک خلط دیگه هشتی ما باور بکه اوه کردستان با کوره کردت مل یه چنه سرگوندت خو باور بکه ترک تشتای کلویری نابشنه باور بکه کردت مل کردستان با کور فرمان برن باور بکه موچت خویت ولگیرن موچت ونو هینا قطعا کرن و هزار و ایک بابت دیگه تاینشی متبکه منمونه دا دریش نبیدن کاک براوان که موچه وان داد بشار اساتونیا چوا؟ تو باسی روش آوای؟ نه همه کیری بیتن اوه مثلا ما به کردستان با کور کرنمون سر بابت آزادیه تا بحث آزادیه که
تا هزارها گندت هین خلق من هشی بچیتن گندت خوشی کتن بلا اگر خوش بید که و تا آزادی نه ام دی بجین بابو ام دادلته هین ببیتن ام دی بجین اگر پککه مادام اگر پککه که و تا آزادی نه که و تا تو نشه باشه که زور گندت تو نشی بلا سبب چی بیتن بلا خو سبب چی بیت عراق وقتی که شر بو انفجارات بود آزادی نبود امنیت نبود بس اگر هبون ما نه چون که تیرورست هبون حزب هبون طائفیت هبون اوه اگرن او تجید بجی اگرن بس تو کوی دام پدانت که تو بجی اگری ای باشه یعنی اوه تذکرن یعنی آزادی نینه یعنی تو نشه کسی که آزاد بی توی سر آخه که جی برای من سر خلق سر کومنت که تیتا زندان کرن دیگه هشتی برای من سر آزادی رو دبرین حتی نکب دهان چالاکوان زندان دا هنوز آنو تو بحثا کیش آزادیت گید کیش چالاکوان دیالا فرمو اگر تو میرو وکی آزادی اگر تو میرو وکی آزادی که فرمو رخنک المسعود بارزانی بگیره دیالا از رخنی بولی بگیرم هذا اللي يجري مازال دوك هذا اللي يجري مازال دوك سروكي منا خذ امري منيش خذ امري منيش بداتي ان شاء الله ويتير امر بيد ومصاغ بيد هذا اللي يجري مازال دوك از فيغو في از تزاني هذا كي از دايكو خجرم از الباب خجرم مازال دوك هذا اللي يجري از خذ اللي يجري باك برافو ببوره چاوه من کا کیوی ببوره من رئیس بوهمیه تن بوی حوالجی اوه آخفتجی پشگیری کری لا خوش شدم بابا لا خوش شدم چاوه کی که ما چیت گرینگ برانه بس زانی چاوه نه اما ایک آخف نکی بیجید ایدی برسوایی بدن مجالی بدن همی حوالا هر ایکی مشکله که هر کی دلو گازنده یتخویت هم باشه برای من ادی دلیش مسعود بارزانی کم و دلیش دیکا خوشی کم بابا هکش دیکا خوب بابا خوب کم برایت خوب کم ادیش مسعود بارزانی شی کم عادیه بس منطقی و نیاما منطقی بید منطقی ادی راستی آق و اگر راستی ناق و از خیرش خونه بینم عیال خوشی نبینم اما حقیقت کاغ محمد مرز بود بابا من اما تو چی بری داستانزنه به عزیزم من بری داستانزنه به مام فرشیده نویده جمشیده اما تو بیت ناوی موضوعی دا تو ایکی صافی در بخی وکی نیه کش ناف ماسی در بخی صافی افتشتهن نینه برای من خودی وکیل من عزیز خاله محمد سروکی تا سروکی من یه انکار عشیرت خود کرد کابرا اتساکی این کاری بکن رات ماما باب من رابط دقیق مالاته یه انکار عشیرت خوب کرد یه انکار عشیرت خوب کرد یه انکار قومیت خوب کرد مروفه کی نامرده باب من اوه یه مزیر یه بیت از بارزانی من وره تبكي او ضبط بيجم هاكر اس فيجو في مورنسي ما من نفسي محمد مورنسي ونينا هاكا مقولت واسد نوف مزيري ضربهم هو جنسيه من مزيري بس اصلي خو هاكا مقولت ازي مزيري ما ازي بعسل از عسلي خوش بيك از بعسل هذا حقيقه ازي بخو كان عشيرة كوكيفي والله لا ما يزيد بوتين بارزاني كان عشيرة بقول خذ كان عشيرة نينا ايش عشيرة نبي كان عشيرة دقیقه خاله محمد خود بارزانی یک عشیرت جنینه بارزانی گنده که زیباری های و بارزانی اصل خوشی زیباری نه یک عشیرت جب ناو بارزانی نینه بارزانی خوینداری مالا محمد آقای نه او الویلای یه زیبون و مالا محمد آقای الویلای دیه زیبون اوه خوینداریت نابین وادا چه بو اوه بوچته و مالا بصفاجی علاسات خوش رو بگیر خود حق ریبابتی دا شاشیانه کن با تیوی کاک برام خودی کنه بس در فتی تو سی دقیقه کشید کاک محمد بس قوسه کابچی 10 ثانی ادی گازندش دیگو بابت خود خودی وکیل 10 ثانی کاک محمد دا شاشی ریبابتی دا نه نکرن جارا کاکیوی گوتی بارزانی نه عشیرتون برا بارزانی دوره و خلاص و چو دوره و بارزان خلاص دسته کافی کاتن ادوی گاوی ویشی بیشم برا دوره بارزان افحف عشیرت دو سه دقیقه مجالی برا والله وطلع بلد همین آوید خودی دیکا من انا حق بید از شوی دیکی بم 9 ساله والله وطلع
ادي نرازميا خوش دياك نسروكي مبي ادي برو بيجا قلا اخو بيجا هذه راستيا بس اما تو بيجي صافي دربي خيوكي ميكي تنافكي بري فيغا مقول هو صانينا برايمن هو صانينا بخدي والله وطلع كا كيفي قوي خبدي اس قال هوانينم كو اخذناك وسق اشين في قوي بيش في مايكي خبره بيش متى بيش ما برافاني بيش ما يدي واني نبرا اس فينا كم برا نبخد خبر قلت لنا شو لو غزنا خو راستي دبجن اس كا كيفيت نياسم از برافانيش نياسم از المالا براوان منان ياسم بس از المالاوي نفستيم وبرايتي حوالت منه از كوري اوروبا ما از 23 سال اوروبا مازن بود و دستمال اوروبا گلک دریجه و ویگا ویج ازل دوکی و همیشه زان ازل دوکی بس نامیس و شرف دیوی بیجم او دلیمت بیشت خودی وکیل منو هبی و هکه هنگ بیجن حریت و آزادی ال دوکی ادی ویگا وی آغوم خودی دی آغوم و ممنت کسی جینینه شرف و نامیس وکی چو ازش برای خو نرازی و از برای خو ادی وی بیجم گل هک سروکیه می بیتی راست و درست بیت نامیز دی مدحیتی کم وکی چه سالات تو دوی از بر درگیه تربیت بر سینگی رقصی حقیقت من 22 سال که کیوی و براوان طلاق و نامیز و بشرف سوی لایفی اوه آشکرای ماخر و بشاهد و اثبات و وی محلا شیله مکیر الخلق سلیمانی دای سر مسعود بارزانی و نیچیری خبریت پیس 22 سال من نافت خو خلت دادم من 16 نافت هن اوروبا لی الله ومن عيال اوروبي من جنارو من دو جنجيتينا من عيال جاي ونافي خود درس من هذا واس قاچاخي جيان 22 سال اكا كابرا بيت بيشتن هما او كسدينين اس مزيري ما خو كما بارجاني خودي وكيله او نيدرسته لابد تبيجم يلا خالد محمد جاويد عشيرات محمد شهزار کس بعد وگا وی تاتین شنیکا بو چی وی دلیوی شهزار کس دی تعیین که بو پیشمرگاتی کا کیوی بو چه مناسبه هشين ممنوع انا بسیار بوده بو چی وگا ویدا شهز کس دی تعیین شهزار کس بو چی وی دلیوی دا دی قطعه واسه بو چی وی دلیوی دا درا کار بابه من والله وطلع محمد بس دلي مرة محمد جاوبت ماجد كم پیامات گهش گل حوالی سر لایفی و گل کاتبت بین مایکی اوا خاله گرینگ خاله کیوی تزانی اف خاله گرینگ گل جرات لایفت خدا به حزب که حکمت عراق تعيينات افتشتا دو مزراندن يتراستان دي بو كسي نينا تعيينات هبن براوان سر آخف ناتجي وكي زيدا باريك سر آخف ناتا سكالايا شاسوار عبدالواحد و كوميسيونا يعني فراكسيونا نوي نويل بغدا شكايت يا سروي چنده كري قطعت عردي جيت راوسيان بو هندك وحكمت دويتنا قطعت عردي بدن نحزب لازم خلق بترش مولا بارزان عجز بیتن سراوی دراوی چون کتزانی بود چی چتش نین بناو تعیینات نکل عراقی خرا که اوه حکمت عراقی راستان یعنی تو بهوی تشتی بکیش قصد در هرش نکت و درا والخلقی کی یعنی اشتا تو نچوا پارلمانی تو بیجا خلقی ورد تا تعیین کم جارا کاک محمدی کتی و بوچید ویدامی دا هرش نکت و درا که چون حکمت عراقی قبیل ناکتن اوه بوچید موچه وجاره گیر و بو نفرکر چونکو مسروری نزدیک 30,000 کسا اشلیستا فرمانبر زیده کردن حکمت عراق پاره نفرکر اصلا تچو زیده کردن تعیینات نیم برا ديت الراس تبع برا من والله وانا هلا كوك محمد درس باويتم برا از چون کاک براوان شوات خوش برا خالی کیوی از ممنونم دلی هنگو ما بیتن قصیرا من عفو کن گردنون آزا کن هر برای که دلی ما بیت نه والله دلی من نمایم ما بس دلی من ابتفه في کویلاتی درکه و گو نه خود مانه توش بیا کویلی نوی نوی توش بیا کویلی شوسوار فرق چه از پشتوانم از دو کویلی بنامالک یه سرکردکی کردهاتیت کتن شانازی خود برای خود وکیل وگاوه نوی نوی شاسوار عبدالواحد از خلطی جبینم ها بی لایفی ده سروکم 700-800 کساده کم کم وگاوه 24,000 کسش در وی جورجی گوهداری آمد کم
خودی وکیل در رخنه شاسواری من گرم غلطی بوتا قد دي رخني لي بقرا من غلطي بوتا قد رخني لي بقرا من نخلتی بوتا گفت من خیانت مالا بارزان بوتا گفت تو هرت بی سر و کره برت منه هکه او نبیت من شرف و نامیستاوینه نه اول کویلاتیت تشتکی دینی نبرا خاله كيفي شغل خوش بيت بلا سرسری من سر چاوت مگل خدا سرو کی بوما پلیتن نه ایشالله نه مالا بازان ایشالله هر ایشالله انشالله خود الامر مخدت سروکی انشالله درش کرد ایشالله خدا امر مسعود بارزانی درش کرد ایشالله خدا امر مسعود بارزانی بکرد 130 سال کو هنت رسیل ببید هنت رسوا ببید و طولت ملت نه، خرست دنیای جبم نه خاله انشالله عمري تجدي بو بيتن خير وخوشي نه عمري تو وعمري هر نهارك يجدي بو بي ان شاء الله بلا عمري تو يا بابا تهدو كابوي بي نه خاله كيفي ان شاء الله يدا تشوف تبي رزيكر نه ما کسی اصلا اشتاو هنگوش اوه یا سروکیتا دوزان برستردینه خود وکیل اشتاو سروکیتا برستردینه سر ملتی کرد بجا تو سروکی خوبه بحثی برزدیت اصلا هنگو اوه اصلا هنگو اوه برزي مجال خاله ندانه کس ابراهیم کرم که خاله ابراهیم امین بر مخالف اسمام عزیز تو گلب خیراتی نظام مده جیرانه که جورت ها دنگ متدتا فوله دنگتا فوله خودی که بی اسمام معرضان ده چه بجم تدبیرواریه که کبن یا مام دیوالی اینا بیرامن آها تو شاهدی سروی چنده الله شغدم دیوالی خوی اعدام کرد سر قرارم ملا مصطفی راسته ومامي من مصطفی خیانت کرد کسب ده ربی تو ایرانی و دکتر محمود خاله ابراهیم تو بخیراتی خاله ابراهیم بیجی تد کتاب خدا ام قیاده که فاشل بوین راسته ادب کرتایی تشتا بیجم بله 26 گلانه وقتی امیندار گشتی سامی عبدالرحمن که دماغت تشکیل کرد بریوه ایکتی هارد بود تشکیل کرن مالا بارزان الکیبه بو چه دوری مالا بارزان شورشا گل کردانینش خیانت پیبتر و اشبطالا مالا مصطفی ربی چو ایرانی کسینجریش کان چو برپت کسینجری بیشتینگی کرد فقیر و جارا در ثابت شورشه الباشور کردستان تایبتی خویندبان شورشگر بله چند عناصر که پاشا روح بون سرگیره دایت ادریس بارزانی خاله ابراهیم او هندک چتت مالا بارزان زور و ید بیشت تو خودی که براوان توشی دکه کنی که ما کومنتاب خوینه ید بیشت پانه خاله کیوی گفت دبانجه سر خدا و هندک ابراهیم امین بیشت خوی اعدام کرد خاله کیوی تزانی حتی خاله ابراهیم بس 10 ثانیه طبعا ما بريت بافي لازم ما تدابوان ياسين اك يا دوي حتى انه كان هندك زر كان اعدام كنن بس وريثه يعني الرمي بالرصاص اعدام كرن الرمي بالرصاصه هاي اعدام كرنا هاي مرو بدي خهلاوي تشيت اعدام كرنا هاي مرو بدي دبان ديك تسر خرا خو شنقا حتى الموت اعدام كرنا هاي جهرد خوي اعدام كرنا هاي شروقك اما خو كشتن هاي رنگاي اعدامه يعني تظاني اول بك خالي برافان خو مسعود بارزاني افشي دي شافا كويلا ندايه نه ما تظانی که از اولی چند روز قال ما بدر که وقت تاختم برافان سرخط بو مگود بجمع بس نه لارک ندام بخون مالا بارزان ناهلی تو وعی سیاسی وعی رامیاری آن وعی اجتماع پروری آن وعی میجوی ناهلی کرده بگید تبتیری ببینید کر نظام خالی ابراهیم بری تو باوی ام هست که ام پنج خلک که بدینته بس بری تو باوی مدفت استبدمن یاسین بو حوالا کرم که بس گلک نه ما زنده که چون که هم خوب نه از پس ما کن نه تعریف کردن فرقش پس نه از تنها که ما بطل غازی و مصطفی بارزانی هوالان خاله ابراهیم کسی که اشم بشه مثلا پیشمرگه که دیری نکود گل حرکت کردی بو و کسی که دان عمره اروپا جیتن گل ایکش وان کسی قیادی بو مکی سامی عبدالرحمانی داکو اوه اشنیزی خاله ابراهیم هایدار همی حرکت کردی بو یعنی اوه کسی که وکو شاهد از هست کم هنگهداریایی بکن سرزاریوی بلا هندک راستیا بجیتن
جمان همیتش ناینا بیرا من وکی دیجی که کیوی سر صابر برزانی و لقمان و عبید الله هر سیجی دیسا هر عینی وی يعني بسيارش تكين بونمونا خال ابراهيم مصطفى بارزاني چه انجازات هبون چه بطولات هبون چه چالاکی هبون تو دشی ممكن بك من اك انجاز مالا مصطفى نجهش يا قوي من وبنديته واويد برا بارزاني اوي كاك فرشيدي بحث كر حتى دماهية صلاح حشتوششي او جهبه قابت بجنه كولكا نهاد بارزاني بخو كريا بالله ازو چند پشمرگه کلویره بودی باوریا خوبینه بس الشری دشتا شری مالک لیبو والبريساجي كان مالها بون جارك ام چار پشمرگه بلکه ساخنجی اشم بگم ام هاتین بریاب گهینا بلیم چون داتینا بازا بارزانیا دنگه دی کلوم ریش کارتم مگو تشیرو گوچیا مگو خوده خلقه که واتیا بره بسواره هم ناتی نویرم بری خدایم پشتابانا دید یعنی مزانی مالا کالویری وقتی هم سرکتینا جای شیرین جور دا چون داوید کو شنگیلا بله گمت هاد بونا آبا کرن داوید کو شنگیلا ما برابینال ویره خوری ظلام گندی یه شمیا ماستر یه مدیت عمری 12 سال بود بجرا ابشکی باعتن یه قوش تپا بون یه تیران بون بارابتر یه قوش تپا بون او 18,000 بارزان نظام چمبرین اما بسر کتی نسره اوری وقتی از شوی مسیل کشتی بگا به بیرامت تیتا و تحت برد کتنا ملی من راسته سر نبسا و بصبغا صور هیچ ید بعثی ها سر بون سر نبسا و عرق التدریب يقلل من دماء المعركة مسعود برزاني تركي بابوي السيركي كان مالك هادبون الايدل بيجي مقرك دانابو مسؤول مقرجي نابويت تبيرامه ظلامك الكلام كنيه دريج بو فريق باور داما مزيري جوري بو ارغوشي بو الزيتي كان مالك هبون بس ببورن بارزاني وك عشيرة فقيرا قالك ظلم للتتكرنش قبل وابنا مالي مقرك ديدانا بود قلتني مقري عشقوي الكاكلاي هيربل قال مقري الشيخي او جماعة ارجوش كما قلت يا والإيدل بدنا حزب الله ازباورم او جماعة ادهم برزاني بون والكتيني بقراش ابا حياتي بقراش دستا برازقيري بقرا حتى تتيا كل عادل بقينا بجردية وحتى تتيا زيتي وحتى تتيا بالانا بريت الرياشين دربازيت بيا دبر ريكان البالانا جي كان مالك هبون وكيدي حتى تتيا دريقة اللي بالندجور داتشي نال شيريني نال برادوستي نال بيرسي نال جاي بيران نال دشتهيتي طيري كنت لتخانت حتى دمايا حشتي شاشي شنيدي هند بلنغاز الفقيرة تاتينا منطقي كاو كاك فرشيد الكيبة كتب خزمة خباطة مسعود بارزاني كري حشتي شاشي هات زيبا دينا بقري لقايك ياوي كذا نظاني كيش كنجبري راجي وبشتي انجي عين عملاء في مسعودي بون اجتماعات طوال امنا سرسنكي بو دي بون بحثي صادق عمر سندي كان عندي بون نظا بحثي كان ان علاقة كاك مسعود ونكرتا قال امن العمادية بونا والامنا سرسنكي مسؤولة لقايك اجتماعات تذكرن وخوليت ما پشمرگه خره ورکر و هوا گلک امت ایشاندین ایجا تو بگاوه اکی کاک پرشید بید بشید و مال خزمت ها کری خزمت ها چه از چه برروانیش پکک ناکم اجی نل گل هنده ما پککت شد گل شرال باکور بکت نل قندیلی و متینی و غاری بس بلا او بجید او ادریس اوی رکداب و آپوی و ام به پیزانی نجی دبوا بجیم بلکه گلک شواد زانن سال 1982 بقى قلقل قيادة قطرية عراقية صدامية رينشتي او هيك حشتي وهش حشتي ونيل سوريا حتى شخصا مام جلال خدعة فكرت اشخل قال اخفتم قوتا جعادك اصر فكك تشكري مقدم تدعى اصر تنكرين و بارتيت بيجي مخابرات سوريش بقاع لبناني فكك التيني تلبو كمال تسليمي مخابرات عراقية كات قلت منها وقلت يا زوجة بيجي مقريوان صار أبا مزنجر شبر وشويري جد بنا فندق أشور زاخول قال يا زر هوا ويا هارينا جي قلت صادق عمر سندي وخالد شيخ والتدريب بكاكت كان أبا هاي قربان
پشتی هفته که 10 روزا بجانه مامه یا بسیار کری ادی تو ما مکتبه گوتی ولی مامه یا گوتی بلا ابراهیم بتبریم اصلا چون قربان خیره قولا افنات راسم گوتی ادروالتا ناکم پیشمرگه ما تقیاده زد بین متابع وصایه او بو مامه يتقال ازال نظام تشوا او كمال برقاي اپو ایک بندك پروگرام پکه که دا هر کسا که کردستان دا بید دجمنه ما بید اولی عملوی بدهی ابا اپوینه محمد جلالی گوته به بند راکه نراکه ریه پکه که دیتا کجید تحسب بی یات ناخه واندا بس اما یا کاک فرشید ولا ما را برزن قبل ابو ما بگید و گل برادر آبگا به مهاجه ابو قبل ابو شهیده که سنگری بینید قبل ابو من کتاب که ملا مصطفی بینید قبل ابو من چالاکه که بینید ملا مصطفی تیدا باور بکن ویده برا بارزان خرید طیره کنتلت خان بجا همی تشنای نبی رامن از بین مزمان و بیجم طیره کنتلت خان برایم بلا پسمام خونه واستینم بلا بس خاله بس بلا بسیاری استدی و تبیر آمده بو بیجم تزانی براوان برایم بله کرم که البری لصالان نقطه ایکه کوچا ملیونی وقتی چوینه چر و بلچر عملت از چند طبالا با چوینه سفاره عراقی با بلکی تلویزیونات عالم خره در کتل بروکسلی تزانی نوینر پارتی ویکتی چه گوت اعلام بلچکی دا جدیدت رسمی دا تزانی تصریح دا بنبان صید فیس قلت بو أبا عندك شاقوكيشن حركة كردية هجبانينة الله من قلت أو كمال زهوية بارتي كرمو قلت هاي فقط الشاقوكيشن الشقاومة البلطجي ما كرت جباني مو قلتي هل نيما بشارع اللي يبني بلجيكا دا حتى بيجا بيجي محسوب إرهابي اتشاهدت حسنك السلوك دال بلجيكا هالسروي قضية بس از بيسر بلندم ها بالحارة جنسی جی پناه تدان از شاهدم سروی بابتی جنسی جی بخوره ابراهیم نای تدان اقامه های و جنسی حتانو که سروی بابتی پناه تدان مدوی از بسیار شکل مدوی از بسیار جبتم چونکو برسوا و بسیار گلک عبدالله بو تا چرخ نلسامی هیا که تو دگل دا بوی و اوی چه خلطی کریه که هم حتانو که کت ندوان اوی دی دا بس پا اگر خالی تیوی مجالی دا تهوالات سامی بله کاک سامی همین داری گشتی بود قیاده ما قدا و سرپرشته وکید بجن طایب پیش کفتم خواهد قیاده دا که خوندبان شورشگیر چونکو مچه پرولتاریال کردستان نبود خوندبان شورشگیر بود سامی سرپرشته آوید کرد سامی چیا شره کاریسا هفته و هشته نبود چونکو همین داری گشتی بود سامی چیا هفته نه نشته معتمره نه سامی چیا چد بجنه الحشته حشتوی که پارتیگل افکار نگینید اوکی تفکار اینا تا پارتیگل جینا میدانی سامی جبها جو قد دابول گل ایکتیه سامی جبها بها تا جبها جود داد گل پارتی يعني خيانة الديب خيانة سامي كردي ما هي دمج بولجار بارتي حتى سيك شوابهم وقلت تريتيتي مثل ما رحتي جيتي اس شون براستي انا اكتي بوم اجلالي بوم بقلت بخاطرته شون بوم اجلالي وبيقى بيجي رضا مام جلال رضا سامي جيت قرم بس باور بك وكي قالك قيادة حركة كردية بتشتكرين بلاش كشفام عادية بوم چونكو هبالت من الشهيد كتن كل شوات شهيد ترنينم شد كرن دا اكي او بخب خلنا بين خدا دندنا اختيار كرن دا تصوير الشهيد البطل ها ان يتسامي السرمجي او دا مبنو كريت خب دا تكشتن العردكي ودا بشروري تصوير ميلو يسن الشهيد البطل ابراهيم قرناز وجنبازن حركة كردي وده بجسر معلومة كادي كو توصي نايف حواتم جبهة ديمقراطية فلسطيني كو وقت تشتد قذافي سامي دارت بارتيا قال بجن 1 مليون دولار ضربوه بله قال السلاح جابوه هات اللاذقي وما لاذقي السوري بس وقت الشامي قال هن سمروا اس تفاصيل نابج ما قال ابو زياد يرنشتم ممثل قذافي وكي ابو زياد بيجي نخير 1 مليون دولار مليون دولار ورا سكيشتي باور بك هميت سر حسابه
او بگا به بس پتره دقیقه که بیتش زمان صدامی بلا برایم توجی آوه که وخو و عددی ساجی اما دفته توجی نساخی چک بینا خوبه که آوه که وخو حتی سوالوات گیرم همیتش نای نبیرامن همیتش نای بلا نبیرام بلا دپاش هنده بسیاری دیجشته کن و هم حس که این راستی جی معلومات تا گلک باشم با حوالا تاریخ که گلک خوشه و ماشاءالله جی بوده والله ماشاءالله پسمان بوده خوده بلام شینه ده ببغای جناب سروک که برابان تو خوده ببغای جناب سروش میشه اوه 20 جارا نویسا دم و دم و دم دکرم که ببغای جناب سروک قیمت رشاوی ما چه بیجی یعنی تو چه بیجی ده بیجی ما هم هیوی اینه اردوغان بیجید پیش روی کرد فاتیه سروک من طرزانه اما تو یعنی تهنده دمید بیجی کتو خودی که اوه بوده دم کتو ده چه فلسفه اخیه سری من دا کرم زانه که بی برحال سلام و ره سری جوری حتی بنی جوری بیدار مینمت باش بند تندرست یکا بار جا بند زانه که بی از ناخوانم کس به مرا باقی بید که بی باقی من از ده جوری در کبم راستی یکم که بی زانه گود نکم از آنه بیجن دواتا میره گرد فقیره بگه امجی چوید دامه گرجی کفتوه که من انفان تشتا باز زانین اوه یک دویم خودی بگا به این فقیرن خودی بگا به این فقیرن یک دقیقه که وی دویم رضا ما با هر کسی که بیرو بوچون بله او گناتا گوته که وی اجید بیجم چجا هم چاوره نکن روژه که اردوغان بیجید پیش روی کور پارسی او سروک من بارزانیا ابرو که هم چاوره هوا جنین این گود نکا خیره نبو پارتی بکن بو والات خواه بکن که وی ابرو که بحث بارو دخی ابرو که بکن بحث سروریو پیشکفنا ابرو که بکن ابرو که اگر این بوم چنه چروک و چروک وانت هنگید وی سردمی که من ابرو که عمل وان کن آقا در باز بی وقتی ام چالاک وانت گل و ولات خواه وقتی مبرگیری و قربانی دان اف کسانه همید قصر و قصیر آدابین و بکر هبه به تلویزیون آدابین وقتی ام به سر مصر و گرمای اوه همید به نظام کیوه بین دیگه ابرو که این همه بینه عگید و خوشمیر این هاتون با من سر حبونا کردستانه و شورشا پارتی و بارزانی تاخفت یکم دوید که بی نه که بی ابخواه هرچند دیجی که بی پارتی پیوستی منی نبچن پروپاگنده که با پارتی بکن پارتی اثبات شاهد مبدع بیرو باور قناعت بو خلق کرد جهانه و به طایبتی هچا پارچت کردستانه یه آشکرا کرده که پارتی خدانه وکیل بیجن آلای پیروز کردستانه که پارتی او پارت او ابروکه بحث سرخابویا گل کرد و کردستانت کرد که بی پارتی یش گنگشا کردایتی درچو ابروکه ام گنگشت گل ولات انزل هست کن ابروکه ام بحث چارن نووسا گل خود کن که بی هنده تشتت هیم بومد بیجن که این کیوت دینن چاچن هیچ تاثیر با آقا کردستانش پارتی ناکوید ام کرم کن اگر هین رازگو من گل وجدان خواه ورنه سر میزانی ام دخواه و هوا کشین که گران یا کی گران تره که بی کرم که وی ابرو که 45 کرسی که پارتی برسه و که بو او کسانی دو حسا هزار سر پارتی کن یک دقیقه سخت کاری ما پابو ویگاده پارتی نویری تلبیجات نابید او کرسی که سخت کاری بون و با 2 سال پارتی نویری داخلی هلبیجات نابید ایماده دلا ابرو که روژکا دنگدان که وی اوه چندین دنگدان ها نگیرن که وی همه ویدی تو هینت لواز بی همه ویدی تو هینت پروپاگندات گرن همه هینت دی تو هینت چند که تشتی کفنو و وکیل بیجن شاشیت هوا کره هینت تینه میدانه ابرو که ام بحثه و ابرو که وی ابرو که بو من پایتخت کردستان شانازیه ابرو که بو من دهان کنسول خانه شانازی نه ابرو که بو من اخته جناب هیچ پایتخت کردستانه او پایتخت کردستانه بعد دقیقه او پایتخت کردستانه او آف لینه سروک شاسور روژه 1000 تانکرت نفته یت ببوره یت آوه بو فقیر و جارت پایتخت مسعود بارزانی بلاوت کرد فقیر و جارت تو بحثه به پایتخت که او به آف تو کیش بلیل وانتین کیز در نویجتین بو شاسور لیده مکشنینه که وی ام یه چوی دامه پارتی سیاست و ناف دولتی تظانی از بتا گوتن که کرتی کم ایماد خوده وکیل ایماد اما 33 ساله چه جارا پیگوه مسعود بارزانی مسرون بارزانی نشیروان بارزانی روان و منصور او هر پنجه چه جارا پیگوه نهاتینه با دینان
هافي قافجي هر بنشيل دوك وزاخو كوكيفي آشري وآمدية كوكيفي بوشي قوي خب بس قوي خب ده بوشي ها أفا بسيارة چنكي يترزيل ورسوا بوين دست حكمتا عراق دا ومدفتن از بو هوا وكي معلومات جي بيجم هرچند ده من سري بابتي قوت او معلومة خودي وكيله دوان ده روجت بيت دا لشكري أمريكي دش عراقي سحب بيت بريارة ده لشكري أمريكيش عراقي سحب بيت ده إتا كيفا ده إتا دشتا حريري ده إتا مطار هولري ده شتا مطار سليمانية بو بري خود ده سياسة أمريكا هي أو قوتنا بري صالكي وبريش هشت هيبا وبري شش هيبا وبري چار هيبا وبري دو هيبا وبري روشكي دیجی شویدی و شوادیجی مبو اوت گفت که اگر بو وقت پاراستن بیجیتن و بلاوت کرد و پارتی دسالات برنادت ها او امریکا هات و ها او لشکر امریکا هات و او لشکر امریکا ها ده گوهت مسعود بارزانی کشید تزانه یک دقیقه تزانه پارتی تکا کوی پارتی او پارتی برابر یک دقیقه برو بس دقیقه پارتی او پارتی برابر تو عراقی بس دقیقه برو او پارتیا تو بروانی جبکی او پارتیا تو بروانی جبکی معنا پارتی نما خولیب سری ور بو لشکر امریکا دو هر دو هفته پیش مدا لشکر امریکا ده داخل حرم کردستان بید بو خاطرهند وقت کویله و ملاق و پاراستن و آسایش گفت پارتی ده صلات تسلیم شاسوار نکرد هاتن ده صلات شابدوا بیدده کاکوی بیراتا تیته وقتی تا شاسوار خواو امریکا خواو عراق خواو وقتی وقت بود 10-6 دنگ دانک هتا کرن پارتی بوید نوید بس دقیقه پارتی بوید نوید هتن عراق فیدرالا و بود کرن عراق کاتش خوک کاکوی ورقم سیارت خوشی بوفره کربین و گود روژا خدا دنگ دان هتا کرن کاکوی یعنی اصلا زانم هین چاب و رنگتن کم نستر بجنو بالا پارتی که من رفراندوم ما برسوا همی دنیای دا که من انتخاب وقتی پارتی گود اندامه که پارتی یک دقیقه ریخراندوم بو عماد خدا ریخراندوم بو ما یک دقیقه نه تو زانه چه ببینید هین هیبت پارتی زانه کاکوی بلا کاکوی ببینید هین ریخراندوم مالا بارزان بو برا کاکوی پارتی گله جار بریار دا از گله جا وی گفتید بجم کاکوی پارتی وقتی بریاره که ده نشنمید بریاره خود که نه بریاره خود ترسید پارتی داربریه کاچا داربری داربری همین چونه ترکتر ترکا داخل بری نقبلی و سندیا باشه کاکوی نبدا ویم بابا از پروپاگاندا که ملان گره پارتی ما همین سر کردید اکتید بیژن هر وفده کال اروپا بچنانی مالا بارزان وقتی بیژن مالا بارزان کردستانی هیبت و هیئت خال ناف دنیای دا هی سیاست کا عدالت سیاست کا ناف دولتی دیرینی تو شاسوار که من تو شاسوار کینه یه دو ماستر هانه گوراپانه یه دو ماستر هانه برسینگ پارتی خلق امدی تو خلق وجدی تو خلق دنگ به امدا بیوانه دا کاکوی هم زانین ام کینه کاکوی ام اول یک دقیقه خلاص اما یک دقیقه خلاص کاکوی دنگ دان ده نکره ویگو ویجی برای خلق که از ویگو دبریای کاکوی همی حزب کردستانی همی حزب اوید هین گل رکلام ازرنای لیدن تمام پارتی دنگاناینید تو بحثی شاسوار که ما خرام نه هین همه بنایی که تمام پارتی دنگاناینن لو ما ده بیجن کاکوی تبه پیوست سروه هین هزر نتوایتی بپارزن هین دجایتی و تکدرین سر خدا پا و ندر کاکوی گله که حزب و دولت و مستر دجایتی پارتی کره نشانه ایرادا پارتی بشکنن اوه یاد ایجی کاکوی گله که ما سخته تو بیجی پارتی هشنی تنه دو که مالا پارتی خدان کردستانه جناب سروک بارزانی شکفت و دول و نهار نینه کوپه خانه دانه سر کاکوی واره ویه شاید واره ویه لو ما ده بیشین پیش مام کل پارتیه و سروک مان بارزانیه پیش مام که و هر ده تو بی سروکه من مرجعی کرد و کردستانه هین چینه هین چد بیشین هین چد خانزن و چد بیشین یکی من رون نخواره رحامن وکی کرد نصفره باید حاضر کرده سفیر رونه عیماد دست تا خوش به چاوه تماشید کم آدم تا چه بو مبیجی آدم کوکو سرجاوت مخال صلاف و ريس شلوني باشي عزيزي مني هري صاحبي بخيراتي خدش ترى الزبيد عم الدريج بي والله كارتا بارتي مالا برزان
فيلموان اشكست وصوت شو صدام شو بقوتا خدي اب هيفا او جيكي تشوينا اب امريكا هاتي ويا حاضرت كت سيناريو ودي اش تيت وان جيفا كان بقوتا خدي راسته ازيد بغدما فيلمي ويد بغدما خرتشتي فيلموان خلاص بو كارتوان صوت شوطي بسه هذا السويسي صلاة يدزن ديرا كان بقوتا خديه امريكا يا هاتي وخرتشتي درسكري و يتهاتين بو يتهاتين الظانن بارستين اوف شولا دي شريكا وناهلن يتهاتين كا اش بقوات وان راكن ناهلن قواتوان دشكين تشاو صدامش كان بيشكر دورا بارتيا واكاتيا قواتا خديه ان شاء الله وان شاء الله دينا اشكاندن بقواتا خديه وافا الظالم إن شاء اللي الله. بختن مالا خلقي خرابكر افا اخفتن امنا وبر دوام بخال وعمل دريج بي وشافتا ماتشي كم عزیز منی چاوتا ماشید کم هر صاحبی خال آدم اگر تو چه خارجی دید چاوتا ماشید کم داسته کدی ورگیرم بس مدوید بیش مخوان 720 کسی جوری دا همین عزیزی تلا خوش شبات داشتم خوش باب من بید گل انشاءالله. ابلاغات سر چاوت من ابلاغات سرما چاوه ها ماشید کم لایف تراوستید گلک جاراجی حواله بو من رساله فرید کن بیشن امی بوتا تشتان نویسید تو بو نبینی به جایی وید که پیک و تلاخو شاشه بدن اوی گلک بید گلک فرکن اکتیو جورامه قوت بخد چاوه ها ماشید کم پیک و اما این همی پیک و سعی 730 کسی جوری دا پیک و اوی گلک بید گلک فرکن اوی نبید تلاخو شاشه بدن باب من این جهاری کار من گلمه دا چاوه ها ماشید کم پیک و یلا پیک و تلاخو شاشه بدن پیک و یعنی فکر سعی که بلا افشبه ببیتن 9 میلیون ماچیه يعني بيك فتلا خوش شبدن ده جورا ما قوات كبيت اف ابلاغات ادوان چتت مالا بازان ده سر مرابط خودي 20 رساله ادبو ماتين بجن ام بوتا برسيارات كاين فلاني بكاش بيواني بكا انشتات كاين تبو برسوا مناده انا بينم بوچي چنكي اكتيف جورا بقوته جواب هوا ما چيت كان بيك فتلا خوش شبدن باب من بيك فتلا خوش شبدن بردوام ابي يقول لك هبي تقول لك فريكن داكو ام بشين خدمته هوا بكاين خالي عسكر دنگیم بیتا کرم که بابه من بله شب باش با کیوی شب باش سر من براستی پیشیم گو خدا که ابراهیمی جی یعنی اسما محیری افخل که چوا دیوی مرووی کد چوا ما ایک شواتو که کیوین چوا دیوی مرووی کدن من ندید یعنی من ندید که بینی سنو تشتد خیلی گیری بو بملتین چوا دید کدن خودی هم اینگید به عاقل بوید خودی هم بحثی بابه خود که خود از بوتا گوتنه که بشم خاله عسکر فریدریش نیچه فیلسوفه که آلمانه تزانی چد بجید فریدریش نیچه بجیدن دم لشتا و جلکتا پیز بون و تو جلکت خوش برخوب که سر خوب شوی دسته که جلکت پاکش که برخوب دوی تو خوب گوری بجیتن وقتی هزرو بیرتا کفن بون پیز بون دویتن اینی دم داد وان هزرو بیرا جیب گوری داد بشه گوری نب که بله تشتش همی پیستر چه بجیتن عیبه اوان هزرو بیرد جنگی و کفن تو بروانی جیب که و جاوه گاوه گله که تینوی بروانیت کن بس ایکی وکی کیوی ایکی وکی ابراهیم امین اوانا هزرو بیرد خویت گوهارتین اوانا او جلکت کفن و پیس و قرجیش برخو کرین امی برف کرداتی راست و درست هاتین امی برف دنگ هجار هاتین امی برف دنگ ظلم لیکری هاتین لو ماجی هینگی راستیش از شاده دم از مرو بگی به عقل بوم از اون پسمامی خواه دو هم نظام بوین هم دیفا کد بوین ما هم دیفا کد بوین هم بو کردستان هات بوین بابا هم نبوان نشاله هات بوین بس اول به وفا بون اول خواهیم بون برا ما هم چپ کن گناه مجی نبو خاله عسکر کرم کن دیگه کیوی سندی سحکمه دیرو کوام رو با کوان تشتک خیراوی ملتی داکر بیتنینه ایلت برجمندیت خدا راسته یعنی سری و حتی بدم که حتی ابر کجی تشتک خیراوی ملتی دامانه کرد بد برجمندیت خدا واکر از تحدیت کم یا عمادی یا غیر عمادی و هندی که پارتی بیتن و هندی که مالا بارزان بیت تشتک خیراوی ملتی داکر بیتن از تحدیت کم اوه کهربات خیرا ملتی داده بلاد چه کن اوه آف اوه اوصا اوه قطاب خانه اوصا هر قطاب هر معهده که
يا حكومي جيا هي يا اهلي جا دانا وري يا حكومي خلقي قبينا قد بريا بدنا اهلي اما بيتشينا بيدي الله واسطه تشتخري ماستر كاكيفي تشتخري ماستر تشتخري ماستر من بيت ازبيجم افشبه ايك بونا هوا چلاقوانا جهد الخوشيا خلقيه وقت امد بينين هينجك دبن ایوانه من چالاقوانینن ما تو بحثی که ایمانکی چالاقوانه خاله عزیز چالاقوان منینن تو زانی چالاقوان چند ناوکی مازنه بس گوی خوب دم بس گوی خوب ده برای خوب چالاقوان منینن چالاکس چالاقوان نینه باوه من تو زانی چالاقوان ناوکی گلکی مازنه تو زانی چند ارک سر مروی پیدوینه حتی مروف و ارکا هم سر خوراکت شنیکا شد ایک شد بجید فلان کس چالاقوانه بله پارتی چالاقوانت کردستانه بین پارتی چالاقوانت کردستانه بین ام چالاقوان بین که کمرونن اره والله چالاقوان کردستانه راستی کردستان رنگیز دست جندرمه ترکا دا حجز شعبی کرکی که دا اره والله شنگاره اره والله الفلانو ببانه اره والله الپنجونه معاش دزی ابروکه سردابت مسعود بارزانی کرتی و اره والله چالاقوانت دزیانه اره والله دست تو خوش خودی ما فتح خود سر پارتی خواندی ما او نما یادم ای کاری او پارتی هنگی پارتی بو وقت تا دهو که زاخو خلکی رات کرده وش دلك صوتي ند ملاق وسرسرية وبش وافل ما تشيكن بدي بينه نه وقت عالمش دلك صوتي كذي أمريكا نما تشرم كي بيجي خلك از بارتي ما أمريكا وين هما تشي تا قلت از بارتي ما ديتا بذكر داني ديتا بجوادي دانيدن ديتا إنسان كي وصل هذا كتن كتوي جوادي سر مالا خود كي توي غدير في ملتي كي تو نشي بيجي خلك بارتي أمريكا بارتي نما الفاتحة شو زانه همی گاوا از بیجم که یعنی زمان مروی پاکش بید گلک باشه یعنی گودنت هم چاورنی نه دیتشتیت اویدیم بیجم بس یعنی چارچوب رز گرتن اجدا که وی اگر مروف چالاکوانجی بید یان برانبر حزب کادی لاله که دیجی بید از خواه اگر روژه که به ما چالاکوانجی لی گودنه که کم دوی مروف نایت اصلا زانم هی خواه چاوت بینی که وی یعنی بداخوه یعنی وقتی یعنی این چاوتشین خیلی خود ایماد خوب ده که توزک بلاویدی بید که وی یعنی هیئت و هیبت واحدی بو خوب دمه خود وکیل یک نفری بتنجی اولی اس بحث خود کم و پاشی از البادینا بحث هر کسی کت کم یک نفر البادینا ما ناوی چالاقوان نینه چالاقوانه راست و درست و یکو سنوردای خود وکیل منینه تو نشی بجی هیچ کسی فلان کس چالاقوانه همی خبر بیجن همی ذکرشن همی دشمنت ایکن همی ایکب دیف پککی و ایکب دیف جلالیا و ایکب بن و معاشش پارتی ورگیرید ایکب دی یه بجید بایکوت بکن ایکب دید بجیدن از هر جنایی بیبکم او یه دید بید الهر کچه فلان کسی بکم او ماش کی و چالاقوانه چه چالاقوانینه چه جارا کس نبجیدن ما چالاقوان ام نه چالاقوانین از ایک شوان کسا ما نه چالاقوانم از مرو بکمش کرداتیا خو فقیراتیا خو هجاریاتا خو و ظلم و زورداریا المن و ولات من و ملت من بیت از شم هنده گوتنام کم ملت خو هشیار کم از نه چالاقوانم از چجاراجی خوب ریزاوان چالاقوانا بینم اوید بحث شرف و نامیس و اخلاق اکودت کن چجارا اول روشت چالاقوانا و گوتن چالاقوانا و اخلاق چالاقوانا نینه عزیز من کی چالاقوانه که چالاقوانینه چه نوع چالاقوانه کی بون بجی ایمادش بر من قلت على اساس ما قلت جواديه والله العظيم قلت ايماد تجهرزي بس واقعي بارتي او يبويا ابابرو كبرايم نب منه ونبدا خدي يا علامه كيتش خلقيت كان كيتش موديل رجع باشتري جي جلاسه جدني داجين كت خلقي وهوب كان كيتش خلقي هوب كان وبالشرف ظلام خبضانا تزانه ولد واقعي ده نه تو زانو چاویا اینی که بگو به وکی برای که از دوتشه مروف شد وکی رخنه بگیره اما تو به جای پارتی بید تو یعنی خلواسانی نه ابروکه یعنی گودنوتا نظام یعنی کسات یا مروف تین تخوری یعنی اب گودنوتا بیجی چه راستی بونی نه بوچی چون که ابروکه کنم که برای خواب که سیاست ها پارتی برای خواب که هبونا پارتی برای خواب که جماعت پارتی حتی مسئله ناف دولتی جی ها مسئله ناف دولتی جی یعنی نه مسئله ناف خویی جی یعنی پارتی بیا دیرک ناف چاو دشمنا دا
پارتی وقتی نوسا بلا تو آزادی تو چت بیجه از بیجم اره بس قیمت بسیاره که دیرک نافچاوت کیش دشمنی دا کابو مناوی دشمنه کی بشه یه نوفجاوی عراق او ایران او ترکیه عراق کرکی که دا عراق بخواب ده عراق کرکی کو شنگاره دا اگه تو بحث ترکاب که ترکیه کانی بالا و سری کرجاری و سوریه و بابیره اگه تو بحث ایران که تجی سرسنور برا دوست و شیروانیانه همی دست ایرانه دا تو بحث کیش دشمنی تیه برا که پارتی دشمن نینن بخواب ده ایمات یه تو بیجی دشمن ملت کرده او باشترین دوست بنمالا بارزانیه یه تو بیجی دشمن ملت کرده او اتوماتیک باشترین دوست بنمالا بارزانیه او حقیقتا که یا نفشارتیه امش میجا بگوتنه زانه کی دشمن ملت کرده او باشترین دوست مالا بارزانه و کی دوست ملت کرده او دشمن مالا بارزانه و مالا بارزانی دشمن خود نیاسید او که زندان و اشکنجه داد و به موچت کرد و رزیل و رسوات کرد بابه من بحثی کیش دشمنید که والا که وی پا اجید بیجم بگوه نا بجمتا یعنی 105 بس 100 بجمتا 20 110 بگوه کرد تای فکر که جنگی یا دشمنکاری برانبر و نتوه تایبت و از مونه باشور کردستان هی یعنی گله اشین بجمتا نه 20 گله که ایمات صاده سنه اوجی گوخب ده صاده سنه اوجی مسعود بارزانی و کرو برا زاید خونه کسی دینینه او بنا صاده ایک دولار ام هلگیر آلای پیروزین تو چت بیارم برا کیش هلگیر آلای پیروز مالا کیش دسته نتوی ایمات صدام حسین همی دجمنات یاخو صدام حسین همی خیانت آخو نشیا هست نتویش سر ملت کرد در بخید مسعود بارزانی و کرو برا زاید خوشیان هست نتویش سر ملت کرد در بخید صدام حسین نشیا آلای کردستان برمه به قدر و به قیمت کرد مسعود بارزانی و کرد خوشیان صدام حسین نشیا آخا کردستان برمه به قدر و به قیمت و به بواب کرد مسعود بارزانی کرو برا زاید خوشیان مامو صدام حسین نشیا مکتا برا کشل گله کدو مسعود بارزانی و جلال طالبانی ام فیری برا کشیه کرینو شر برا کشیه کر عزیز من تجربه گاکیوی آشینا وان گودنه توت بیجی یه طال گاکیوی بمبا ام کیمیات گرین گاکیوی بمبو طیار و تانک و مدره عشیان نشیان ایرادا ما بشکنه و جاهین واسا باور کن یعنی گاکیوی آنکا شاسوار آن هر کسی که بید گاکیوی بری هواجی دجاتیا و شورشی هات کرن گاکیوی اف شورشه ناو مرید اف شورشه یل سفینه دا گاکیوی برف کوینا غید باشید دوید گل کرد همی شانازیه به وی ربازه و وی خدمته و وی مرجعی گل کردستانه بد گاکیوی یا ما نیار یا بچی کنه گاکیوی اما کردستان راد گیرین اما کردستان داد گیرین اما کردستان افروکه و دهان سفارت و کنسول خانه دا افروکه و همین بس دقیقه خال عسکر بلا اوصا طلاني قالك درنجا ومن ازد ساعات سي لايف يجرب تو جيريزي اخفنا من الدماء كده كاكيفي تو خدي كي تديديا سروكي 100 مليار دولار هبن خلقي برسي بيتن تديديا خلقي بكهرباء بيتن او اك دقه في صالون دغه كهرباء وينا شوي اي باب او شفا سندت خم كاكيفي اسندت خم دابو دبیم 7 میلیون کرد به این بیشتر 7 میلیونن اما 7 میلیون اگر 7 میلیون کرد خر رحموان فکرم که سر اگر بس تم رحم و کردات یا جناب سر بارزانی هبید کرا به این بحث چت کن کاچلی مثلا اريد راس بيجي اجي قلت راس بيجي ما بگاوه سکه اگه من شرف و نامیز بکردانه هلان اگه من نفت بکردانه هلان اگه من پاره بکردانه هلان اگه من دهات بکردانه هلان اگه من درگه سنوری بکردانه هلان اگر من شرف و اخلاق و نامیز بکردانه هلان همین میکرنه پاره و میکرنه سرداوت خوبه ما بوچه مخلص نبمانه ای بعضی مخلص نبم یک دفاع اشی مبکم یک دفاع گاکیوی بس دفاع اشی مبکم
هین وکی چوچکه که تهلی نکه دا دوه باش بید که کنه دوه دا و ما فهی اما وکی هین بحث هبونا خود کن و که من ده هرن ما روژه سخت و دجوار ما خلک دیته روژه وقتی ما سنگش مشت کندن وقتی ما برگرید وی والاتی کرد که وی هنگ ام پارتی بینه ام افریکا پارتی نینه ام افریکا یه چوی آسته که دی پلکا دی افریکا مرول گل کرد نیشو خلک دنیای دا که من راست ایمات راست بجی و گوت نجی گلتمه وینش آسته شورش گیراتیه چوینه آسته دزی و گندلی و خیانته و ای دست تا خوش بن ایمات جوابت ماچید کم خال پاشا بس دقیقه که خال عزیز تو خوده که ایمات دا بس داخفنا مبجایتا تا کوچوی بس داخفنا کوچوی وقتی مبتونگ شرط کردی برو آخفتاتا ناگهتا من ایمات آخفتاتا ناشتا سری من دا او نکشه ابو من تو ناغوی تو وقتی تاغوی تو بدنگ تاغوی یا شبت توی تاغوی دنگتا نینه دنگتا خودش بد پیتا سیدتر نبوریتن خود گله گد وکی جوابه همو جم گله گد وکی هوا افز رای کرد بنابر پارتی و یه مره و یه چوشی و ها حتی هنج ساخنش دیوان داشته بیشن ام در روژا 10 دیگه دو بینید گرپانه باشه بس خونه و شیر نه جماعت خونه و شیر خود یه دیسا مسعود بازانی دو بجید کاکی بی درگه حوار دامغن بخاطر خدا کاکی بی هورا موره او تبو شاسواری کریستوی مشکته که متونه اینا بس اینگه خوب من متونه که میلیونر دوره بو ما پیچه که کار کده 100 میلیارد دلار خوینی دینه کاکی بی بس والله و بالله و طلع او ها اتلا خود که من افشافیتی راهه قطو ده بمي قطو تا خيانات المكري والله وبالله ده ولي كاين الا وي رزيل الرسواب كاين الا طوله همي فقير وجارة كردستانش اش مسعود بازاني كرو برا برازايتي بين نداري الا جيفا كاين ونارين الا هو طوله فكاين علي والله خالي باشا زاخو كرم كخالي باشا رضا صلاح بوه سر چاوهاتي يعني كيف باشي سر من بابو تابو میوانت کاک ایمات کاک دلشاد یعنی خیراتی سر چاواتی سابی کاک کیوی بله اینو که 24 نه بله 24 ده دعوه که بو ساشوار عبدالواحدی ریکه به دفتر الالمانیا خود حزب کسی هیویدی چاره هیویدی حمید صافی بن وديتا ده من المانيا بوشي دعوه بفريقيا سليماني نامينت امريكا هاتي لازم الشيعة ايكاتي وصاشوار اوانا حمية صافي بكت لاهور شيخ جنگي هاتي دف بارتي افيدي حميد صافي بت اش دف من تاريخ دو خبر ريسا اش فيقا حتى سي هيفيدي اش فيقا حتى سي هيفيدي هاكوتا ايكش فا هر سي بارتيا دي تا چدت ازمته أري وديتش البارتيات خود پارتی ده به سرکی ای و پارتی ده به دولشی از وحده دلتا والله از باورناكم ام حست كاين كبيت مبكات الدولة بس خدي وكيل هكر اردوغان مبكات الدولة مسعود مناكات الدولة والله وبالله والله اردوغان امريكا هنارتي هذا حمي سياسته خدمت كشيفو ما بيجي خالي زاخو بله کاکی یک سال خدمت دلیم خوش کد خوده گل دنگه تابت کو لاهور ببتید وعده دمت لاهور شیخ جنگی دست راست یه مسرور بارزانیه اس وعده دمت و سه هیویدی ایکاتی بافل نامینت و ساشوار عبدالواحد جینام و رضا صلاح بوه بابو چاویتا موجود کم اوان پیزانی نتا یت زانستی و وان پیزانی نت ما چجا گله نبوی والله بابو دستی تا خوش بن بس خود وکیله و خود وکیله وی گاوی توا گوتنا بو قل رشکه که بیجی ده بیتا قرق راوی الهنداف سریتا يعني نا بيجي توصانينا عن شوايا فلان وبيبان بس خدي وكيله دي بيتقرق الراوي وده بيجي تن ابد شد بيجي خدي از خود فقر قريتنا جاب بلا امشينا دف خالد دلشاد سر قوتنا توالا وهل بجارتنا او ابي خولي سري ودرد سري ملتي بس مدفد بني هنجي بيجم خالد عزيز شافي هوا ماشي تيم حفصت كذا جوره دا دي تلاخو شاشب دم بابه من 1500 ابلاغات سرما دي قول لك فريكن دا اكتيف جوره هوا قوات كبير شافي هوا ماشي تيم بگو تلاخو شاشب دن گلا فريكن دا اكتيف جوره ما قوات كبير براين عزيز برای خوب ده
ایکش هوا کارکی نکرد اینه دوی ما زهابو خودی ها به گلاس دوی جیبو من اینا ها به گلاس دوی یب خودی برسینگی من خودی وکیله دوی من پوا و زهابو هندی باید کمو بیشم ده ما اینجی طلاقو شاشه بدن بابو ده ما اینجی گلکی فرکم برا ده ما اینجی اوید از فولو جی نکری بم من فولو کد چونکش اوروپی و ما هر رو ده اینه سرخط هر رو ده اینه سرخط و حسا خودی ها هسا که 700 کسی جوری ده خودی بگابل زاخول دو که مسعود بارزانی نشد 700 کس مهوانه توی بند والله و بالله و طالله او چارچوبه ریزگرتنه دا او چارچوبه ریگدانه دا او چارچوبه کردایتی دا خودی وکیله مسعود بارزانی کروی برایوی برازایوی چه بیشن دروات کن حتی روژا ریفراندومه والله شوی به عقل تر و گمجتر نینن اوی باوریا خوب دتا مسعود بارزانی کرو برا برازایتی والله و بالله و طالله چه بیشن درو دکن عرب خوده خالد دلشاد کرم که سلاف و ریس شیر اسپی و که جماعت دویشتن دست خوشی و مهوانه تر راستی عزیزی منن عزیزی منن نکیمت لایفات هده به تو سال و پیش لایفش احتمال دیزی که پترترش 10,000 تا بتن اوه دیار اره الله دست خوشی داد که بوبان اویدیت اسیوید که قصا خزمه من پاشای جه خواده بچینکی لاهور بسر و راستی گنجه که به نمالکی اویدیه کردپروره بر نیاسه که دنگ دوی بینتت دنگ دانه ده آزادیه دست خوشی تد کم که کیوی والله همان ویا صلاح وکیل وقت کم سپاسیاتت کم چاویتا ما شد کم دستتش خوش بن بلا از بجمه هوا باورش خوده بکن لاهور شیخ جنگی 3 کرسی که بینید ناب نچار 3 کرسی که اگر بینید ناب نچار پارتی به قیامت خوبه که ده 100 میلیون دلار و 200 میلیون دلار جیبو به هل بجارت صرف کرد پارتی 15 کرسی که ناینید ازانی گل واسه کرسی کت کوتا بلکی ببنه 15 16 نبنه 17 و یکی تیجی با ما نهوا خوشی گفت یکی همان نمایه و برف نمانه چیتن اف صحبتا و هل بجارتنه بوچی اول 2 سال هات نپاشه خستن چونکی پارتی کمیسیون هل بجارتنا دست پارتی مالا بارزان دانی نباب من برای من تیب که هرچند بجم کمیسیون هل بجارتنا دست پارتی دا نبید خود سالا نوتو 8 دمه پشتی شر براکوژی نوتو نه پارتی و یکیتی هل بجارتین کری خلکی دنگ خود نداره بله کمیسیون هل بجارتنا دست ویدا بو دنگ خلکی دزی و جاره کمیسیون هل بجارتنا دست پارتی مالا بارزاندانی نه نشه دنگ خلکی بدزید پارتی دنگا ناینید برای برز پارتی نامینید عزیزه من شاسوار عبدالواحد بیت سروکی کردستان و شاسوار عبدالواحد ما نه طیاره آمبلید بو بریه نخیر اما ما سیاره که بو گرتی دسینگ سیاره خوصیار بیتو ده ایتا کوچ که سروکاتی هرما کردستانه عرب خوده اوه حقیقتا که بزانن بلا ام بشنه دف خال سلیوانه جی تا خوده که مگلک دمی ویگر خال سلیوانه کرم که بابه من گوتی هوا اد ساعت 3 لایف گیرم چونکی خوده وکیله اد ساعت نه بتسر شولی بم اد چما شولی زور سپاس بود در فتی از چم که کیوی جاوی تماشید بلا جاوی تماشید کم عزیزه منی بلا خال سلیوانه کرم که بابه من مایک بنا آبد کاراسته والله دف مشي فانو بيت نزاطة مشكلة كاي بيت بشخاري وبي خالص سليفاني ده هول ده دف مشي فانو بيت ادي تفرق يا مخاري دست خوش اما طب خود شوي بصمام ابراهيم دلال تتشي بما السر تاريخا قيادة مؤقت سامي عبد الرحمن و ادریس بارزانی و ناکوکیت نابرا ادریس بارزانی و سامی عبدالرحمن داد کنگره نهه بو از بیجم بله کنگره نهه بو و سالا هفته و نهه بو ما سر هنده با و کرم کرد دی از گله که جنزانم بس یا کو راستیا راستقینا من پیزانین سر این آریشا که سامی گل ادریس بارزانی پاره بو
بله او ايك دوام جي مثلا حبتي وهشتي و كاريسا هكاري او جي ايجا كم اظن بيناوان ده هبو ساميت بيجيت بامرمنات يكرن بس قالك شبيش مرقي قلت بلي بامرتات يكرن تو امين داري قشتي بوت قيادة دا تتشايف شر نبت ابو ام حميد زانين مثلا كقيادي الشيخ حسين يزدي ورحمة الله خد اللي بي الدكتور خالد علي عسكري وكيدي بجابا جمال علي بابير ملازم حسن خوشناو يعني قالك كادرة شورش كشتن دیدی جاسامی دائما برابانیش خود کرد گفت نه من مال مصطفی و ادریس و فلان حتی پنده و جسامی دفن بخجاره که اف اخنا بودی قلت من مسعود قانع کرد بس مسعود قلت ادریستی بس باده او بیت یا ادریس بجید بید گوی خب دم ادریس برای من مزمع اواش که دبکت سامی اما اگر سرکی سامی و ادریس پاره بود پاره جیته چون کس نزانی کی بچون پاره شورشه بود البته ملک مال ملتی کرد بود ایجا ملیار آبون ملیون آبون نزانم راستی راست وی اما وی برادری به کامنتک نبسا یکی بری نیف ساعتک که شیخ حسین ازدی کشت آن که علی عسکری کشت آن گلک کشتن آن دکتر خالد آن غیرو که عشیر به رابردان گاودا و جیرکی و بجمتک گویی و یعنی کس نما پشداری نکری پیروسی یعنی وکی بیجن گرکل پیره آب خو مالا مصطفى شندت ترسيارتي اكتب بيكهاتي الدمشق حفته وبنجي هلبت اول كادرات داخلي كردستان بون سال 1900 بلكي تبزانينها بتحفته وبنجي هندك كادرات والخرابدين يهضنا جرتن تسليمه وعبد الرحمن الشنقاري بو شون اعدام بندسه صدامي دا بجد حساب که حتی 26 گلان شنید قیاده ماقت اینا بس بودا ایکتی سر نکبید اما ایکش بندتوان بود البته که بگاوه من 20 وقتی برادر که گلتت تا خوب گو ماهین چاواب دیوات کتن که من اوی زمانی هم بچیک بون جحیل بون خونده بون آگریسور دلمه دا بو کردایتی بس با انته دا کبن بو دی بجا شنیدی مازانی کاچیه قیاده حرکت کردی 8 صده بو کرسی که پاره بو بو خوب بو مصالحیت خوب بو امکان های امرو شد بجید 20 صده بو کردایتی بو بجا بگرب عکس 8 صده نشامت دا که امه کردایتیت که و 20 صده جی پا هم سر پرشتی يعني قالك تشتكي سيدة حتى مروف تدا نجيت ومروف تدا نزانيت حتى مروف سرهل نبيتو بيجا قويت خوشي وشابت خوشي مروف بكت ومجي خوشي مروف بكت مروف دزانيت كو قيادة حركة كردي قيادة كساقط بو اكد شتف ملتها حقا شهيد ابدت الرزقار نبت يعني هميش ريتوان دج بدجي يكتربونا ابراهيم سيدا ابراهيم از بسيارك سيدا خوب كم معلومات هنا او ناكوكيت او هوالكيت نفسيت نفنا بسيارة منها او ناكوكيت نابين الشيخ عثمان وملا مصطفى اذا تظاني معلومات سرنا وك رحمته خديلي بتسنيه يسردمي ما بس وكي رحمته خديلي بيت اصبعور مهدي نزار كي بو قلتي وقت الشيخ عثمان دا چيت خو تسليم كد قلتي ما قلت ملا مصطفى قجيب قران ركاوي بكم لا بتشيت يعني الشيخ عثمان دسبيكا جاشاتي العراق بيدرست كلي اما سبب الرئيسي جي ملا مصطفى وياه بلا كيش برادر بيت بيشتا من رزامها يا خدع عفكت انسان مرشو كيش عشير مايا ملا مصطفى يقول بالي خونا كريات تتزكي مالت خانه دان را كيش عشير مايا ملا مصطفى خونداري نابين دا تشكيل نكري يعني تم ملا مصطفى يقولي بزانينت من و بيراوريت من هيج زمان ملا مصطفى حش انسان تجهشتي نكريا يا حش چاقوكي شاكري و ابد بعقلت كرت شنازان باشرو
يعني كبرى که سیاست مدار باید گهشتی با پلان با بکری مالا مصطفی نتاتا و هر وصاجي اما از ایک شوانم الگندکیل جای متینا وقتی مسعود الحشته و ششه عاطی زیبا دینا بچه خلاف کدبونا بینا دو گنده سرهنده پارچت ملکی مروبه که پیرامیر اسوی زمانی جحیر بوم عمرین 27 26 حشته و هفته بو پسمان وقت ادریس مریم عفیا بجا اسوی 80 عمري من يعني تقريبا 27 28 29 بو پیرامیر اگه گازی میکنه گمام قلت بیجا قلت دبو من تقريرا كي نفيسي مع حوله مسأل أفنا أزبو مسعودي بقى مو قلت بلا بس مدرش شرطت هاي قلت إيكي نبيجي كاسي أبيان بيساي دويجي مو قلت مسعود برزاني بيشتتا أبي كين بيساي من أبيت ما بنياست بيجي منو بكي أنا بيساي كنابي تاكت دي قبلا والله مجي بو تقرير مفصل بيساي بر شش هفته چون پاپش مرگم ادگاریم والله روزی که استم توی گندی را چون عین پیرامید گازی متکن بریم اجی چون که کرم کمام خیر و کار رینه ولی تو ناچی تو ده افشبه میبانی میدی چون گمامون بسیاره کایم گوته کرم کرد گوته چه بازانی مسعود ده بجیت نوکینه بسایه گوته مام گلک افسانهیه گوتی بوچی گوتی نیک چون که دورو بری توی همی کرن گوته مسعودی گوره راست درم هنوزم گوته مسعودی عربی یالدف محمود آقای زیباری خاندی خالد خواه کلدف مالا بارزان چو پیزان چو خاندوانی نینه اما الدف مام گوته حم کیسله که پشرقم و پرکا بارزان و پاقم و آنجی زانه خب من ورد شریک بدحل بارزان اي والله ريزامو بو بارزاني اخرى بس ابي بنامالي بيسكر خرك يعني اول مكري وقت اسيكيد بينم بارزاني بيتان از دي بالدرسو كسور سري بيت عاديه بوم بس وقت اسيكيش حشيرتا قديد بينم درسو كسري اعصابت متكتم راسته هاي اول مكري باز هم يوم انا شم يقول مثلا بنمونه ومسا علي حد شعبان كير ان صادق عمر سندي فلان هميتج بمالا بارزان مسموح بكت بس بو خلقه كي بشد بخو خدان كات نمسموح ابا كشتم بوتشه علي حد شعبان كش برشه وكيد بنمونه محمد عبد الله الزبادينا كش بوتشه احمد كستيل قال لي بازي كشتم برن هابط نسر شارعي التشيشو شقلا بوتشه جبرشه يعني قالت جريمه وايد كدين الكبرياتي لعفان مسعودي لبانكاغو بعد بيجم لبانكاغو قلت كان عرفاني وبرهاني بقرم بري ابجه ملاقي بريكي بقى وكشتن سي صالحي برهان وعرفان هردو نارتنا فوجا بيقوبا قلت تسليم وعيني سي صالحي بوتول بموافقتها مسعودي اجتماعات القلم ناصر ستنكيت كده او دي روبن تهمات ضيف رحمة خدي لي صادق عمر سندي اخن عن ضيف علي حدي شعباني اخن كرو بابو بلا خوش خو بكن انو كريت بيغانا ونو كريت دجمني مالا بارزان ان جا شات يا مازن مالا بارزان بو محمد رضا بهلوي كير بو خميني كير بو صدامي كير بيغابيت بو اردوغاني كان كذب بلا نبيجيت ابي بربانيش بككن نا چه بككنين اپوچستان هاي از شیم ناباجی بیجم بس نه انا بتوان نابیجم گلک کادرت پکه که تینیت محنک چون خورای دست حکمتا ترکا کر باوریواب سیاست آپوینت هات کشمل گل هندنینه پکه که شر خوب بینت قندیلی آن بینت متین و گارگ بس اوجید برجوان دیا مالا بارزان دایا چونکه حوالینیوی الگل ترکاه بیت مالا بارزان علاقت تو ایلا الگل دولت که اقلیمی و کردستان داگیر کری هبت بیا اجبوی که بس بمینید سلطه یعنی بس کرداب چو سینید داب شیط امع اجبوی ببترنینه گلک تشتیت هین بی دقیقه همی تشناینه تسره منو بیرانده مثلا که محمد عبدالله زیبادینا کو سرا چه گلک تشتیت هین گلک و گلک جریمه ید کرین راسته بلا دست تا خوش بم پسمام بلا منوی تا پاستی نمزیده تر پراستی جی صحبت تا گلک خوشن و جماعت جی همی پراستی داخواست کرد که تو وان
معلومات بدي وفان قوتنا لا مو بكي انا بو مالا بارزان هر تشتكي بكن دبيجن تكتيكا وبخ حلال كان هكا جاميرك يجي بيا وخب خدان كدبيك ونتوقع كرد بدأت ايشان امنا استخبارات بكوشن بجا كرجي الزحفن ليكوشن وكي سامي نابه من حركي كاروان بو بجانت قلتم كاروان نزواني پاشنگاری بود قلتی کاروان ما قلت خودت راز بيجي از کرنه با ما بدیفتنت کردم دست تا خوش من بلا پسمام و شبکه خوشی بوده شبکه خوش شاد بوده و همی هوا و بینرا و همی ست سره دلمان آنجی کاروان برواری دلمان آن کاروان برواری او کرکت لایفی ده هی ساگر رساله که پیس بو من هات ناوی کردس و پروفایلویشی که ما یه پرتقالیه و که یکیات دانه ویسای کیش هواوی ببینیتن بلوک کن نمیود کن بلوک کن کردس ناویوی ساکی از بوتا ویدیوی نویست کنه راست جاره ساکی اوه پروفایلویه هی اوه پروفایلویه خالد دلمان ساکی لاو ساکی اوه پروفایلویه ناویوی جو ساته تنویسان توی ببینی وی بلوک کن ناویوی بنویسل دخو و ساکی وی بلوک بلا سپاس بوده ابراهیم دلال ابراهیم استا فرکه مخاری آن تو ده چه خاری؟ عجب چه مخاری؟ هنو دارم آده بگاوه هنو دارم چه وقتی مته دامت به تجده چاوه تماشید که هم کیفا من هات ابرو تو مهوان ما بوی راستی جی پیزانی نتا گلک گرینگ بوم همیاب راستی جی دست تا خوش بن و تو هری ساغ بی پروسی گوتنتا و آخفتنتا تاریخه که دویتن دف خوب نویسن جماعت اره والله ام همید دویت دف خوب نویسین و ببیتا پرتوکک هیوید که ام حوالت عزیز گلک ابلاغات سرمه گلک ابلاغات سرمه و گلک هرشتین سرمه او حوال گلک بید گلک فریکن او نبی تلاخو شاشبدن و ساکه 19,000 ماین بکنه 400,000 و امده دیسات بردوام بین حتی و وتر و دگوه خودینه خال سلیوانه چوی خال بری وگاوه دنگی تنت هات کرم که کاتبو مچه هیا بیجد توی آزادی خال عزیز بسیاره که ازش تکم کرم دار بی اوید پشتا وی پارتیا خواهین ظالم دکن او دیچله پشتی اوید هنه بارکن خال بسیاره جی گلکا گرانه ساکه کرد هر 4 پارچه کردستانه کسی که مخدوره کسی که ظلم لیکریه گله کسی تنج برسق عیال خو مجبور ملاقی جیب کرد گله کسی تنج برسق عیال خو مجبور چتایی جیب کرد گله کسی تنج مجبور ماستاچیاتی جیب کرد کویلاتی جیب کرد باور بکرد چه درگه نینن دویتن اویت هنه همی بین عفی کرن و ده این عفی کرن و یک نفر جی نشه دست خوب کته ایکی و ناچه بید دست خوب کته و ام ده پیگ و پشتی هنگه پستو هزرو بیره که روشنبیری ولات پارزی کردواری ده با گنج و جحیلا پرورده که اینو اوان کسو سرید کون همیا تقاعد که اینو بلابچنا مالا خوری نخور نانکا راحتی بخون و معاشه که باش دینه و اکی دیجی ده اف گنج و جحیلت هنه روشنبیر بنو این دامزراندن و به نخودانت کمپانیا و به نخودانت شریکا و به نخودانت پارکی باش و جیانکا خوش و رومت ام پریو بین ام نا این بیجن ده نوی نوی ده صلاة ورگیری تمام دفنا وان کویلا و ملاقا کوین سری خراب ببری نخیر اوه آسایش به دل دوام خوبت اوه پولیس به دل دوام خوبت اوه پاراستن به دل دوام خوبت اوه حوالگیریه به دل دوام خوبت بله برپرست وانا سرت وانا اوه خیانت کرین اوه خینا کرداب لپی و او صحبت کاتیه او ده گهن سزای خو و او ده اینه تو مدبار کرن بله اوه دیسا یه سرت مازن اینه تقاعد کرنو و اویدیجی دید بردوام بن سرکار و خبات و خزمت خو و از گلک باورم امم ده پشتی بنمالا بارزانی و طالبانی جیانکا گلکا خوش و پرومت پریو بین و ده بورینین یه رزید من بو تخال عزیز سوس والا دنگی مته تخال سوس ملکه که زور دنگت جوامرانه تو سربرز بی عزیز منی جواب کت ماشه کم
بۆ تو بۆ ئەو خەلکێ ئازادی خواست بۆ خەلکێ بادینایە شەراف خەلکێ بادینایە دەلال هێژایی خەلکێ بادینایە دەلال چ زووتر چاوۆ کردبا یعنی درەنگە خودێ کاکێوی ینی بەڕاستی مە باجی ئەو خەلکەی یعنی بەری چەند ساڵە چاوێ خۆ بەکردبایە پێشی چەند ساڵ والله دبا پێشی 15-20 سال بەرین و کە زێدەتر وجود هەبا ینی نابا خەلکێک بناوێوە قۆرەخکاری کردبا خەلکێک بناوێوە زولم کردبا نابا قبولی وە کردبا ینی ما دویست خەلکێ بادینە ینی چاپکراوتر بان زووتر هەست بەوەی بکرد بە من ڕەنگە سۆرانی بم کاکیوی نەشێم بادینی تەوا باخبم بادینیاتە gelek canê بە tu şê soranî ji qesebkê hiç ciyawazî nîne birayekî ezîzî بەڵێ تو بەڕێزی کاکیوی و ئەمسالت زیادبی من جارێک دی بەردایە لایڤێ جەنابێتە کرد و مایگۆگرت سوپاسیاتت کەم بەس دبا خەلکێ بادینە زووتر ینی هەلوێست هەبا بەڕاستی ینی ملەتێمە شاینەی وەی نەبوو ینی ملەتێمە شایستەی وەی نەبوو بەو شێوازەی زولم لێ بێتەکردن ئەوە هەمووی ئێستاشی باشە خاڵێ سۆس باشە درەنگ نییە ئێستاش باشە کاکە ئێستاش هەڵبژاردن لە پێش ئێمەدان بەلێ هیچ کاتێک درەنگ نییە تو ئەگەر هەست بە ناحەقی بکەیت تو بچێ ڕێزا حەقا ینی تو هەڵوێست وەرگری هیچ کاتێک درەنگ نییە ئێستاش زۆر باشە هەڵومەرجە هاتۆتە پێش خەڵک ئەو هەڵومەرجە هیوادارم خەڵکی بادینان ئەو هەڵومەرجە بە فێڕۆ نەدەن ینی هەڵوێستی ئەویان هەبێ وجودی خۆیان بسەلمێنن کە ببنە مای خۆشگوزەرانی بۆ هەموو کوردستان لەبەرەوەی بەو 25 کورسیی بادیان ئەوان حکمی هەموو کوردستانیان لەکرد ئەو قۆڕەکاری و ئەو دزی و فیزی و هەرچی نەعەدالەتی هەبوو هەمووی بەو 25 کورسیی بادینان بوون ئەوان شانازیان پێوا کرد نازیان پێوە دەکرد بەسەر خەڵکی کوردستان ئەبێ بادینان جواریان بداتەوە ئەو جارێکە ئەوان دەگەر ئەو زولم و زۆرەی نین کە مالباتی بارزانی بەسەر ملەتی کوردیان سەپاندووە مالباتی بارزانی هەرچی شتی باش و دانسقە و شتی بەجێ بۆ خۆیان حەڵالە بۆ خەڵکی حرامە ینی ئەبێت جوابیان بدەنەوە شەریکی ئەو نەعەدالەتەی نەبن یان ئێمە داوایان لێ دەکەین ینی ڕژایان لێ دەکەین نەک داوا ڕژایان لێ دەکەین ئەو جارەی وجودی خۆیان بسەلمێنن هەڵوێستیان هەبێ بەسە ینی هەتاکەی کاکە ئەوانە ینی حکومڕانیەکی درۆینیان کرد کاکیوی بەڕاستی ینی تو سۆرانی بێ شێرە بەفرینە ینی لەبەر هەتاوێ خۆناگری دتاوێتەوە بەس حکومڕانی ئەوانە وە بوو ئەوانە لە ئەسلدا شۆڕژگێر نەبوون خەڵکێک دەبێ ئەوە هۆ کردیە و نەزانم چ وەڵڵا ئەوانە شۆڕژگێر نەبوون وەڵڵا ئەوانە بەس نووسینە لە ئیران و جاشێ ئیران و تورک و عەرەبا بووینە وەڵڵا ئەوانە لە ئەسلدا هیچ شتێک نەکردیە بۆ کوردایەتی ئەوانە بەس خاینەتی کردیە بەس خاین بووینە ینی بە خەڵک ئەوە بچاوێ خۆ وەکە کاکە وەڵام مێژوانە هەموو خیانەتە کاک ئیبراهیم ئیسا بۆ وانە ئەو خەڵکێ ڕازبێژ ئەوەی پێشتر بەری من ئەوێ ناو شۆڕش مێژوو هەبوو حەقیقەت دگۆ کاک کیڤی ینی شتێک هەیە بەڕاستی جێی تێبینیە ئەبێ ئەگەر ڕۆژێک لە ڕۆژان حکومڕانی ئەو وڵاتەی کەتە دەستی خەڵکی پاک و خەڵکی نیشتیمان پەروەر و خەڵکی دڵسۆز ئەبێ لێکۆڵینەوەی تەواو بکرێت لە ناوی ئەو سامی فەیلیە ئەو سامی فەیلیە من ئەوەی هەست بکە من ئەوەی هەستی خۆم ڕاگر بێ هەتا ئەو سامی فەیلیە مابوو کوردکوژی هەبوو براکوژی هەبوو ینی ئەو لێ نەدگەڕا دەبی دەستەکەی گەورە لە پشت ئەو سامی فەیلیە هەبی ناو ینی کەسێک بوو لە کەسێکەکانی یەکەمەکانی سیاسی ئەو وڵاتەی سیاسەتی ئەو وڵاتەی بەڕێوەبرد سامی فەیلی بەس ئەبێ لێکۆڵینەوەی تەواو لە ژیانی ئەو کەسەی بکرێت بۆچی هەتا ئەو مابوو براکوژی هەبوو کوردکوژی هەبوو ینی بۆچی ینی ئەوە جێی تێرامان و جێی گومانە ینی بەڕاستی ئێمە ئەبێ بە دیقەت و بە گومان بین ئەمێن ئەو هەستی خۆم ڕاگرتی هەتا ئەو سامیە مابوو ینی قەت ڕۆژێک لە ڕۆژان نەدگەڕا کوردی سەرحەت کە هەر دەبی کورد یەکدی بکوژت بە ئێستاش خەڵکانی
خەلکانی وها ماینە بەڵام ئەوەی سامی یعنی شتێکی عەجیب بوو بەس ئینشاڵڵا ئومێد ڕوونە کاک کیڤی ئینشاڵڵا خەڵک حەقیقەت ڕوون بێ ئینشاڵڵا خەڵک ئەو جارەی دەبی وجودی خۆ بسەلمێنن دەبی خەڵک یعنی وجدانی خۆ بخەنە بەرچاوی خۆ دەبی ئەو دەسەڵاتە بۆ گەنەی ئاوتکەن یعنی هاتیە کاتی ئەوەی هاتووە بەسە یعنی تاکەی ئەگەر ئەو جارێ ئەو دەرفەتەی لەدەست دەین بەڕاستی زەحمەت دەوێ یعنی هەلەکە و لە دەستدانی زەحمەتە کاکە بارە دەست نەدەین بە ئەوانە لە دەسەڵات نێرین تکایە و ڕزا و هەمی خەڵکی دڵسۆز و خەڵکی کوردپەروەر و نیشتمان پەروەر بەڕاستی ئەوانە بەس خیانەتی کوردایەتی کردی ئەوانە کورد نەبووینە بەس هاتینە بۆ ماڵباتە خۆ بۆ دەوڵەمەندکردنی خۆ بۆ نازانم ئەوە دگەل کوردی کردی دوژمنێک کرد نەکاری ئەوەی بکە دگەل کورد ڕاستە دەستی تا خۆش بنکەکی سوز وڵات چاوەکە ماچەکەم قسەکانە زۆر جوان بوون دەستخۆشیت لە یەکەم برایەکی عەزیزی خاڵێ ئیسا دەنگی مدێتە تا خاڵێ ئیسا گیان خاڵ و ڕێز و سڵاوەن بۆ تا و میهوانێت تە هەمیانە سەرسەرێ من هاتی سەر چاوێتە ماچیت کرد من بێت ئەو هەژی بتەوێ بسەرکەوێت وازێ بووتە سەحبەتەکە پەکەکێشی کەم ئەڤەل زاخ و چێ بیەل فڕنەکە زاخ و کابراک هەبی بەری چەند ئەڤە بەری 2 ساڵا چێبی بەری چەندێکی کابراک هاتە فڕنا پسمامێ من سین خوارد گومە خوشکێت خوای سووریە ڕەڤاندیش بەر پەکەکێ گودا خوشکێت مەدن سین خوارد ئەفتشتێ هەست سین خوارجێز بووتەت بێژم سین خوارد بۆ من دایک و بابێت خوا هێلانە لێرە گومادە چ دایک و بابێت مکن 6-7 ساڵی نەشێن بنە چیات کوردستانەوە سین خوار گودا خوشکێت مەبنا گومش خوشکێت خوا ڕەڤاندن لینانە کوردستانە گومە خوانی پیجارجی کرد و عالم خێراژی گەلت کرد ئەو کابرا بێگاوی ساخ ئەو خەڵکی سووریە ئەوە بووتە سیڕوەتێکی بووتە بێژم ساڵا 2012 وەختێ خەڵکی زاخ و هینگس ئەو مەساجێک $30 vە ببی خەڵکی زاخ و سەردا کرد هەم ئەو مەساجە خراپ کرد و خەڵکی زاخۆژی سەر دکانن موقعیشدا کرد ئەوژی نزیکێ زاخۆیە و حتا هاتنە گومرکە سەر گومرکێژیدا گومرک پیچ کرد هێلال وێرێ و ئەو هەواڵێکژی هەبی نەی تابعی بی و gelek espêt hesêm jî ku baş bî dikanên maşrobê xirabîn deynê dê meseh deftera me hata sotin ev tişte jî çêbidiya û dîsa bû te serî pêve dikan bû mesîhiya serî pêve çêkirine ve û wî poreyê zêdetir jî da mesîhiya rast e Wallah hemî melûmata min ê tên rast e erê wala û ev tiştê ev kabirayê Sûrî jî min gotiye ev tiştê hes sadê sad rast e بس تو اینا به جوار باطیفه او کرکه باطیفه هاتیه شهید کردن پککه کشت پکست تشتگی بوده بجم خالی کیوی پککه نه هاتیه کردستان بو کردینیه خود بو فتنه و فساده هاتی هوا بوده سینت هاوی کیجی بیتد ما که یه کرده ترکا بلا بیتد برانبری مزی جابایدم خود بو فتنه و فساده هاتی نبو کردینی هاتی و بوده جی سین خورما که عبدالله او جلان کرد دستی وادا مانه او پس ماما که من چون لایف اگیدن مایکا وادا بوده بس بومن بیشن که عبدالله او جلان کرد دستی ترکادا او ابقا گومه کرد دستی ترکادا نه امریکا کرد دستی او ابقا ها پاکاکی کرد دستی دا مانه و خطاوابی عبدالله او جلان شد دستی وادا تو پیچه بو ماشکرا که ها؟ تو پیچه که بو ماشکرا که چه خدا ما اوه گولی بی از بوده آشکارا کم اوه خطابی و کرد دست ترکادا کسی عبدالله او جلان من رئیس و احترام کامازم بو آیش سروکی کردانه بس اوه کرد دست ترکادا عبدالله او جلان چینا بد سروکی که کرد دست تروریست داده بود خواه اردوغان تروریسته اردوغان من نوید میتر و چولو چیات کردستانه مدوید اردوغان بچه تروریست برازك هبت اردوغانه من نوید مدوید اوید اردوغانه بچن و مدوید هندکی باش بین سر دا صلاته جامع رو باش و شریف ببن
اوه زور سپاس اوه آخفتنامه بی از چاوه تماچید کن اقول عزیز منی چاوه هوا همیا ما چید کم و هندی اوه دهیت لایفی بس وان آخفتنات بیجید بلا چاوه هوا ما چید کم پراسیجی از حس کم گلک خزمتا هوا بکم و پتر جید گل هوا ببینم بس باوش خود بکن از دست بده چمشولی خود وکیله از دویتن شب خوشی الهوا بکم و ایشالله بس درفت چه بیت شب کادیجی و اکادیجی و حتی بیستی هیواده هر رودت خزمت هوا داب از حالی که از تشتاقی دیجی بیجمته بله حقوی یه عار و نامیس و شرف هبت خوشکیت خواب دایت خواب بفید خبر او تشتید پیست کومیتا دانا بشتته تو ظلامه که ساسي مشكله مالته خود وكيله اما بس هو صاجي بو من نكشايا مروفت مالا خدا مروف ديكو بابتو چه اخلاق نشانه دای خبرات بجیتن مروفه که رزدار مروفه که قدر مروفه که قیمت خبرانا بجید مروفه که اصلی بد خبرانا بجیتن کی خبرات بجید ديقو بابت هندقات باشن و جامعه نجي بس اوت هنشن مسيطر الساف هذا بعلاقه هو ديقو بابت واش فصانين بعد المقصد نه او باشن خرابن بس ديقو باب عندك تاين باشن جي بس نظام عيال خود تربيت كان ابجي هاي بجا عندك تاين مثلا بجا اف کسیتن خبرات بشن او ديقو بابت واش نشانه داي او مال خود به اخلاقن بجا ما تو چه برسوا ودای برسوا مرو به قیمت کزک ناچه وید صد روید کاروان پرکا خود چه همش شفی گوته تا صد رات کارون گو خانه ده عجیب خصا صابت کادیشی های مثلا بگاوه وقت سایک لقه کل تبدت چنا بی توشی لقه کل سایب دی ما دی چه لقه سایب دی ساسایه نزانی ساسایه لقه اکتداد تو چنا بی تا ما دی خوش پایز این نزیده تر با خالی که ویل دفمن من ریز و احترامه که مازم بود تا حسابت کم تا خانه من تشکال خواه خوشتر دوی عزیزی منی چاوه ما چید کم بابو برای خالد دلمان تو بخیراتی خال سپاس خال خودش راضی بیتم و رئیس صلاح و جماعت همیشید کومنت و یت حاضر شی خال بخوده و اکید بجم و اکی عینات که الملیاتی کابرک هر شفیت لایفی دا و ما اکید خواستن نا کومنت ها جنا نویسید که ابزن که چجورم رو وکه او رسمه که چیچکیل سر نوی کاب کود امزان نوی که وصایه که همه مرادام نفشه و بلا بیتا ما که اگر خو خبرش بیشید چوپان او ترکیه چوپان یعنی شبان او ترکیه کابلا بیتم بزانم که کیه چدوید وی خیره دی سرچاق وید بومه خده او چو او روی تبحثی بی کرد چو ظالمو چه روی بسمام او هاتا مایکی خاله چوپان دنگی بتیتا تا چوپان هر شف جمعی که تخوازید و حتی لایف ایتا گرتن جیت لایفی دا بله راسته چوپان ترکی یعنی شبان چوپان دنگی بتیتا تا خودی با می شانس لک دای ویجا و شانسی خود ویجا با آونی نه بلا سپاس بودا خاله دلمان تا گوت نکه بجی چنکه ده لایفی گرم بس از هاتم بجم که سوس ولاد دست خوشیل تد کم تو یکم کس بوی مبخوت و اینه امایی که از پشیمان جینه بم صحت تا خوش و سپاس بو هر کسی که لایفی دا هر صاحبی با باشه دلمان تا بوچی داخواست من که تو چوپانی بی نمایی که تا بو نتی نمایی که خودم مگو از بممایی که اگر آخف نکا کرد آنیا زیده گاوی گو دا وجه از شولوی باون چون که سر مسئولیت آخو می نلم نه چونی نه خال عزیز چاوی تا ماچید کم دلمان ایوه سربازی ونن ایوه شایستان پیزانین این هی یعنی انگو برز و احترام خوه یعنی لسروی همش تکن لبروی انگو سربازی ونن لرنگ ادمینه که کیوی بن ایوه براسی جگه شانازین بو گلیک روزگارک دی ایوه پاداش بکرینوه در بکون بیشن که اوانا کسک بون که شورشیان برپا کردیه براسی ایوه شورش دیرن لروزکی وکو ایورودا يعني ينقو أوي ينقود كان قورية كيفي أو برنجو بدنج بس إيوه سربازي ونن دلمان
تو عزیزی برا جافتا ما چت کم او که چوبان جی درکت کرد بجیتم ببور از بس حش گوداری هوت کم سپاس بوده جی برا کو گوداری تاجی و هر کسا که وکیتم رئیس الصلاف به هوا همیه برا الله سپاس بوده جی خالد دلمان و بيش بهوا هميا شبكة خوش حتى شبكة دي صابي ما خدمتها هوا ساعات بس اخي تشبيش موازيت شم بس مزاني آزادی فرمو باب من ابراهیم بس عاد اسلامي بس مزاني با پگکل سليمانية چت چيولاي چت سليمانية كاكا دي ترك لبادينان شدك كاكا تو اوي بيجما از بيجما بادينات ابخوت هاد نت دانه ميناينه اب خو هاتینه چوا هاتینه تیدا اگر تو پیش نکوی او چوا زن بین کی دیو کی بله هاتینه تیدا بس هر بستک کاک سرزمان داعش کاک ایسا هر بستک خاک کردستان جه همی کردایا دزانه اره بس كاكي سوز والله خالد مناجه بس عيسى دقيقة عيسى تاخذ بلا بابت ما ادريش نبيت بس مدفد بما سوز والله قلتنا تراستا كاكي سوز قلتنا تراستا كردستان جه همي كردايا بس بوچی دیاربکر جی جه کردان نبید بوچی موشه جی جه کردان نبید بوچی مردینه و بدلیس و تطوانه و وانه و مسیبینه و شرنخه و جزیره جی جه کردان و جه پککه نبید بو پککه اوه همیت پشت گوی خوبت تابه جی تو تسلیمی میتا ترکات کرد تلت و ظلم و زرداریا جندرم ترکا پلیس ترکا 35 میلیون کردا تلت به ظلم و زرداریا و بیتا باشور کردستانه پراسیش اول جه بسیاره یکی اساس والله كاكي بيتو كسكي روشنبيري قول بردكي ومن تشنين جاري بيوزنية مال سلام مسألة باخذين بابو دواي بي بلا بلا بجارة كادي بيت باشا سپاس و رئيس بو هوا همیه خاله کیوی بس از خود بابتی گلک اویدی نکرد نه از گلک درست خوده وکیلت خوده تعالی پککا تشکیلی کری بس بو فتنه و فساد اوه بو تسید بلا ما نبیشین بلا دست تا خوش بن جاوه هوا ماجید کم و شبکه خوش بو هوا ایشالله شبکه دیشی دائما خدمت هوا گریزت من بو هوا همیا بابو برانه جاوه هوا ماجید شرط هر هبی عزیز من قربانی هوا مز خودش در